نه سبز میفره خوب حتی نگاه نمیکنی نگاه کن جوجون همه وقتش همین افیر نگاه کن که چی موندگه چی چخالیه آخه جان افیر از تو سوال تو بیش میگه کافه آخر بعد تو هم باید نگاه کنی کافی حالا باید جان نه فرق جان دادم نبودی میاد کلوچه ما برانه برا давай заходи ورسید رنگ انگلیسی تکو بخواه شما اکوی مخ شما زنه شیفانگو در خوست از خواه شوگیر نروشه میکنه آه باری شوگیر شد با شوگیر همین خلاق افیر اخیز گیرو میکنه سنت بود بری کارتر اکه سر میشورین اکوخ شما دی خب یه بودم جون سیدی کنم تو تو نرسی که اثر بدروی همه کسا خشون شه پلنگو اوزوری زیاد اکه جون اوزوری زیاد مرین دارشی او مگیم اکه کمی سرش کنیم ما اکه کمی روز یک تا اکه جون صبر میکنیم آدما بودن شه پلنگو یک سلکه پلیس اکه مدام بودن خوشوی بوی رقمو انا نوبه کزدی اوه پارتشون شوشته فکرشون اگر ایشون به پارتون بیون شو همه کسا خشون شه پلنگو همه کسا خشون دی اوه اکه بلوگر بیو اونا شما کجا وای شدونش چه انا زاد کامتور مو سویبر رقم همجا اکه ایش اومد اکه ایش اکه عبدالمالک همجا اکه عبدالمالک امید جون اکه مهدود انا بوک اکه سروار همجا شیر پلنگو اوکی مهدود همجا دبدای بریم امید جون همجا دبدای اکه عبدالمالک جون درو اکه عبدالمالک اکه ایشون اکه ایش همجا اکه ایشون اکه ایشون شیر پلنگ همجا اکه ایش اکه عبدالمالک اکه عبدالمالک میریم اکود رو مدام اگر خواهی حدیث کنم کارتر ایسال بکشیم شه پلنگو تاکه فیلم مردک کارتر ایسال بکشیم میریم دارشی اکه عبدالمالک همجا اکه عبدالمالک اکه ایشون جون شه پلنگ سلام علیکم اکه جون بخشی زیاد اکه جون مدرونه میفیر اکه جون افیر پارس دارد بخشی اکه جون خب مدرونه اکه جون اوزو جون خب اکه عبدالمالک جون همجا اکه عبدالمالک اوه سخت شده نه اکه عبدالمالک جون مدرونه شه بچه ها پارس اکه جون ده در نور پارس اکه جون نه دو برس لیکه پارس اکه جون خب اکه
بریم رقم demek میشن شوی پلنگو بازم خیلی صوت انا بریم اکر عبدالمالک اکر ایشون اومد اکر عبدالمالک اکر ایشون او میگیم بریم دارشیم رقم ایده یک زدگی رقم دو میریم اکر عبدالمالک جون اومد اکر عبدالمالک جون می جنگ وقت جنو رقم ده اکر ایشون اکر و بودی همون خیلی پول نفت نسو خیلی نسو اصلا کارتر کسی شطور بکری یکم نفهمیده شده این فیلم رو داد بود رقم دو رقم یک یکم او دو زدگی بود اکر رقم دو میریم رقم دو 20 رقم 3 22 رقم 4 11 رقم 5 21 رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 شوی پلنگا بو رقم 3 او شاکه سوار میگه رقم 4 او میگه شروع نه او میگه این گل دا تا کردیم کفو کفو نه تا کردیم زنده باشه شوی پلنگا زنده و سربلند سلامت خانواده بشه بریم درسی اکر سوار او شورسه هم اکساق شوی شوی پلنگا هم اکساق شوی می جنگیم گل دا او تا کردیم کفو کفو نه سر کردیم می جنگیم زنده باشه هم اکساق شوی شوی نه اکر اومجون پافتور اکر اومجون نومر پیاد پافتور برا بریم درسی سه زن رقم چون اومجون پافتوری برا بریم اومجون اکر ایشون شوی بچه 800 دیگر اونا اکر سرور جون 500 دیگر اونا اکر عبدالمالک جون 900 دیگر 1100 جون اومجون تنجا اکر اومجون اکر مهدود او اومشین اومجون همجا اکر اومجون بریم اومجون نیست اکر اومجون نباشه رقم خون میگیریم بریم وزیرم منو میکنه عبدالپاکه значит نیست رقم 4 اومجون پلاخه رقم 4 12 رقم 5 10 رقم 6 11 شوی پلنگو رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 11 شوی پلنگو چیکار میشه 20 20 11 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 11 همه گیریم شوی پلنگو بالا 300 روبلی اکوی بالا درو مار همه دوگرو پاجال اومد برای 300 روبلا می جنگیم اکو داوره 300 روبلا می جنگیم یعنی داشتی او اکر ایشون تا شش شب دور ما بزور شد قبل اکر ایشون بالاش رقمی 7 رقمی 6 دو تویست 7 نشون رقم 1 میریم اکر ایشون رقمی 6 میریم اکوی بالا درو مرحمت برای بدون 300 روبلی اکوی برادرو مرحمت ورم بدون 300 روبلی ایش کنیسا شوی پلنگو رقم 1 3 4 5 ایش کنه درو اکه ایش کنه دوریم اکه ایش کنه دوریم میریم 7 نش اکه ساروا رقم 3 تموم اکه ساروا رقم 3 1 4 مون خولیمون 1 4 5 خوله شوی پلنگو اکه ساروا رقم 3 که بدرو 1 4 5 خوله شوی پلنگو در بالای 300 روبلا 1 4 5 خولی مونده شوی پلنگو ادامه بیرون اکه عبدالمالک رقم 1 اکه عبدالمالک رقم 1
45 خلیمون 45 ای گاب نیست هم اکتاق شما دید رقم 45 خلیمون ای زنده باشیم ای جنگیم این رو دیفیا دی سابقین علامات شمیل هاشه بقیتون علامات شمیل که خیلی میشه هاشه پلنگو میشه ها جام شما ای زنده باشیم زنده و سربالان باشیم خودتامونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات هم کنید و کسان رو گم نکنید میرید درس اینیم تاریخ که میگه میره شیپلنگو اینیم تاریخ که میگه میره انا شیپلنگو هفت نشونه رقم یک بینید 45 خلیمون 45 خلیمون شده نه 45 خلیمون یک دو سه 4 5 6 میرید درسی گلشی اکای ایشنجون 600 300 دیگر اون اکاجون ما اکای ساربارجون رقم 3 اکاجون ما که گوش 500 200 دیگر اون اکاجون اکای عبدالمالی جون انا 100 600 دیگر اون اکاجون شیر پلنگو ویگیش 1200 روبل او میگه میره شیر در رقم 1 رقم 1 شیر در که باشین شیر پلنگو خاکی کنه دا رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 او سه موهی کپاک سه پیسه دنگره رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 خاکی کنه شیر پلنگو بو رقم 3 که سرواجه او ششا مونده کارتون منه ها شیر پلنگو رقم 5 مون در بوزی پراستوی خوله 13 رقم 4 من 4 شانسون اکای مهردود تفتور اکای مهردود اکای مهردود تفتورش بچه ها میریم زنده باشه شده نهار زنده باشه بره رقم 5 4 با مفهوم خوله شیپلنگو رقم 5 4 خولیمون شیپلنگو اکای مهردود جوان درست اکای کنید چگه رقم 4 5 خولیمون که شیپلنگو بریم ای میدون میگیریم یه جنگیم تمام اکای سران 5 جمعی گاب نیست اکای مهردود جان کجا شده یه سخت جان رقم 4 5 خلیمون شده نه رقم 4 5 4 خلیمون 5 دقیقه سوار نمیخوایم ورودی شدیم رقم 5 4 مون خلیمون رقم 4 پیز اکای ایش شیپلنگ ما 4 باور دون 300 شکجون مثلا 100 روبل دیگه 100 روبل دیگه شکجون من دالشی اکای سروار 200 کارت 1400 1200 دیگه دونا من دالشی اکای دو 400 دیگه اکای میجون نستای اکای مهردود نستای من شیپلنگو رقم 4 با اخون دو رقم 4 رقم 4 22 او میگه شیپلنگو رقم 5 رقم 5 12 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 30 او رقم 2 20 آنها رقم 3 که باشه شیپلنگو 20 شیر نه بو رقمی یک میون 4 شکست نه رقم 2 شیپلنگو رقم 4 مون خوله شیر نه اکای ایشونجو پافتوری شیپلنگجون اکای ما میره شیپلنگو دارشی شیر نه رقم 4 مون خولی یای میریم شیر نه رقم 4 مون خولی یای زنده باشه شیر نه زنده باشین توتاونه دوستان رو گم نکنید شیپلنگو رقم 4 مون خوله میدونه رقم 4 میگیریم شیر نه زنده باشین شانسمون 100 روبل گل مگه ایشونجون 100 روبل دونگه رکت میکن شیر بچه ها هردمی رکت ها پاکت میشه میریم یک زن رقم 2 شیپلنگو رقم 4 خوله اگه کسا بگه شیر نه دارشی اکای ایشونجون 100 دیگر رکت شیر بچه ها اکای سروارجون 1200 1000 او دمونا اکای عبدالمجان 400 800 روبل دیگر دونا اکای مهربون نیست اکای جانو رقم 4 مون خولی شیپلنگو گپ تمام اکای ایشونجون رکت میکنه کفرین
امروز افیا ساعت با همین خطوی کم ترک گفت دیگه خب پرابلمایی یا آدمی میشه. رقم 4 خوله شیرپلنگو رقم 4 مو مدوازی پراسه خولیه میدورن شیرپلنگو رقم 4 میگیریم جنگیم. او شیرپلنگو گپ تمام واجبو جان کردوست گپ تمام شیرونه رقم 4 خولی موندگی یای اکای ساعت 4 تمام اکای ساعت 4 میخواد سه رقم قبول کنه شو عقل میریم اکای ساروار جون چرا دودم او اکای دلیل الفت شما اکای ساروار جون چرا اکای دلیل بتون اکای ساروار پنج اختای اکای ساروار چرا بتون اکای بازی کنه مثلا odam میسوشا خوبای میریم او بگوی هون نه بگوی اکای ایشونجو اکتا میکشه والا اکای ایشون هم مختلف جاد اکای ما اکای ایشون شخصا دیگر نمونه تمام باید دیگه چون اخیر رکته کدام میگیم اکای ساروار جون نه بدی بازی شور پاس گاد نه بدی گابیس نه صد گاد میکروفون شیرپلنگو رقم 2 اکای ایشون پلوش اومد رقم 2 دا اکای دلیجون رکته کدام میگیشه بچا رقم 3 11 رقم 4 رقم 4 20 اومد اکای ایشون پول نماشه بچا رقم 5 20 400 دیگر میمونه رقم 6 اکای ایشون رقم 6 دا رقم 7 او 31 نرد بینم رقم 1 21 شیرپلنگو بور رقم 7 اوشا اکای دلیجو رقم که رقم 4 اخیر رقم 7 رقم 1 میشه نه هم اکساق شون شما چون هم اکساق شما دین добро пожаловать на канал Азитрин Катежи هم اکساق شما دین در اکادیمو سرخا زنده و سربلند و خاناباد بشه ثروت تو بلوگه گپ تمام تو بلوگه بریم اکای دلیل الفاشو رقم 4 آنها اکای دلیل پولش اومده شه و چون رقم 4 اکای دلیل میشه جنگا بریم دارشی رقمی انا حافظه رقم 1 میشه نه رقم 4 اکای دلیل میشه آن اکای سرواجون خیلی بده رقم موزیکون بود تو در کوریشه بچه تو مورد در کوری مو گفتم فخرین مو گفتم فخرین شیپا رو بریم دارشی اکای ایشون انا 600 و 400 دیگه اونا اکای سروار چرا پاس میکنیم دکه جون 900 و 700 دیگه اونا اکای عبدالمالی جون انا 800 میشه بچه داشتی میمونه دکه جون 1200 روبل دیگه بریم دارشی اکای انا بله اکای دلی اومد اکای دلی رقم 4 شه بچه اختای 300 حرفی 200 روبل دیگه اونا بریم دارشی ای او میگم همتون بود بولی موافقت رقم 1 میریم رقم 1 دا رقم 2 او 11 رقم 3 او 22 انا ها رقم 4 اکای دلی رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 20 شیرپلنگو گپ تمام بود رقم 3 اکای سرواجون اوش برسه شیربچا بریم رقم انا 4 او میگه شیرپلنگو هم اکساق شون شیره نه هم اکساق شما دیم ای گلاده او تا کردیم کفون ها سر کردیم شیره نه هم اکساق شما دیم شیرپلنگو زنده و سربلند و خاناباد باشه توی دلیل خانادون و براک شما میریم دارشی هم اکساق شون شیره نه ای نر کن بدون شیرپلنگو صاف çık elim tariyoş katı صاف çık elim tariyoş katı verin daha şey var şu polise polise da bezol که دارم کامتو بریم رقم 3 او شامگه میرم رقم 4 به زنده و سربلند و خاناباد و سربلند باشه آباد باشه شه بچه آباد باشه توی در این خانم باشه میرم اکن ایشونی ما 200 دیگه شما
اکل سرور 740 آن 1100 دیگر نموده رقم داریم. اکل عبدالمجید 1200 1000 او نمونه شده بچه‌ها. اکل دلیجان 200 دیگر نموده 100 دیگر نموده 350 دیوم خود میره اکل دیوم خود میره دیوم خود را کشیدم رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 هم اکثر شما دیم 21 رقم 2 او 22 رقم 3 خاک خمیر شیپالنگا بور رقم 2 او شاگه شروع نه اکرم میرم رقم 3 او شاکر ایشون اکر ایشون او میگن شیپالان اکر ایشون او میگن گلا دا اوتا کردیم که فوتوفون سا کردیم اکر سرواجون 5 چوکا اکر سرواجون اون اگه 5 زکما که او افیا کفو کنیم بریم دارشی او شاشه نه او شا پنج 21 رو دفت نه ها 22 بود بریم رقمی چو رقم 3 او شاشه نه زنده و سربالان باشین این درس کنو اکر دلیل بود 200 دیگر شما بریم اکر ایشن 200 600 دیگر اونا اکر سرورجون 900 دیگر اونا اکر عبدالمالی جون 1200 دیگر اونا اکر دلیل 100 او میشه 200 دیگر پافیان 200 میمونه شه فلان بریم دارشی بولشی اکر دلیل همینجا اکر دلیل بریم شروع اکر دلیل جون 200 دیگر اونا بریم سیم خود دارست رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 21 4 اختر که دلیجون رقم 1 20 رقم 2 22 شیپالانگو با بور رقم 2 او شامگه شروع نه او شامگه 21000 20 بود توغری رقم 3 من شروع نه رقم 3 بریم 900 که سرورجون 900 یا بور 3 رقم گیری تا که سرورجون 900 دیگه که سرورجون 900 او میگه منشه بچه او میگیم یا بور 4 هم گیری تا که برای می خواهید پاک کدمون بریم دارشی او میگیم اکه سرور شد سبشه همین رسه اداره میکنین اکه سرورجون بلوگرو داروی پنجی مکنه فیتری بریم رقم 2 رقم 3 میریم اینی خودت میره واقعا جون انا 700 روبل دیگر نمونه بوی خود میره واقعا بزنیم میخیزن نزنیم میفرویا همین طرف هم میگه می جنگی شیطانو اکل ایشن جون 1000 او نمونه اکل سرواجون 900 700 دیگر نمونه اکل عبدالمجید 600 دیگر نمونه اکل دلیل جون 100 روبل دیگر نمونه چورون خود میره واقعا دلیل چورون خود در برای دوازی 400 روبل رقم 3 رقم 3 21 رقم 4 20 رقم 5 شیپالانگو 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 ای او 32 رقم 2 20 شیپالنگا بو رقم 1 اکای عبدالمجید اوش شامه رقم 2 زنده و سربالان باشه شروع نه زنده و سربالان باشه هم وقتا شما ده اون نوشیگم این با هم که لقد پشنه مونه بگیم ای قام تاو تا نمیدون شما گونه که شیپالنگو
دوستان مهربان رو گم نکنید. در جهان دوست بودن مشکل است. مشکل آسان کنید و تکان رو گم نکنید. برید از زنده و سربلند و خان آباد باشید. توی مبارک. رقم 11 رقم توی مبارک شده شد. توی مبارک شده. برید دارشی. این نارش رو بیدونم. اینو صاف اینو بیتاریاش قد میگه میریم. اکای ایشون ما 800 دیگر نونا. اکای سرور ما 700 و 500 دیگر نونا. اکای عبدالمالک ما 600 و 1000 دیگر نونا. اکای دلیل ما 100 و 50 خود میره اکای ما. اکای دو. اکای دو هم اکای شون شپالانگو دا. اکای سه 11. اکای 4 او 23. اکای 5 10. رقم 6 20. رقم 7 او او شاشه پلنگ میون پیون چورا شکستی ای بود اونش او بود. رقم 1 21. شه پلنگو گپ تمام حجبو میگه 7 و 3 تا دام ازاد میگه میریم ای رقم 1 میگه ما میگم گپ نیست. گپ نیست بچو گپ نیست. زنده باش شروع ای با بشور سخته پلنگو شروع این درک میدونم. всем добро пожаловать по канале Азитрин Катиджи. Надеюсь, что этот канал вам будет понравиться. Акай шоин джалидо. Акай шоин ёх шон шавача. Акай далеҷон пафтор акай дале. Рақами 7 рақами 1 шоин на. Акай шоин шейпалан ҷой хонас. Акай шоин ё ҳоз мерсен ҷо холиш шесаҷо. ҷо рақам одам хити шевалан рақам холиш рақам одам хити. Мер далши. Ау мегем. Акай эш 600 دیگر نمونه. اکای شوینجو صبر میکنه میشه. اکای سرواجو 5 3 اخفاق جون انا 300 دیگر نمونه. اکای عبدالمالی رقم 1400 دیگر نمونه. اکای دلیل 300 روبل که 200 روبل دیگر نمونه کارتا دا بوزو میدرویا. میرین داشی. اکای دلیل جون همونجا اکای دلیل میرین. رقمی 1 رقم 1 12 رقم 2 قبل رقم 2 10 رقم 3 رقم 3 20 رقم 4 اکای دلیل رقم 4 11 رقم 5 رقم 5 21 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 پلنگو 21 21 21 12 همه گیریم 20 همه گیریم این همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم شه پلنگو 300 روبل برا شوی سه والا اکای شوینجو میشه نه دوره رقم تو دارم درگام نیست شه پلنگو صبر میکنه کدوم شه پلنگو بالاش رقمی انا 5 رقمی ها اکاجونو بالا درو اکای سرمرجون اکای دلیجو اکای ایشجون اکای بگی من نشه شه پلنگو من نشین اما کسخشون شروع نار من نشه بالا درو مرحمت بالا درو پاس میدگو پاس من نشین اکای دلیل رقمی شور اکای دلیجون 100 روبل دیگر اکتا میکشه بچا اکای دلیل رقمی 4 میریم اکای ایشون چانسمون اکای ایشون 600 روبل او دوری اکای ایشون جون 600 روبل او دوری اکای ایشون 600 روبل او دوری میرین شه پلنگو او اکای ایشون 26 گپ تمام اکای ایشون جون اکای سرور جون 40 میکنه اکای سرور اکای ایشون رقمی 2 رقمی 6 اکای عبدالمالی رقمی 1 اکای سرور جون رقمی 3 نه اکای سرور جون جواب میده شه پلنگ اکای سرور جون تا رقم شمیتیم دکای امان دواره دکای شوهین 5 شما رقم دو بریم سه ما دگین
گام تکجون کنم اکل سالوار جان داخل بتیشه بچه بجانگیش کتیش میره دارشی و اکل خب بدم یک پول پاتن داده زیر بانک میدا میره اکل سالوار نیست اکل سالوار جون اکل سالوار نباشد اکل شوی بتیشه فرانگو اکل سالوار نباشد اکل بتیم شوی بخوام اگه شوا شهر نه اکل شوهین جون شه بچه او اکل جواب نداده سر خلیش نیست اکل شوهین جون اکل سه نمیتونه اکل جون اکل شوهین جون رقم میشه دوا انا او شاکده بزن 1800 بود اکل شوینجو راکت هم که اکل شوینجو راکت هم که رقم میشه ای خود دوار تو خاله که دوارا بر دارشی او اکل زیرا شده رقم شوی دورا برین دارشی زنده و سربلند خونه آباد باشین به توی مبارک شما برین دارشی آش بولسن اکل ایشین ما اکل شوینجو رقم میشه راکت هم که اکل شوینجو برین دارشی اکل دلیر جون 300 پارتی هم 200 میمونه که جون اکل ایشون او ماشین اکل عبدالملک جان 1400 1200 دیگه نمونه اکل شوهین اکل شوهین جان راکت هم که بازی هم میبریم شیر پلنگو بازی هم میبریم ای زنده و سربلند باشین زنده و سربلند باشین ای نار تو میدون اما کسا شما ده شروع نار اکل شوهین میپارتد ویگرش 1800 بود کمی میزنه او شاشه و چون قدم میزنه او شاشه اکل شوهین فلش او ماشین برین دارشی شیر پلنگو رقم 6 رقم 6 اکل شوهین همینجا اکل شوهین اوش دیم اکل شوهین اوش دیم دو رقم دوباره اوش دیم برین اکل شوهین 600 مونگی بود دو رقم دوباره دوردم اوش دیم برین اکل رقم 6 کس میگه اوش ها رقم 6 رقم 6 23 رقم 7 رقم 7 11 رقم 1 رقم 1 11 رقم 2 اکل شوهین رقم 2 21 رقم 3 اکل شوهین رقم 3 20 رقم 4 اکل دلیر رقم 4 10 رقم 5 رقم 5 20 شیر پلنگو بو رقم 6 او شاکه ایشون اوش بولسون بریم دارشی بولشی منش یه نال بیم اکل ایشون او میگن شیروی نال او میگن ای گلادا او تا کدیم کفون هست سر کدیم میگه بریم دارشی اکل ایشون 1800 اوش شوا اکل شوینجون شه بچه یک مون میسیم اکل او چختی اکل فرق تمام اکل فرقجون دیم او چختی شه بچه هم اکل شما دیم زنده باش اکل فرقجون دیر و نکنیم سرده دیر کم دومدی چوا برید اکل شوین در اونجا باشه اکل او چختی دیم او چختی فرقی نام اکل فرقجون میسیم اکل او تست خولیش ایسان چخیلی اکل او تست هول بودی بگیم سوست رفته بودی فرق نرفته سای او میگه میریم دارشی او چیراتو اکل مدام اکل شوهین دیگه مدام اکل فخردین شیر پلنگی مو میرین دالشی بولشی اکل عبدالله شاد اکل جون اکل ایشین 1800 زدی 1600 دیگه نمونا اکل سربار 100 روبل دیگه نمونا اکل عبدالله 900 دیگه نمونا اکل دلال جون 100 روبل دیگه نمونا میرین دالشی شیر پلنگو و اکل ها او بعد شما بعد اصل گفتم اکل جون رقم 7 رقم 7 23 رقم 1 ای من چند شد رقم 1 20 اکل جون اخد 100 روبل دیگه نمون کارتو 12 که سرور جون رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 رقم 5 خوکی خنک رقم 6 رقم 6 10 شیر پلنگو بو رقم 7 اکل او شمگیم با 23 زنده و رقم 1 او مگه شیروی نه او مگه هم کسا شما شیر پلنگو هم کسا شما دی
گلاد او تا کدیم کفون سال کدیم زنده او اکای عبدالله جان شما در کدیم داوش کردن اسم اکای عبدالله همروی زنده باشین شیپالانگان لایک زیر نکنید شیپالانگان لایک زیر نکنید چون که نو لایک بچه ای وقت دو مردم بدون میدونن چی بازی بزه براسته که لایک نو 7000 رقم یک میریم تا بازی اینجا کامشون شیپالانگان لایکین اکای سرورجان هر درخمات پافتور اکای سرورجان 7000 رقم یک میریم اکای ایشون 1400 دیگر اونا اکای سرورجان هر درخم پافتورای اکای عبدالجان 900 1300 دیگر اونا اکای دلیل او میشیم سوار سی 50 پاس میکنه زاچی او میشیم چه بچا اکای شوهین همجا اکای شوهین سلام علیکم شما لایک کنید یا اکای سودابوی شما اکای جون ما زنده و شپاران 5 ما اکای دلیل 5 بتون چرا پاس میکنید چاله میکنه اکای دلیل او چرا تا بچه‌ها دا چرا بتین اکای شوهین همجا اکای شوهین نباشه اکای فخرین نبتین اکای فخرین همجا اکای فخرین بعد این او حوز مگرم درگم کس بتیم و اکای فخرین دلیل جون بگیش اکای دلیل مگرم حوز بتیم و شو درگم کس برین دارشی اکای دلیل جون بچه‌ها دا چرا تاشه بچه ها اوکی اکای فخرین اکای 5 اکای شه بچه ها برین دارشی اکای فخرین اکای 5 اکای دکیتا میکنه اکای فخرین جو خودشو باید رقم دیگر میکنم اکای سوداوی چند دکه بودی صدی اکای فخرین من بودم و یه شه بچه رقم میکنه شه بنا رقم 1 20 رقم 2 11 5 اکای فخرین شه پلنگو رقم 3 22 رقم 4 اکای دلیل او اکای دلیل آش بولسون 3 تا 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 21 شه پلنگو بو رقم 4 آش همگیم رقم 5 میریم زنده و سربلند و خانه آباد باشه توی مبارک میگم کنم خالی باشین زنده باشه شه پلنگو او میگن شروع نه او میگیم هم اکساق شما شه پلنگو هم اکساق شما دیم نه همون شروع نه اکای فرقی 500 اومد یک خود تنبور دو اکایون 400 موندگیان انا رقم 4000 رقم 4000 رقم 5 میریم اکای ایشون 1200 دیگر اونا اکای سرور پافتور اکایون ما اکای سرورجان پافتوری اکای عبدالملک جون 1100 دیگر اونا اکای دلیل او اوبی کارتا زد 500 دیگر اونا کارتا دا بوزی اکای فایون 400 بیشه بچه همین 300 دیگر اکای سرورجان پافتور اکای سرور بریم اکای سرور شه پلان اکای سرورجان پافتور اکایون اکای سرور جان تا اکای فخردین رقم سرم بگیرم اکای فخردین رقم سر بتمود او اکای فخردین 200 روبل دیگر اونا برین دارشی اول دو رقم سه ها او اکای حسینی بابا خان شما شه بچه 3 عدد اونا اکای فخردین رقم بود دا او چپ نمیشه اکای فخردین جو حسینی جو رقم 5 دا شما در کجا رقم بودن خطی رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 قبل اکای حسینی جو رقم 2 22 انا ها رقم 3 12 رقم 4 شه پلنگو خوکی کنه 10 20 شه پلنگو بو رقم 2 او شاکر میگه میرم رقم 3 او میگن شه پلنگو اکا حسینی جو اکا موشیار شه پلنگ خط در کجا ما اکا موشیار خطی میرین دارشی شروع نه میرین دارشی هم اکساق شما شروع نه هم اکساق شما دین تا اونین دوستان رو گم نکنه زنده و سربلند و خانه آباد باشین
تو در این خانگاه مبارک شود. نرد امیدم زنده باشین، زنده و سربلند باشین. میری رقم انا دزا رقم سمی اکی اشنجا مبارک شود شیبلند آش بولسون. آباد باشه، آباد باشه، خانه آباد باشه میگه تو میری درسی. اکی ایشون 1200 باشه 1600 دیگر اونا. اکی سرور نصف اکجان ما. اکی عبدالملیک شیبچه 1100 دیگر اونا. اکی دوله 500 400 دیگر اونا. اکی فخریجون 200 انا دوشتی شیبچه او میشی بری درسی. ای انا ها انا ها رقمی سی رقمی سی 22 رقمی چور 10 رقم 5 12 رقم 6 11 رقم 7 20 رقم 1 10 رقم 2 خاک قبرستان او رقم 3 آش بولسون و رقم 4 او هم اکساق شما شیروی نر زنده و سربلند باشه شیپلنگو هم اکساق شما ده می جنگه شیروی نر می جنگیم می جنگه شیپلنگو توتاونه دوستان رو گم نکنید شیپلنگو دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلات کنید و کسان رو گم نکنید نر تومی شیپلنگو نر تومینم میرین رقم 3 رقم 4 میرین رقم فخرینجان او شد شما درکان صدقه زنده باشین. اکی ایشین 1400 دیگر نمونا. اکی عبدالملیک جان شیبچه 900 باشه 700 دیگر نمونا. اکی فخرالدین جان اکی دوله 300 دیگر نمونا. اکی فخرالدین او بودی 400 دیگر نمونا. بره درسی رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 آنها ها رقم 1 11 21 رقم 2 او او شاوا کلمگین سه تاوز گرمی خاک خنک رقم 2 او شامگین و رقم 3 زنده آش هم اکساق شما شیپلنگو اکا ایشون آش بولسون اکا ایشون زنده باش اکا ما زنده باشی نکن بیدم توتاونه دوستان را گم کنید دوزه رقم سمیرین دوستانی مهربان را گم کنید بگه میره من گل در بوله افتوان بپرن تک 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 او اکا ایشین 1800 دیگر نمونا اکا عبدالملیک جان 500 روبل دیگر نمونا اکا دلیل جان 200 دیگر نمونا اکا فخری 200 روبل دیگر نمونا 400 داشتی برین درس رقمی انا 3 رقمی 3 11 رقم 4 31 او رقم 5 20 رقم 6 اکا سیرش شما 30 گارز اکا سیرجان رقم 7 20 بعد یک آدم فتک جان رقم 1 11 رقم 2 21 شیپلنگو بور رقم 4 آش شاگیر 31 زد 30 بود بریم رقم 5 اکا دلیل جان آش اکا سیرجان خشون شده در آش میرسود خیلی افتارای چلای خطی یک جان من تارای اوچیان که گفت خطی میریم می جنگیم اکا دلیل الفاچو خشون آش چوا آش بولسون زنده باشه زنده باشین خشون شیره نه خشون دین زنده و سربالان باشین میریم دارشین رقم 14 رقم 5 میریم آش هوا انیم تاریخ کنم میریم اکی ایشین 1800 و شیبچه 1600 دیگر نمونا اکی عبدالملیک جان 300 دیگر نمونا
Акаи Далил 700 Акаи Фахри ОО. Мерем ай рақами ана 5. Рақами 5 21. Рақами 6 22. Рақами 7 22. Ана ҳа. Рақами 1 10. Рақами 2 10. Рақами 3 хоки хунук 10. Рақами 4 ау акаи ҷо 21. 22 22 ина мегирем, ина мегирем, ина мегирем, ина мегирем, мегиремш. Шепаранго вара медуроем, шепаранго 300 рубли меҷангем. Акои варадро акаи Ҳусниҷон тайёр мешавем, дар вара рақамо холия меҷангем. Мерем дарчи. Акои варадро марҳамат вара медуроем. Рақами 5 рақами 7. 6 рақами 7. Вара кадай. Акаи Афто хуш омадӣ. Акаи Фахриддин рақами 1 5. Нарид бинум акаи Фахриддин аддими якатачомеш макаҷон. Акои варадро марҳамат шепаланго. Акаи Далел рақами 4. Зинда бош акаи Далел мерем. Акаи Автострас хуш омад акаҷон. Акаи Абдумалик рақами 1. Мерем. Акаи Эшин ки ҷо шуд акаи Эшин. Рақами 6 нишон рақами 7 мерем. Акаи Эшин рақам давара медонем акаи Эшин. Акаи Эшин мерем шепаланго дарчи боши менши гам задан. Акаи Сирайт мега дилам ман мегирам. Агар нагирад акаи Сирайт метем. Акаи Фахриҷон пули домад. Якум акаи Сирайт метем. Акаи Эшин дар куҷо акаи Эшин рақам давара медонем акаи Эшин. Я макака хушон шерӯ нар зинда бошу шепаланго. Як медавонем бозиар гилада овтар кадем кафона сар кадем. Шаш кушад. Акаи Эшин намедонем рақам акаи Эшин. Надуро рақам метем акаи Сирайт. Мерем рақами 7 мерем акаи напарте агар мегӯяд то кашидан акаи Сирайт метем. Ау акаи Сирайт. Акаи Сирайт рақами дилам метем акаҷон ракета кишебаша. Мерем акаи ҷавоб надод. Акаи Фахриддин 1 5 1400 дигар мемонад. Акаи Далел 700 400 дигар мемонад. Акаи Абдумалик ОО мешавем. Акаи Сирайт ракета мекунем. Акаи Сирайҷон рақами 3 10 ракета мекунем. Мерем далши. Акаи дер ки акаи ҳо амуга дигар наметавонем хафагӣ нашава. Дери бад кард. Мерем далши шепаланго мерем далши ракета мекунем. Акаи Сирайҷон ракета мекунем. Ҳама киса хуш омадед. Очират шепаланго якум одам акаи Ҳусниддин. дуюм одам акаи Сирайт. ва акаи Афто шепаланги мо. Мерем далши. Акаи Аспаки хуш омадед. Акаи Аспакиҷон добро пожаловать ба акаи Игор акаи Аспаки ма акаи Максимҷон. Ау мегам акаи Сирайт бепартам акаи Сирайт. Акаи Сирайт саҷда мекунем мекафонем 1800 бош шоколаде мезанад. Акаи Сирайт пули домад ОО. Мерем шепаланго рақами саломат рақами 7 10. Рақами 1 11. Рақами 2 10. Рақами 3 акаи Фахриддин мо. Рақами 3 ау 30 акаи Илҳом хуш омадед акаи Илҳом сафар рақами 4. Рақами 4 22. Рақами 5 рақами 5 ау 31. Рақами 6 22. Шепаланго бу рақами 5 ош акаи Фахриддин 35 акаи Фахриддин. бале 35 акаи Фахриддин. Акаи Фахриддин ошишон шепаланг. Акаи Абдумалиҷон ракета мекунем шебача акаи Абдумалиҷон ракета мекунем. Мерем далчи ау мегем.
او شبکه فخردین میرین زنده و سربلند باشین شیپالانگو زنده و سربلند باشین همه کسا شما شیره نه تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید که همه کسا شما شیره نه همه کسا شما دید زنده و سربلند و خانه آباد باشین زنده و سربلند و خانه آباد باشین بریم درشی من بگیرم درش اکای سیراج دو تا درس بازی داره اکای سیراج آدم صاحبش پول داره اکای بازی که سر اکای سیراج دارم خاله بازی میکنه پول میمونم میبرم میرم تا آوش نشه میدونم خاله بازی میکنه اکای اکای ایش 1600 و 1400 دیگه نمونه اکای عبدالمالی رقم یک هفت رکتا اکای دلیل شیبچه 300 دیگه نمونه اکای فخردین 1800 ای انا تو 400 400 زال 2000 او نمونه میرین دالشی او میگه میریم اکای عبدالمالی چوز خولی بشام میتونیم شیپالانگو اکای عبدالمالی 400 پاند 200 دیگه نمونه شیپالانگو اکای اوچا اکای حسنیدین با اکای سیراجون شیپالانگ خطی رقمی 6 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 اکای مو 11 رقمی 1 رقمی 1 10 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 رقمی 3 20 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 11 شیپالانگو بور رقمی 4 او شامگه میرم رقمی انا 5 به همه توندا بود بوری او اومد همه توندا شیپالانگو اومد همه کسا شما شیپالانگو می جنگیم شروع نه ای زنده باشین شروع نه زنده باشین گل داو تا کردیم او اکای دلیل روش بولتون اکای دلیل روش بولتون گل داو تا کردیم که فوکفون هست تا کردیم میریم دارسی بورسی میشیم رقم 14 رقم 5 میریم ای زنده باشین اکای ایشون 1200 دیگر نمونه اکای عبدالمالی جون اکای جون او بمونه اکای دلیل شیپالانگ انا 300 دیگر نمونه اکای فخجون 1800 او نمونه میرین دارش شروع رقمی انا 5 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 ای او 31 رقمی 1 21 رقمی 2 11 اول زنگ زدم رقمی 3 22 رقمی 4 خود کنید بو رقمی 7 او شما زنگ زدم گوش میگم اکای سیاجون او اکای خیلی بازی میکنه میدونی خط تماشا میکنه میبره میره وا بازیش هم بودم میگیرونش پاس نکنه چه خیلی پاس میکنه من شروع رقمی اکای ایش سلام علیکم اکای جون اکای جون بازی دا بازی هست اکای جون بازی تا اکای انا ایشون جون بازی تا برده هم بگیریم اکای جون خیون تاونه با 1200 دیگر مونه یا از بو کارتا 1000 دیگر دونه برای خودی دوباره شب نه بود دایا و رقم دادمون و اینجا بچه‌ها گفتم پاس شانس به آقا پرس تا کجا مثلا بازی تا بودم بگیرم نه برای داونلود تا کجا باز بازی پاسور رفت تا کجا گامز خود خدمت خوب من خوب گامز نه شروع نه اکای چه نگاه کی کارتا پاپشه پاس شکن بودنش بگی شو جنگا شون شه بچا هم اکساق شون شروع نه هم اکساق شون اکای مگامت شون شه بچا او مگین اکادونوز رقم خولی شیپالانگو در اکادونوز صبر میکنیم میشه صبر میکنیم
Академ мешава. Мерин дальше очата менесу. Мерин. Акай эшин ҳазор од мемуна. Акай Абдумалиҷон 400 дигар оби картад зад. Акай Дали 800 доше 700 дигар мемуна. Акай Фахри 1600 дигар мемуна. Мерин дальше шепаланго рақами ана 1. Рақам 1 20. Рақами 2 21. Рақами 3 21. Рақами 4 11. Акай Магомедҷон оли акай Ҳусниддин акай Сирайса акай Афто акай Аспаки акай Афто хати Аспаки намедонам не сайбакинуне ками акай Ҳусни хати акай Сирайс ҳастан. Рақами 5 21. Рақами 6 22. Рақами 7 10. Шепаланго бу рақами 6 ошамага мема рақами 7. Аум мегин шепаланго аум мегин. Всем добро пожаловать. Всем добро пожаловать. Акадион сабр мекунем дар акадион сабр мекунем. Рақаму хуриш меҷангем шепаланго меҷангем. Зинда бошед. ҳама акай афт мегам ман ҳамин ҷода ҷидда дурум ягон онҷо мақсад намерам баҳамед наштин. Тамом акай Афтоҷон шепарча нависагӣ муда очад сеим одам хити шепаланҷон. Мерем дарши бошед зиндаву сарбаланд хонобад бошед тӯи муборак анаҳа. Акай Эшин 1400 дигар мемуна. Акай Абдумалиҷон 200 дигар мемуна. Акай Дали 600 дигар мемуна. Акай Фахриддин 1400 дигар мемуна. Мерем дарши рақами 6 рақами 7. Рақами 7 11. Рақами 1 21. Рақами 2 21. Рақами 3 шепаланго 10. Рақами 4 22. Рақами 5 10. Рақами 6 шепаланго хоки хинид. бу рақами 4 акай Дали улфат шои ошам шевача. Мерем ай рақами 5 зинда бошен шервен ҳама касақ шумо шепаланго ҳама касақ шумо ден отавонен дӯсторо гум накунед мо бо шумо мефахрем зинда бошен. се каро 1 минут да 1 минута шебачаҳо мебинем шепаланго. як каро шепаланго рақами 3 каро мерем. бале шебачаҳо рақами 3 каро ман 10 хона тавсим ша бахидум. خیال کنم خدشه 10 بخدوم موبایلش 10 دیدم. حرفای فخری اصلا تفاس بگیرم. اکه فخری نقامت نه کایف بازیش گرفتگان. اکه فخری شپالنگ من نقامت نه کایف بازیش گرفتگان بازیگر امیری. اکه ایشون 1200 دیگر نمونه. اکه عبدالملیک او میشیم. اکه دلیل جون 600 500 کارت زگیر سکجون. اکه فخری 1400 1800 دیگر نمونه. من دالشی. акай фахри 1400 1800 дигар мемуна. Акай Далелҷон картаи худ заргани 600 500 дигар мемуна. Рақами 4 30. Рақами 5 23. Рақами 6 10. Рақами 7 11. ҳама касақ шони рақами 1 22. Рақами 3 20. акай бо турхон хушон акаҷон рақами 3 шепаланго 10. шепаланго бу рақами 4 ошамага мема рақами 5. агар боитям шундай пас дамред акай Ҳусниҷон ҳамҷа акай Ҳусниҷон акай Абдумалиҷон шепаланг хушон шеринар даракам садқа хушон шепаланг хушон зиндаву саломат бошӣ. акай Ҳусниddin ҳамҷа акай Ҳусниddin зинда бошед. акай Абдумалиҷон хушон шеринар зиндаву саломат бошӣ. акай Ҳусниddin ки ҷошна очат меёяд нест акаҷони ма. акай Ҳусниddin 4000 рақами 5 мерем. акай Ҳусниddin рақами 1 холиши кадомша мегирӣ. акай Сираҷон як ҳозир рақам мекушебаша 1 минут. акай Ҳусниddin рақами 1 кадомша мегирӣ. акай Эшин рақами 2 6. акай ҳоз месин
Акай бо Турхон оз шахашебача сабр мекунем. Мерим. Акай эшин 26 ҳазори од мемуна ҳафтагӣ. Рақам як хӯлия шефалангу. Акай Сираж Акма тамом. Акай Сираж ракета мекунем шефаланг. Акай Абдумалик. Рақами буром акаҷон акай Ҳусниддин. Рақами 7. Акаҷон ракета мекунем. Мерем далчи. Акай Далер шефаланг 506 рақами 4 ахтай. 1000 дигар номера карта дабозӣ. Мерем далчи. Акай Фахриддин рақами 3 рақами 5 1800 1600 дигар номера. Мерем далчи. Акай Сираж рақами 1. Ол акай бо Турхонҷон ҳам мута мегӯтам. Акай Сираж рақами 1. Ракета. Акаҷонои шефаланги ма. Акай Ҳусни 505 рақами 7 400 дигар номера. Мерем далчи. Акай бо Турхонҷон шефаланг месем акай Афтоя акай Аспакия ба акай ана Магомедай бахти акаҷон. Мафкирам акай ана Аспаки неста акай Магомеда мафкирам неста хита акаҷон. Афтоя ки дамҷад. Акай бо Турхон наменеса акай бо Турхон. Месем оз акаҷон месем рақамо холӣ мешаме ҷангем. Акай ана Сираж 700 600 дигар номера. Мерем далчи. Ау меге акай бо Турхонҷон месем холӣ шаме ҷангем. Ҳамата буд бора рақами 5 мерем. Рақами 5 20. Рақами 6 10. Рақами 7 20. Акай Ҳусниҷон пул намагай. Рақами 1 10. Рақами 2 22. Рақами 3 22. Рақами 4 хоки хунук 22 22. Ира мегирем варадурон марҳамат вара медонӣ шефалангу. Акои варадурон марҳамат сатадруи вара шешебачо варадурон марҳамат сатади вара. Ме ҷангем да вара. Шеруи нар. Ана вара шуда рақами 2 рақами 3 2 нишона рақами 3 мерем. 22 22 мерем. Акай Фахриддин рақами 5. Акай Сираж рақами 1. Акай Далер рақами 4. 5 4 1. 5 4 1. Меша акай буту чансум. Акай эшин 1000 дори. Акай эшин 1000 о дори. Акай эшин 1000. Акай эшин рақами 6. Акай Ҳусниddin намедори акай Ҳусниddin. Акай Афто мега ракета кадам чи. Акай Афто 600 мега. Акай Ҳусниddin рақам тана дорад акай бо Турхон мето акай Ҳусниddin. Ҳафт пас. Акай бо Турхон рақами 3 7 акай дабозда мара ракета мекунем. Акай бо Турхон рақами 7 акай ракета мекунем шефаланг ракета мекунем. Акай Афто 600 рубл мега акаҷон. Ау мегем шеруна ау мегем. Ҳаматуна бур бори 1800 кома медон шешавачо. Зинда боше. Эй тота момент дӯстон гум накунед дӯстони меҳрубон гум накунед шефалангу. ҳама қиса хуш омадем. Ҳама қиса хуш омадем. Мерем далчи. рақами 2 нишона рақами 3 мерем. Акай Эшинҷон месем бозӣ тамошо мекунем шефалангҷон бозӣ тамошо мекунем бозиам медавонем. Акай Эшинҷон нима шефаланг нима. Е дар рақам садқа. Акай Фахриддин ана 1600 1300 од мемуна. Акай Сираж 600 300 дигар немуна. Акай Далер рақами 4 1000 700 дигар немуна. Акай Эшин рақами 6 1000 700 дигар немуна. Акай Ботурхон рақами 7. Акай Давлатбек хуш омад акаҷон. Акай Ботурхон пул домад акаҷон мемато оо. Ау акай Давлатбекҷон шефаланг хуш омадем шери наравим. Ау зинда боше рақами 3 мекушем. Рақами 3. О акай Бахаҷон хуш омади 11. Акай Бахай ма хуш омади рақами 4. 20. рақами 5. 22. Ау рақами 6. 11. рақами 7. 20. рақами 1. 10. рақами 2 зинда бош акаҷон 20. шефаланго бурбур рақами 5. 22 хадиза ошамага мерем рақами ана 6 правильно был ҳамач правильно мерем.
Akay Bakar özü خود سلام علیک اکاجان اونجا هستم میگم اکای بخجان شیرپلنگ خود رقم خولی ندارم اکاجان من اکای بخجان رقم خولی ندارم انا دو آدم اوشیت اکای بخجان دو آدم اوشیت اکای بخجان دو آدم دو اوشیت میشه بخجان من دو شبنه اکای بخجان دو شبنه میشه بچا بره دارشی اکای معروف خوش اومد شیرپلنگ اکای معروف هم اکای خوش اومد بره دارشی نه رقم 15 رقمش بریم زنده و سربلند باشه شیرین ها زنده و سربلند باشه تا اونم دوستان گونه میریم اکای ایشون 700 اکاجان من هو این اکای بخجان منش اکای بخا اکای ماروجان دو شب نمیسونه اکای دلیجان دو شب نمیسونه اکای ایشون 500 دیگه اونا اکای حسینی انا 300 دیگه اونا اکای دلی رقم 4 600 دیگه اونا اکای فخری 1300 اکاجان 1300 جمع 1800 2300 دیگه نمونه اکای سیراج 200 دیگه نمونه میرم رقمی 6 تقابل رقمی 6 21 تمام اکاجان رقم اوچه خودتی رقمی 7 10 دوباره خلوش رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 20 رقم 5 12 شیرپلنگو 21 21 21 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بمونیم اینم بگیریم شیرپلنگو 200 روپیه برا بریم دارشی اکای معروف جان دا اول شب نمیسون اکای معروف دولت هم بریم اکای معروف دا اول شب نمیسون بوزیشان بگیریم اکای جان بریم برای درو مرحمت برای بدونید برای شیرپلنگو رقمی 6 رقمی 1 رقمی 3 اکای فخری رقمی 5 درو آرده اکای دلی رقمی 4 درو آرده بریم شیرپلنگو 5 4 بریم 3 دواره اکای حسینی رقمی 7 درو آرده بریم دالشی اکای بخا پول دومانگر شه بچه اکای ایشون همینجا اکای ایشون درا اکای ایشون اکای بخا رقم 2 منسگه شه بچه اکسوی بشخیش همینجا شیرپلنگو اکای ایشون رقمی 2 بریم اکای بخجان 1200 دوری شیرپلنگو بریم همه سویبوش درو بر همه سویبوش درو بر شیرپلنگو برای 200 روپیه همه میدونه شیرپلنگو 6 نشون داره 7 بریم زنده باشه شیرین زنده باشین اکاجونو او چاتامه خون دا بودی پراستوی اکای افتو اکای اسپاکی اکای سیرای سای اکای افتو اکای اسپاکی اکای بوتورخو اکای بخا اکای معروف بریم دارشی میشه شیرپلنگو از خمو خورشات میجنگه شیرپلنگو میجنگه زنده و سربلند و خانواباد باشه شیرین زنده و سربلند و خانواباد باشه ما بشما روحان اسمان میفخریم او میگی یا تو بیشنو بخونده بیشنو دمون وای نشماشه باشه ها آخه بخون بیام میخوام بخوری میریم رقمی 6 زد رقمی 7 میریم من فهمیدم ای 6 شد رقمی 7 میشه شیرپلنگو او میگه شیرین نار زنده و سربلند باشین تا اون هم برای خرید داره کنه اون شوم شد بریم اکای ایشون رقم میدره دوباره 300 دیگه اون اکا جون اکای حسودین رقمی 7 دوباره 100 روپیه دیگه اونا اکای دلی 400 دیگه اونا اکای فخردین 2700 دیگه اونا یک بار زبان کنیم بزنیم یک بار میرین گاو نزد اکای بکاجو میرین رقمی 7 شیرپلنگو همه میکشم انا پری 5 minut بیسونه شکم سر همه چی خودگی تورات هم دور ورس که شما میخوایم بوده دوام بتین رقمی 7 10 رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 شیرپلنگو بول رقم 3
Ака ошу чао акаи Фахриддин мега мерем ака. Ака магаме нафаҳмед чӣ қадar акаҷон нима мерем дар чӣ. Оше ош ака Фахриддин ошу шошебалагу. Зинда боше шӯна зинда бошен. Акаҷоно мекашем исоқсот ҳо мекунем 5 минут перерив мекунем инсоне тамошо. Ола ака магамеҷон холи нашуда рақам шевача. Та оша насаги мекун. 5 минут перерив мекунем ҳама чӣ торат ҳама чизо шевачо. Шамам сера. Амирес ка мехонам акаҷони ма мебиём бозӣ давом метем. Ака эшин 100 рубл дигар мемона акаи Ҳусниддин о меши акаи Дали 400 300 дигар мемона акаи Фахриддин 2700 шакаҷон 2700 ҷамъи 1200 дигар 3700 дигар мемона акаҷони ма акаи Сираҷ 100 рубл дигар мемона акаи Ҳусниддинҷон шепалан о ошаги акаҷон дар барои даъни шагон сума мепарад акаҷон биём бозӣ оз карта дар бозӣ ба ошаги шепаланго 5 минут перерив. Ай ҳама хоҳиш акаҷон ҳеҷ ҷонаи сирка масъала позиция накунед бо вақт мегирад. Резко меём бозӣ давом метем. Авву мегем мерем 5 минут.
Au! Akajonu hamja akajonu. Mere dar sheparango. Au mege sheroina au mege. Mere duron sheparango. Sheparango kijoshe sheroina au. Zinda boşe sheroina zinda boşin. Amu konay. Oho. Akan eşinyon sheparang me durem ma olmadım akajon me duren sheparanjon ma olmadım. خب میگم از رقم حالا اخجان خولش اکای سافتوجون شی پلنجون او چیرات شیرینر او چیرات اکم و اکم چی یه اکای انا اکای فخریجون آماده بدون شی پلن خب اکای فخریجون اکای شنسون اکای سونی اکای دلیل همجا اکای دلیل اکای دلیل جان بدونم اکجان آماده شه بچه خب او همینجا شی پلنگو همینجا مرین دالشی اکادیونو اوشات همه خونوم اکادیونو یکم odam akay aftoya şey palango یکم odam aftoya دیگه odam akay magame dar سیم odam akay boturxon meri şey palango یکم odam akay afto akay ana magame akay boturxona akay baxar ozu khoy meri akay magame pul domaz ama kısa kuşak ediyorum mekafuma şey palango Agame, hazır şartları ki çans soy kaya kacım ama bir çans soy kari. Mere darsi. Hama to nabur bori şey palango. İbadi varaya şey palango varaya akazadak tamam. Varaya akazadak ana badi varaya uzman şolar kadigan. İse ufto kage mere ve rakami ana sedra rakam ço. Rakami ço. 20. Rakam 5. 11. Rakami 6. Da. Au hama kısa şoma rakami half. 22. رقم 1 10 رقم 2 31 رقم 3 21 şey parango bu رقم 2 oş tamam mı رقم 3 akay husnijon raket tabii akay husnijon raket tabii şey parango akajon raket tabii şehirler bozya devam edeyim ve daha şey ve zinda o sarbaran khona obod baشه şehirler راکت چشم میکنه شی پلنگو راکت چشم میکنه بودی دوام بتیم اما کسا شما نشره دا ای او میگیم میره شی پلنگو او میگیم تمام وقتا اونجا راکت کدام میگه شی پلنگ رقم 2 رقم 3 راکت ایشین او شما میگیم راکت ایشین همینجا راکت ایشین نه زن بودن گیرش میگم بودنش بی راکت ایشین همینجا راکت ایشین میره دارشی راکت ایشین 500 دیگر اون کارتا سال داشتی اکای حسنیجان اکای داره 300 داشت اکای 200 دیگر نمونم حالا اکای حسنیجان پول دام 500 400 دیگر نمونم اکای فخریجان 3700 داشت اکای حالا 3500 دیگر نمونم شیپالان اکای سیرکس او میشیم همه برد برد شیپالان میرم رقم 3 رقم 3 22 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 ana ha رقم 2 20 şey parango gap tamam hocam میگه که 22 20 20 توغری o şamega رقم 3 mere 4 mere
او شاشه پلنگو هم وقتا شما شده دار هم وقتا شما دی ای زنده و سربالا آباد باشه شیر پلنگو در اکادو استراکادو شیر پلنگو آدمای کانال ما بزرگ کیروشون افتاد و گپ تموم خودیمو و دیگه گپ سر میکنیم لکن ما این شیر پلنگو یا جور رفتیم دام گرفتیم کزار برای اکه بخجو رقمی 3 زدگی بود اکادیون hoz بودی پرسوی است اکادیون ما این روز بگه کجا رفتیم این روز بگه کجا رفتیم شیر پلنگو یا همشون بارو داره میان یا بوف همه من کجا رفتیم اکه فخری اکه بخیر زده من کجا رفتیم سر 10,000 در 1 مینوت خوردیم اونه شو برای رقمی 3 زد رقمی 4 میریم اوپا پل اکهی سیرایت اوما من شندونم اکه بخجون تو اکه بخجون همون پول همون خیلی اکه بخجون خیلی درآمدگی نیست اکه ما 1200 روبل داری شیر پلنگ 1200 روبل داری اوه بله اکه ایشون جون من شیف یه خب کنه که من قرار گرفتن نمیتونم اکه ایشون جون شیر پلنگ 300 دیگه نمیشه در من کار کردم ها چقدر نته اکه فسیدی جون 300 دیگه نمونه اکه دنیا جون انا 100 روبل دیگه نمونه اکه فخری جون 3500 3900 دیگه نمونه اکه سیراج انا 600 پاوی 500 دیگه نمونه تو جوز داریم دیگه جوز داریم دیگه جوز داریم چرا که بخجون نفهمیشه بچه‌ها مقطع خیلی بازی رو وارگیرم دوباره دک شیر پلنگ 1200 هم پارس که بخجون همون خیلی سودا شیر پلنگ میرم على رقم 4 هم تا بور دوریست حضور برات گام میز رقم 4 دا گام میز رقم رقم 5 11 حوز رقم که بخا رقم 6 30 همین میک شد ها تا خاطر میتونم گام میز رقم ها که بخجون 20 رقم 1 11 رقم 2 شیر پلنگو 21 رقم 3 شروع نار 22 بور رقم 6 اکه اوش شامه رقم 7 اکه میگم پولای رکت تکنین اکه بخجون یا بردا واتساپ نه شیر باشه ای هم بولو بروی آی مفت بیون اکه بخجون من سه دا بولو برو اکه هوز رکت میکشه بچا اکه فقری ختم رکت میکنه نوزی زنده و سربالا موشین هم اکسا خوش اومدین هم اکسا خوش اومدین میریم این اکه فقری ختم 3000 را برین دالشی اکه فقری 3000 شه بچا را او میگیم اکه بخجون رکت میکنه نمرات اکجون یا بولگر روی اکجون دا بولو بروی میریم رقم 6 رقم 7 میریم هم اصلا بود بوری اکه انا فقری جو 3000 رکت اکجون شه پلان شیف فهمیدون شیف بیا یا برگه همی یا کار کرگی مونده گیریم سر تموم بره شیف پلانگو رقم 6 رقم 7 میریم این در تومیدون هم اکسا شون شیف بچه هم اکسا شادین رقم 6 رقم 7 میریم زنده و سربلند و خونابود بشویم اومد برا زنده و شکر فخر اینجا میرسیم به جنگ شیف پلانگو می جنگیم بله ما با شما شیف پلانگو می فخریم اکه ایشون 300 دوشه شیف بچه انا 700 دیگه دونا اکه حسنی جون 200 دیگه دونا اکه دلیل او شیشه بچه اکه فخری 3900 دوشه اکه جون 700 دیگه دونا میریم اکه سیرای 3000 تا دیگه کنیم اکه سیرای 400 دیگه نونا اکه بخجون میرسه اکه تا میشه اکه بخجون میریم دار شهر رقمی 7 میخوام شو رقمی 7 شه پلنگو 11 رقمی 1 رقم 1 20 شروع نار رقمی 2 دا هم اکثر شما ده رقمی 3 22 ها رقمی 4 رقمی 4 گلا دو تا رقمی 4 21 برو وارد شه پلنگو رقمی 5 21 رقمی 6 21 بو رقمی 3 او شامگه میرم رقمی 4 اکای دولت پافتوری شه پلنگ برین دارشی
خشون جنگل خشون شیباشا خشون اخجون رقم خولی ندارم شیپالانجو رقم خولی ندارم اخجون صبر میکنیم او شیادا میشوا اکای دلیجون پافتور اکای دلیجون بریم درشی یه زنده و سربلند خانوبو بشین به شیپالانجو توتاونین دوستان رو نکنیم پس گرد اکای دلیجون شیپالانج خشون شیدن اکای افتو همینجا اکای افتو اکای دلیجون خشون شیپالانج اکای ایشن انا خطا شیپالانج میمونه اکای ادم خشون دی پانسا دیگر کیسا ها اکای حسنیجون صد دیگر نمونه اکای دلی خشون شیپالانج اکای فخردین اکای فخردین 702 دیگر نمونه 1100 دیگر نمونه اکای سیراجون 300 دیگر نمونه بریم همون دومه خونمون اکای افتو اکای مگامید همجنین اکای بطرخون اکای افتو اکای مگامید اکای بطرخون اکای مگامید رقمی چورا بگیری اکای بخجون دواتسا گفتو اکجون بنویس که اکجون دواتسا بنویس نمود بولو برو اکجون بریم اکای مگامید رقمی چور اکای مگامید رقمی چور 1700 1600 دیگر نمونه بریم اکای افتوجون شیپالانجون میخونن جواب نمیتین رقمی چور 31 رقمی 5 10 رقمی 6 12 رقمی 7 10 اکای ادامجون خود باید اکای دعا شبستگیم رقمی رقمی 1 خوکی خنود رقمی 2 21 رقمی 3 شیپالانگو 22 bu رقمی 4 o شما میگم رقمی 5 اکای بخجون بنویس اکجون رقمی تا میکنیم اکای بخجون اکای افتوجون میرسیم افیرا پیش میکنیم اکای افتوجون میرسیم افیرا پیش میکنیم رقم تو میتونید خولی میشه یکم ادام اکای افتو با اکای بطرخون با اکای ادام میریم شیپالانگو اکای ادامجون دعا که ادامشگی میشه بخجون در خواه دم و صفحه در اکام صفحه باشه باشی خیلی باید اکای ادام اکای شونجون خیلی هم مخیلی باید بخجون میریم داشتی اکای بخجون میرسیم رکتا بکن شیپالانگ میرسیم رکتا بکنیم 14 اکای پای میریم زنده و سربلند خانوبو بشیم توی در این خاندان مبارک شامگه میریم پل اکای رکتا کنیم شیپالانگوش تو بین نگم گب نشوم میریم دارشیم اکای بخه عزیزترین کتیجی من یه موقعی چی خیلی داد من یاد من اکای تنها عزیزترین کتیجی یک تای من یه موقع کنم حوض رکت نکه اکای بخجون حوض رکت نکه 1200 رو اکجون بریم دارشی روی نار بریم دارشی روی کدوم اکای بخه بریم اکای ایشون شیپالانگ انا 300 دیگر نمونه اکای حسنیدین او مشین اکای فخردین انا 900 دیگر نمونه اکای سیرای 200 دیگر نمونه اکای مگامید 2100 دیگر نمونه تمام اکای افتاجون میسین اکای ادام ختی دیم ادام اکای بطرخون سیم ادام اکای ادام چون ادام اکای شوهین او مگه می شیپالانگو رقمی 5 رقمی 5 شروع نار 11 بریم رقمی 6 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 31 او رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 31 نار تومیدو 31 اکوی بانادرو داوری تجربه بی اکوی بانادرو مرحمت 300 برام جنگین محمد خودرو خوشا اکجون بانادرو مرحمت برام جنگین وارش شیپالانگو رقمی انا یک رقمی 4 یک نشون ادی میریم اکای فخری رقمی 3 و 5 میریم دارشی بریم اکای حسینی رقمی 7 برام سگم برام گاب نیست میریم شیپالانگو اکای ایشن همینجا اکای ایشن 2 6
Akay Eşinjon 3 سال دیگر حرکت میکنید. Akay Eşin 3 سال دیگر حرکت میکنید. Akay Marujon soyboş girip. Akay Marujon soyboş girip. O. Akay Eşinjon 3 سال دیگر حرکت میکنید. بچه‌ها 3 سال رو داری. من شهر نه اون میگه اوکی بود. نرد Akay Eşin şey falan gibi. شهر نری دا Akay Eşin. Akay Marujon dobro pajalo vas brat. Ama kısa şu şey falan go. Dar akademi salsa o çiğat amelsiz sabır mekanı هم مشوشا bu holani kartaran şey falan bezor meşe onlaydır o böyle bezor şey bu mega elbette dangar biraz daha şava akay maruf şey falan gibi hem marakama giditan akay hüsnüjon pulu da var alakam idmen şerine alakam idmen zinde o sarbalan fonoba bu şey kaço mere daha şey na tomino tota onu sonra olmak demeli akay fakirli rakam 35 akay fakirli rakam 35 900 300 دیگر اونا Akay Hüsnü'nün Hazar Parti takacak hasarı diğer ona Akay Eşin şey falan gibi ma hareketa. Akay Hüsnü'nün pulama Akay Eşin mo. Sesler diğer hareketa. Akay Eşin Hazar Parti çorsa diğer şey ona ve daha şey. Hamatuna burd bori 1800 o şava rakam demek şun. Rakam ide Akay Eşin. O Akay Şoyuncu bad Akay adam xti şey bacha. Beni darsi. Rakam ide Akay Eşin. Şoy şey falan burga rakam ide da. Rakam ise da. Rakam çor. Rakam çor. Bu da bozuyor ki magame. Rakam çor. 23. Au. Rakam 5. Rakam 5. 20. Rakam 6. Rakam 6. Akay Eşinjon pulu da magan şey bacha. Rakam 6. 11. Rakam 7. Rakam 7. 22. Rakam 1. Rakam 1. 20 şey falan bu rakamı çok o şarkı magame zabe var rakamı 5 au megen şey falan au megen o şava hafto akay falan gap suxan daketa ben o şava akay magame o şarkı falan o şava zinda sarbala o şey falan zinda sarbala konovo düşün ben daha şey nar Akay o şamege benim rakami ha çoğun kılıç var kadar bu basiyyak var kadar bu biseda Akay Eşin 200 دیگر مناقجام و دیواره Akay Hüsnü'nün ana 500 دیگر مناقجام Akay Fakhrinjon 100 rubl دیگر ona ana Akay Siray 200 دیگر ona Akay Magame 2300 2100 داشتی 2100 2100 پلوسی 1800 3900 3700 3900 نمونه این دارسی hoş bulduk. Akay bu telefoncu okşan şey var çağ narık binun. Akay 5 Akay 5 20 Akay 6 Akay 6 21 Akay half Akay half 21 Akay yak Akay yak 21 Akay 2 Akay 2 22 Akay 3 Akay 20 Akay 4 Akay 4 21 bu rakam dو o şarkı böyle rakam 3 au mega şey falan go au mega Akay Eşin o şboltu Akay Eşin şey bacha o şava şey na benim gap tamam hoca bu can karısı beni adiga göstermek gap tamam ama kısa şey na ama kısa şöyle zinda sarbala o şey falan go zinda sarbala o şey nar tomino Potavone دوستان رو گم کنید اشی فرانگو گیده نرود او همینجا نشه فرانگو زنده باشه شده نه زنده باشه داشی اما ترا ندارم الان کسی راجع دارم دیوخی
Akay siracı vakta da var. Nadir var mı kaçın ima? Benim darşi. Akay eşin. Dışarıda şakacın ima. Kartaza şaştad geldi ona. Akay husnudin akami haf. Akacın ima. Pansal şaştad pansal geldi ona. Ana verim. Akay faknicun. Nakit tamekine şey falan say diga. Alo. Salam akacın. Alex akacın. Şigar akacın ima. Hova akacın. Ola kajak medro da ucu o çarmığı şey falan John o çarmığı megin to konuşava. Ne akacı xinese şey falan John. Şey samo. Sol gavni. Gavni. Akay sirais. Şey falan maqtada vadro var. Şaştan parça ona gibi çorsa ona gibi sesler ona gibi dışar ona gibi saat yine o meşi şey başa. Ma falan şaştan ülke bırakacağım ma. Mene darşi. Aum megen şey falan go rakami şey. لا رقم 3 اكاي بديل شما رقم 3 بسیار رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 22 20 12 بسیار او شاشه پلا من رقم 3 اکای شون او شوا بو من رقم 3 همون میگیم اکای انا تیراجو مقطع دوباره پلا کردن دروارگی نبودم اکاجون ما دوباره پلا دروارگی نبودم شه بچا من دارشی گام زکا مریم گام زکا فرجو خدا گابو شه فلان رقمی انا اکای افتو همجا اکای افتو کاراکتا گام زکا مگمی گام زوشنا اکای مگمی جون دا واتساپ میرسه شه بچو دا واتساپ میرسه وقتا میتونم رقم 2000 رقم 3 اکای افتو 3 و 5 خولای تداوشا میگیره اکای افتو بعد اکای افتو اکای با ترخواه شه فلانگو من دارشی اکای شو جنگاجون صبر میکنه شه فلانگو خلیش هست شد جمونو گارش بریم هرشا تمام میشه فلانگو اکای ایشون انا 400 رقم 1800 دیگه میمونه کجون اکای دیگه 400 دیگه میمونه اکای فخردین شما شه فلانجو اکای افتو میرسیم اکای افتو رقمی 3 و رقم 5 600 پابل 400 دیگه میمونه اکای سیره از زکت هم بکنیم اکای مگمه 3600 دیگه میمونه او اکای حسنجو شه فلانجو میداو شلمه سیم او چرا شه فلانگو شوی جانگل او چرا شه فلانگو صبر میکنه میشه همش شه فلانگو کیو شو کجا من کیا کجا ما اکای مگمه ده بریم دارشی او چرا دکه بودم اکای با ترخون دویم ادام اکای معروف جا میشه اکای معروف با اکای بدیل اکای با ترخون اکای معروف اکای انا شوی جانگال اکای بدیل اکای حسن خیلی شه بچا اوز رقمو خولش است شه پلانگو بریم رقمو خولش دستیم می جانگیم اکای سیراجون اکای اوز ری کون میرا او میشه شه پلانجون بریم دارشی اکای مگامی اکای مگامی همجا اکای مگامی رقم 3 بسیار رقم 4 20
رقم 5 رقم 5 او سه بوچ خلیف رقم 6 ممنون از کمه برای ایمیا اوچس فامیلیا رقم 6 20 رقم 7 10 رقم 1 12 رقم 2 21 بور رقم 5 رقم 7 اوش چهارم رقم 6 او مگه شی پلنگو او او شوا من دال شیرنا من دال شی جلا دا او تا کنه شی پلنگو کفو تا کنه 3000 بود رفت بچا زنده باش کاجون زنده باشی من رقم 5 رقم 6 همه توندا بود بوری شی پلنگو همه توندا بود بوری اومد من دال شی نه تون بینون شی پلنگو ما بوشوم فخر در کاجون فقط اکای ایشین شی پلنگی بوشی کاجون ما انا اکای شجون 800 دیگه نشه بچا مرن دارشی اکای حسینی جون 300 دیگه اونا اکای افتو 800 دیگه اونا اکای سیرایز فافتور اکای سیرایز اکای سیراجون شه بچا راکت هم میکنم ما میکروفون شیر پلنجون راکت هم میکنم ما میکروفون موش مرین اکای مگامی انا 500 روبلی دیگه اونا اکای جون راکت هم میکنم میکروفون موش شیر پلنج مرین شیر پلنگو موزیک نیست شیر پلنگو باید کم کارت کردن به کار دارم 24 سال باز کنم اکای بچورمو مرین دارش شیر پلنگو دارش اکای سیراجون راکت هم میکنم شیر اینار اکای سیراجون مالوف می پارتو میکروفون شیر پلنجون می پارتو می هو توی قواخ نشه اکاجون ما پارت تا بشیده بیوخی چه معنی است شیر پلنجون میکروفونش می پارتو میکروفون شیر پلنجون می پارتو میکروفونش مرن شیر پلنگو که اکای سیراج پارتو میکروفونیم اکای سیراج اجرا میکنیم اکای سیراجون راکت هم میکنیم اکای بوتورخون همینجا اکای بوتورخون اکای معروف اکای شو جانگا اکای بدیل اکای حسن همجین میسین شیر پلنگو میسین اقامو خورش هم میکنیم اکای سیراجون شیر بچا پارتو در اکام صدقه او توی قواخ پارت نبوشه خب بگو شیر پلنجون اکاجون نیست کارتر بتیم برا شیر پلنگ بوزیا مان کدی بوده بیان نه اکاجون اودامو هست اگر نگیره رقم اودام اکای با تلفن های برین دارشی اکای سیراجون رقم تا پاس میکنه اکای شیر پلنجون اکای سیراج رقم پاس میکنه پارت اکاجون اکای سیراجون این خیلی میشه اکای با تلفن همینجا اکای با تلفن اکای سیراجون خفا نشه شیر بچا نمیشه اوخی رقم یک هم میگیره اکای با تلفن بیس خوبه همه اکای سیراج شده به اکای سیراجون رکت اکاجون این خیلی میشه بو کفون با پارتون ببینم در اکاجون صدقه خو مردم بزنن پول میگیرن شیر پلنگو هیچ که اکاجون میروز نمیکنه نداره خودش میگیریم اولش صبر میکنیم اکاجون صبر میکنیم اکاجون یا همه پول دارن مقصد بودینگر همه میشون پروس یا پریویچکا شدن شیر پلنگو پریویچکا کی مقصد بکشه ما پارتون چورت ها میکنه او گاب نیست اکایش اینجا گاب نیست شیر پلنگ گاب نیست اکای سیراج پول شما 400 روبل دیگه شون اونا برین در شیر پلنگو او مگین رقم 6 نمیشه آووز شیر پلنگو
23 رقم 7 20 رقم 1 رقم 1 21 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 خاکی خنک شیپالنگا بور رقم 6 او شانگا اکا اکا بطور جان پول دوم اگر کجا میشه شیپاشه اکا او شخص شیدا میره و رقم ها و اون میگه شیپالنگا زنده و سربلند باشین اکا جانو به خفاگی شاید شیپالنگا مود همین چیز ممکنه سرخیز همین چیز ممکنه سر ترخ میکنم یا پارسا بطور شیپالنگا برید دارچی اکادونو لایک رو زی اکایشون زنده باشه نه رو اکایشون جون لایک رو فراموش نکنید لایک رو زیر میکنید شیر نه لایک رو زیر میکنید بریم دالشی 15 رقم 16 رقم 7 میشه پلنگو 16 رقم 7 میریم اکایشون شپلنگ ما زنده و سربلند و خوناباد باشیم اکایشون 1200 دیگر نمونه اکای حسودی جون 200 دیگر نمونه اکای 7600 دیگر نمونه اکای سیرای 300 دیگر نمونه اکای مگامی شیباچه 400 دیگر نمونه بریم دارش رقمی انا 7 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 22 یا تابوزا اکاجون باش رقمی 3 10 اکای ایشجا یا تاباز رقمی 4 21 رقم 5 10 رقم 6 خاکی خنک 22 شیپالنگو اکای ورادرو مرحمت 300 روی ورم دروین اون میگون دونا که در کلاگ یک تباس این نرد دیمکا شیپالنگو ورش رقمی انا یک رقمی انا 2 پاس ورادا اکای بطورخون رقمی 7 بره دارشی اکای بطورخون رقمی 7 بره سویبو رقمو شیپالنگو اول اکای قورونجو میشه نداره میتونود اکای 7 رقمی 3 7 رقمی 3 اکای بدیل رقمی 5 اکای بدیل جون رقمی 5 اخیر رکتا میکنی گامل زنده باشین چون برای اگر سیمو بروش گامل رقمی 4 مگمی اکای ایشن رقمی 6 اکای بخجون بالاش هم ودرو باشه باشه جون هم ودرو مدان نبودی اکای رقم میدونه شه باشه نبودی برین دارشی پاس دو پاس کردیم اکای پاس کردیم اکای بطورخون پول مگه اکای افتو اکای بدیل رکتا میکشه باشه رقمی انا یک دو نشون یک نشون دادیم اکای بخواجو اکای بخواجو میگه در کانال از ترینکاتیجی کانال از ترینکاتیجی یک تا مهم کانال در کانال برین دارش زنده و شیپالنگو زنده باشه هم اکثر شما اکای بدیل رکتا میکشه فلان کادو میزنه 1800 رو باشه شوا برین دارشی اکای شما 5000 دلار شیپالنگو دامو دلار برین دارشی زنده باشه هم اکثر شما شده نه هم اکثر شما دی گلا داو سال کنید کفون سال کنید برین دارشی تو زنده و سربلند خانه آباد باشین رقم یک نشون دار رقم دو میشه شیپالنگو و رقم دو برین هم اکثر شما دی شیرون هم اکثر شما دی خودتاونن دوستان رو نکنید میرین اکای بطورخون پول مگه بود آقا شدیم اکای افتو شیپالن 600 و 300 دیگر نمونه اکای بدیل پول دوم 200 دیگر نمونه اکای مگامی ای بلاد چوب اکای مگامی 100 روبل دیگر نمونه اکای ایشین 1200 شیباچه انا 900 دیگر نمونه او میگه یک دو سه چهار پنج شش هفت او میگه شروع نه او میگه بریم دارشی 5 پاس 5 دیگر کسی تگر میره و رقمی 2 قبلش رقمی 2 20 بلی نوشکم زره نداره که بخجون گوش منوزی قبلش رقمی 3 12 های برک زرو بخجون رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 خاکی خنک 10 رقمی 1 شیپالنگو 20
بو رقم 4 اوش میگه رقم 4 که مگه میده و رقم 5 گاو زکه بخجون میسیم حالش میشه پلنگو بریم رقم 5 4 5 5 رقم 6 میگه 14 رقم 5 بریم خون رقم بخجون اکمل تشه باشه گفت اوش شد اون بخجون من نبود یو گفتم ای اکل بخا اکل ساعت 5 دقیقه 5 اکل ساعت چیگیرم اوش را میشه پلنگو اکل بوتورخون همجا اکل بوتورخون شه پلنگو اکل بوتورخون رقم تیم بریم رقم 14 رقم 5 بریم رقم 5 علیش کنم اکل بوتورخون رقم 5 اکل دو موبایل بوزه علیش کنم اکل بخجون شه بچجون خود اکل یک سواش بخود اوش رقم شه پلنجون بخدون گوته اکل اوش خودم نبود شه پلنگ میسم یک دمت خود رقم خولی میشه اکل میتونه شه پلنجون یک منتها اکل ایش رقم 1 2 6 700 دیگه نونا بریم اکل اوسودین رقمی ها 100 دیگه نونا کجون اکل دو تا موبایل چیکار علیش میکنه بچو گرفته سرش کجون ما اکل سیرایس رقمی 1 انا 200 رقم 1 200 دیگه نونا 300 دوشتی میرن دارشی داور درمانی نیستم اکل مگامید رقمی 4 1800 دیگه نونا 100 دوشتی میرن دارشی 1 2 3 4 5 اکل افتو رقمی 3 انا 200 دیگه نونا رقم 5 اکل بوتورخون رقم 5 انا پل چانس پارسا کجون 400 پارس 300 دیگه نونا اومد اوچیا تا بولمه خونشه پلنگو بریم اکای بخا اکای شوهین شوی جنگا اکای بدیل اکای حسان شه پلنگو اکای بخا اکای شوهین اکای بدیل اکای حسان گاب نیست میره شه پلنگو رقم 1 اکای بخا اینجا یکو رقم خولیش اکای بخا اکای شوهین اکای بدیل اکای حسان بریم رقم 5 رقم 5 11 رقم 6 20 رقم 7 11 رقم 1 33 او رقم 4 20 رقم 5 21 رقم 3 21 رقم 4 خاکی کنه بو رقم نوازش میکنم این بچه شوی کنم با 33 زن بریم رقمی انا 2 اکه بخار روزی خوامیجه شه باشه جون نه یک گازی میرسیم خولی بشم می جنگیم شه پلنگو می جنگیم او میگه میریم او شوی نره بعد اکه بطرخو میگه او شوا زنده باشه شه پلنگو زنده باشه تا تاونه دوستان رو گمه کنه میری درش مایش میگه زنده باشه انا ده رقم میدو میریم اکه سیرک او شما شه باشه اکه ایش 500 دیگه نمونا اکه حسودین او اکه سیرک 200 کارتا زد کجانی ما انا میموند 700 روبل دیگه اکه مگمید 1700 دیگه نمونا اکه افتو انا 100 دیگه نمونا اکه با تلفن 200 دیگه نمونا همه اکه با خجو میشن شه بچه میستیم ای بلین رقم 1 زد رقم 2 میشون رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 ای او رقم 7 21 اوچه یک گم 29 رقم 1 23 بو رقم 1 او شما میگه میرم رقم 2 او نگه شه پلنگو او اگلادا اوتا کنه این از حالا که سیراجون زوید بغضا زویدش خواهی صبر میکنیم بغضا میزن شه پلنگو ای نرکن بیدونم هفت هفتو اکه اوسی جون اکه تا میکنیم شه باشا اکه تا میکنیم زنده باشین
Akay üzücü hareket kadar mekin bozuya buradan mekin şöyle manış ne şey falango manış ne mekin verin dağılsın. Ve zinde o şey. Akay eşin sesel diğer ona Akay Hüsnüddin hareket Akay Siraz hafsalışa hazır düsel diğer ona Akay Magamed hazır şahsa diğer ona Akay Afto o meşin Akay bu telefon ana şey başa sadrulu diğer ona. Verin dağılsın rakami d. Rakami d. 12 rakami 3 11 rakami 4 10 rakami 5 10 rakami 6 11 rakami 7 21 rakami 1 şey falango 10 bu rakami 7 akadyon afkirim 21 katnese 11 doğru o şama gel rakami 7 rakami 1 akad hücum hado patayun nesal şunayun verin darşi au megen şey falango au megen gula da o takay ka fokapona takay verin darşi şey falango akay firdavjo şoma şey falanjo zinda boşi نارد می مکه فیداست توتاونی دوستان رو گم نکن دوستان مهربان رو گم نکن اکه افت پاس کا بازه اکه بخ همجا اکه بخا اکه بخ همجا ای چاسمون اکه ایشون خود تمام 100 روز گردم اکه جون 100 روز گردم اکه ایشون اکه حسیدین ها فایسته کجون نفسالش کارتا زد کجون انا hazır 400 دیگر میمونا میرن دارشی اکای سیراس hazır دیگر میمونا میرن دارشی اکای مگامید hazır 500 دیگر میمونا اکای افتو او اکای بطرخون şey falan o meşin اکای بخ همینجا اکای بخار روزی خو همینجا اکای افتو خوشو شه بچا زنده و سلامت مگیر برن şey falan o şarkı برن şey falan o اکای o şarkı برن دارشی اکای بخ همینجا اکای بخار نستا کمون بریم اکای بخار نباشن şey falango اکای بخار سی şey falan اکای شوهین های همینجا اکای بخار رقم سه را بگیری اکای بخار رقم سه اکای بخار رقم سه اکادونو اکای شوهین اکای بدیل اکای حسن میرن دالشی مادته میرن şey falango اکای بخار جون راکت هم میکنن şey falan راکت هم میکنن اکای حسنی جون hazır ana 400 گل اونجا میرن رقم 1 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 ay au سه تا بچخالی ای اوش رقم 5 دیگه نقشم شما خیلی 20 رقم 6 22 رقم 7 20 şey parango bu رقم 1 اوش شما میگم رقم 4 اوش شما میگم رقم 5 اکا اوش چاکه مگامید ای اوش بود اکا بخجان همینجا زیادتش که چه بچا میرین داورجا دام تیم او میگن şey parango او میگن اکای بولجون دا اوش همه اکای اوشیات همه خانوم آدم که وارد 200 دلار اوش اکای شوهید اکای بدیل اکای حسن اکای بولج میره شه پالانگو هم اکا شما شده نه هم اکسا شما ده زنده و سربالا باشین ای نه کامینون میره دار شه پالانگو اکای 14 اکای 5 میره اکای بخجون که جوشی شه پالان ای زنده و سربالا باشه شده نه زنده و سربالا باشین میرین دارشی o شما اکای فقدی خولازاجو شما شی فلان اکای ایشون پافتوری هوزی اکای اکای بخجو اکای ایشون پافتورا کجون اکای حسیدی 1300 دیگر نمونا اکای سیراس 1000 او نمونا اکای مگامید 1500 داشتید 2300 2200 دیگر نمونا تویش بله بریم اکای بخجو اکای بطرخون پافتوری او میگو چاتون موندگه اکای ایشون صد دیگر اکتا میکنی صد دادم میرس اکای ایشون صد دادم میرس اکای بطرخون پافتوری اکای بطرخون میره شی پالانگو میره اکا جانو
گاب نیست اکای بخیر همون 800 روبل گشت اکای بوتورخون همونجا اکای بوتورخون اکای بخیر این خود تمام 800 دیگر نمونه اکای بوتورخون نیست اکای بوتورخون نباشد اکای شوهی میگیرمش شوی جنگل تویست شوی جنگل رکت اکن شوی جنگل رکت هم اکن شوی جنگل اکای 5 اخده رکت اک شوی جنگل بجوم دسکا بجوم بعد اکای شوی جنگل اکای بدیلای برین دارشی به شی پلنگو جون و رکت هم اکن شی پلنگو اکای شوی جنگل رکت اک شی پلنگ جون اکای عبدالرنجو اختیار دو شبت جون اختیار دو در اکام صدقه اختیار دو شهر نار خوی پیرود که اکنون داوش شمین هستون میسی شبت جون پل دراف اکای انا مگمی 1200 دیگر نمونه برین دارشی شوی جنگل بجون خاک جون شوی جنگل بجون بوزه باری مخشی پلان اکا 300 پاپ 200 دیگر نمونه چوشی لکنه فهمیدم 200 دیگر نمونه همه تا برد بوری میشه پلنگو اکا ایشی رکت هم میکنه شه بچه اکا 5 11 اکا 6 20 اکا 7 او 30 او شوال اکا 1 او 31 اکا 2 22 اکا 3 22 اکا 4 20 bu rakam yak o şaşı parango ben rakam 2 milyon şaşkat aka eşuncu hareket habekin şey falan aka eşun beni darşı şerinar beni darşı şey parango beni darşı zinda و سلامت باشه خانه آباد باشه مکسا نه تا میلیون ها مکسا شما aka eşuncu کجا şey باشه aka بخجو rakam 3 aka بخجو rakam 3 şey falan rakam 3 beni darşı اکای شوینجو رقم خیلی 5 برین دارشی شوی جنگل شی پلنگو رقم یک زد رقم 2 برین اکای سلام اجون شون شی بچا داوش شبرنس بکجو هم مرقمون زدن پرای برنس مگوز برنسیم بجنگیم برین اکای ایشون اکای ایشون جوشن جون اکای عبدالرحمن پول دو باشه بچا اکای حسودین 1200 دیگر نمونه اکای سیراز 1500 دیگر نمونه اکای مگامید 1100 دیگر نمونه اکای بخا انا 800 شیشه بچا نمونه تا 700 روبل دیگر اکای شو 100 دیگر نمونه اکای من رقم میزنم یک رقم مکانی اول متر اکای بخدا خولی شوا شه بچا خولی شوا من خیلی داوشه دوان اسگیم بریم اکای ایشون شی پلان کجا شد اکای ایشون نیست اکای ایشون پولش آمد 100 200 انا 400 200 دیگه شما برین دارشی او میگیم اکای ایشون 500 روبل پارس اکا جون انا 100 مینوس بودی 400 میشه در رقم همه درون 200 دیگر میمونه اکای ایشون همونجا بریم رقم 2 رقم 2 10 رقم 3 20 رقم 4 او 33 رقم 5 20 تیاک رقم 6 رقم ایشون رقم 6 21 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 شی پلنگو بور رقم 4 اکر او شامگین میره ما رقم 5 اما میگه شی پلنگو گلا داو تا کنه کفون تا کنیم اکر ایشون شی پلنگ این خود تنبور 200 دیگر موندگی بود کجا ما میره دارش اکر ایشون فیر خاطر پیش بکنیم هم اکثر شون شی پلنگو زنده و سلامت و آباد باشین ای نار تو میدن
انصاری نمیره دیگه اکای انصاری نمیره اونها شما وارد جلسه ما برو اکای خیلی شما اکای 14 اکای 5 میریم برجو شکل برای سلامتی صوت خوب ما تینج ما ناس هم خسخ شما شیرین نه هم خسخ شما دین بریم اکای ایشون شی پلان او مشاکلون دین خود میره اکای ایشون جون اکای حسودین انا 1200 و 1100 دیگه نمونه اکای سیره 1500 1400 دیگه نمونه اکای مگامیت 1100 و 1600 دیگه نمونه اکای بخجون 600 دیگه نمونه اکای شوی جانگل او میشی میره داشی اکای 5 اکای 5 10 اکای 6 11 اکای 7 او 10 شما شی پلانگو اکای 20 بیروت حالا کنم دیکور اکای 2 20 رقم 3 20 رقم 4 22 شی پلنگو برو رقم 4 او شامگه میریم رقم 5 او میگه اکای انا مگامت او شما شی پلنگ اکای مگامت او شوا میریم دالشی به اکای شویو کارتا ناو کجون شی بچه جون ما بویدو شما زنده باشی اکای انا شوی جانگل کارتا پیش همین موضوع سر کردن آخر گرا بچه اون میگه من شی پلنگ دو با کجون با کارتا تو نظر ناو کدام میگه مفتی کجون او دا مینوس میشه شی پلنگو میریم دارسی شروع نار میریم دارسی اکای ایشون پاختور کجون اکای استودیو 1100 1000 او نمونه اکای سیره شی پلنگ انا 1400 1300 دیگه نمونه اکای مگامی 2100 دیگه نمونه اکای بخا 500 دیگه نمونه کجون اکای الهام اکای شوی پاختوری شوی جانگا اکای شوی پاختور کجون اولی با ناوش میکنه اکای شوی شوی جانگا پاختوری اکجون ما پافتوز بعد ناوش روی خبوزی کنن قامت اکای مگامت بنایز رکد کنن اکای ایشون ما مکریا زامزم افیش گاندا خفویا شی پلانگو میمونه 300 دیگه اکای شوی جان 200 دیگه شوی جانگا اکجون کارتو تو نا بونا دا دیگه گنا ناکو اکجون اکای تیکوجون شون شی پلانگو حوز اکای خوری ندون شی نا او چه دا بنا صبر میکنه میشه شری نا اومد اکای شوی اومد اکای کارول شما دید بوزی اکجون بوزی اکای ایشون جون شی پلان سلام علیکم برگ اکجون اکجون در این بوزی هستی که اکجون و اگر اکجون افیر پیش که اکجون ما اووز میتون اکجون نمیست که اکجون ما نه اکجون چقدر افیر خفوه اکای ایشون جون 100 مینوس بدی 500 پارس اکجون 400 مونگ میشه دی کارتا بردم 200 میفهمی اکجون ما با بردم اکجون با کارتا بردم او شی اکجون افیر گاندا خفوه اکای ایشون جون افیر خفوه بد اکجون ما افیر پیش میکنیم چانس میکنم میفوت اکجون پارت اکجون ما چانس میفوت او شی بچا خب افیر پیش میکنم اکجون بوزی تماشا بگی کیف کنی پروسا بوزی تماشا کیف کن خب باز من خود تا بردم میگم اخر روی کردی مینوسش میکنم اکجون میشوا گابرز دوا اکجون میره شی پلنگو اون میگه رقم 5 شویم رقم 5 20 رقم 6 21 رقم 7 او 20 هم اکسخ شما شی پلنگو رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 22 با بو رقم 4 او شما شی پلنگ میگه من رقم 5 اکا گفته هزار شرکت کنم جوش دادم
او میگه شیرپلنگو این پول دیگه بودی من میشه شیرو نه به اکای اشجو به اکای جشوی جنگالی او به اگر بکشه پاد کارت اون شاوکی همین اسراف حرام میگه هم را داول همین کارت اکای شون دو کارت شو شوی جنگا بو اگر اسراف میگه نه ای اوخی باید اکای پیش این افرا گیرون کنن در پیش هم تو شتو بکی بینه کارت نه اینا کمی کارته نه کمی کارته شوی جنگال میزده بوشا همین کارته نه کمی کارت او اکا جون خم вообще خولش اکا جون اکا عبدالملک اکا عبدالرحیم جون خولی میشه چه باشه میتون خولی میشه و در یک ادام دو ادام خیال خولی میشه شیپلان جون بریم 1 2 3 4 5 6 7 8 9 میلا کارته نه کنه که با امیدواریم که کارته میشه جنگال بزنم اکای سیراجون شیربچه گاب در کارته ناکی نیست من همین کارته تا بخد و قدم پیش همین اشتیا گیرون قدم ای کاروبکش شدم در پیش بچون شدوهی کارته نوای میره دارشی پروس اوخا کجانو هر باید بولنگو که یا بولیا کسان زن کجانو اکما که من ناو کدام میگم در خواهر نداره شیربچون شما میگه یک کارته 400 رو لگه من در از پریکی 5 کارته ناو کنیم 2000 میشه شیربچون 2000 3000 برید اکای ایشون ده سال نوزی 500 روی کنه سال دیگر نمونه اکای حسودین اکای 900 دیگر نمونه اکای سیرایس 1200 دیگر نمونه اکای مگامه شیپلان 2100 و شکجون 2600 دیگر نمونه یا پول توزی رکتا میکنون اکای بخا 400 دیگر اکجون اکای شوی جنگال 300 پامشگی بدی 200 دیگر نمونه اکا میرین دارش او مگه شیپلانگو میریم رقمی 5 رقم 5 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 23 او شواکه میگه میریم همین دست کی بیویا اگر بخت و خسان کو نمیگه کیتی اکای مگامید 5 سوا 5 میگه 5 از جون میره دارشی اکای پای میریم اکای مگامید اکیم هزار تالوی کدوم میره دارشی پلنگو اکای شوی جنگاردون بویا کارته دیگه نه اوکرین شی پلنجو بریم 5 کی پاس کن 5 کن من یا بولنی 5 ولی پاس نکنه شی پلنگو گابل زکه فخری جون شی پلنگ منرسه کجون میرسه اوچه روز خالی کلون کم بگیم اکه عبدالجان شان شی پلنگو رقم خولی شام میشه رقم 4 تا پای رقم 5 میشه او شاکاده میزنه شی پلنگو کام میزنه او شوا پروت های کارته نه چه بعد میبینه کجون نام میکنم پاک چونتو که هنی خدم به پرمیده و هرسون خینا اکه ایشون راکت هم که اکه ایشون مینو 300 اکجون بره دارشی اکه حسودین 800 دیگر نمونه اکه سیره 1100 دیگر نمونه اکه مگامه 2600 داشتی انامه شا 3100 دیگر
1500 روی کدوم 3100 مینوس 1500 1600 دیگر نمونه اکای بخجون 300 دیگر نمونه اکای انا الهام اکای 5 او میشه کجون شوی جانگال او میگه میریم تموم چه پلنگو او چیرا اکای بدیل اکای انا عبدالرحیم اکای سرورای با اکای فخردین برن داشی نه سگیم تکجون یا رقم داکای بخم میتونیم داکای بخم در رقمای رقم 5 21 اکای بخدون بریم مردم که رقم 6 11 رقم 7 10 رقم 1 10 رقم 2 23 رقم 3 10 رقم 4 11 بور رقم 2 او شامگه و 23 بریم رقم انا 3 او میگه شی پلانگو او میگه انگل دا او تا که تفاوت سر داری یه دالشی یه کارت زور همون کارت تاستر میشن با هم یک کارت ببینید بودی سوس میخواد و فکر شما چی بگم اینا کارت نه تو مختم میشی توی مولوی میشه کجا به زور کارت کشی میشه فلان شویا کنم میره روزی شوری اکای شجون فهمید کجا چون کجا ما بین دالشی اکای شجون مینوسی 200 کجا کارت زا بریم اکای شجون مینوسی 200 بودی 300 دیگر نمونه کجا توی 100 دیگر نمونه بین دالشی خودت مینوس 200 توی 200 دیگر نمونه اکای شجون اکای حسنی جون 700 دیگر نمونه اکای سیراج 1000 اول نمونه اکای مگامید 1500 دیگر نمونه اکای بخص 400 دیگر توی 200 دیگر نمونه اکای الهام بیگ اکای شوی جنگال 300 200 دیگر نمونه بره داشه رقم 3 او دا رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 شی پلنگو 22 رقم 1 شی پلنگو 21 رقم 2 که ایشون رقم 2 22 شی پلنگو بالای 600 روبلی اکوی بلادرو مرحمت ورم درویم صاحبوی رقم اول میگه شی پلنگو با برن ایمادون رقم تیم برن شی پلنگو بالای رقم انا 6 رقم 7 اکای بخیر رقم 3 میریم اکای بخیر رقم 3 دوست اخنا گیره کجا میتونید گام نیست بگیره اکای سیرایس رقم 1 شوی جانگا رقم 5 شوی جانگا رقم میکنیم 100 روبل دیگه اکای مگامید رقمی انا 4 اکای مگامید رقم 4 اکای ایشن همینجا اکای ایشن نباشه رقم دیگه دا اکای بخه میتون اکای ایشن همینجا اکای ایشن بره دارشی شاش نشون دو حرف بریم مالکه بچه نویسی هم او اکای فخری نویسگی میشه باشه نویسگی میشه bu میگه این مالکش کیه این نوشیگی رقمه اکای فخری بره دارشی دوست او اکای بخجون جواب تا خجون لا بخجون الو اکای بدیجون من گفتم دو خاکجون و صاحبش نگیره و خاکجون اکای بخد هم دبوزی در خمه خاکجون یکم اکا او شتا دیما دو میتونه شه پلنگو او چه خد کور میتونه خد برام میدونی خاکا خود خولیش اکم یکم او چرخت اکجون هم یکم او چرخت خولیش هم میتونه شما نه خاکجون ما یکم او شکر بدیجون چند خدمت تو تاس خود زره جنگی اول ببینید خولی میشه شه باشه جون گابز بله شروع نه اکای ایشون
رقم دل داوران دو رقم ایشون ولی دار شی فلانگو ای اکا ایشون افیر کنده خفان شی فلان اکا موجیک سلام ای بچه تا مگمت گفته سا اکا بدیل ای رقم سی اکا بخا سی و دو هزار پارتوس اکا جون مفکرم هزار نه این تنو چطور اکا ایسه زور تا برا نه اسم اکا جون بعد اکا فاکتو نیستی هزار پارتوس اکا جون انا 800 روبل دیگه 600 روبل دیگه دونم اکا بخا سی و دو بره دارشی رقم یک اکا سیرایس انا 700 دیگه دونم رقم 5 اکا شو 200 دیگه دونم پول پارتی رقم 4 اکا مگمی 1500 1200 دیگه دونم بره دارش اکا جون رقمی 7 رقمی 7 22 رقم 1 او سی رقم 2 21 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 مرد رقم 6 نه مرد برما شه بچه مرد برما بور رقم 1 اکای سیرت اوشو شه بچه بریم رقم 2 او میگیم اکای ایشون جون همو افیر کام پیش شه بچه افیر خفوی اکای ایشون اما کسا شما شیرو نار زنده و سربلند باشین اکای ایشون جون همه آواز من حوض فهمیده سمجی او بنویس همین حوض فهمیده سمجی او بنویسه شه بچه بره دارش شیرو نار زنده باشین شه فرنگو اکای موجیک جون سیم ادم یکجون سیم چهارم ادم شه بچه سیم چهارم ادم اکای موجیک جون بریم اولی خوری شام جنگی خوری شام جنگی و زیاد رقم داکای بخم تیم اکای بدیل با اکای انا کی سار عبدالرحمن با اکای سارور با اکای فخردین اکای خیس کم هست اکای ایشون او شدیم اکای حسودین 600 دیگر مون اکای سیرایس انا 700 دوش 2500 نشه 2400 دیگر میمونه انا اکای مگامید 1100 دیگر میمونه اکای بخا انا 500 دیگر میمونه اکای الهامبک 100 روبل دیگر میمونه در شوی جنگل تویست زنده باشی اکای ایشونجو افیرا پیش بکشه بچه رقم 2 اکای عبدالرحمن خود دویم و چه رقم جون رقم 2 20 اکای خیلجون یکم یک بار خوندم نبودید اوچت ایسر کنه شه فلان جون نردون رقم 3 21 رقم 4 21 او سر دیگر رقم جون رقم 5 21 رقم 6 او 22 رقم 7 20 رقم 1 20 شه فلانگو بور رقم 6 اکر او شامگیم بریم رقمی 7 از زنده و سربلند خونه آباد باشین شیرو نه زنده و سربلند خونه آباد باشین توی در این خونه و بورا شما میریم هم اکثر شما شه بچه هم اکثر شما دیم بریم درشی ای زنده باشین شیرو نه زنده باشین ما با شما شه فلانگو میفخریم زنده باشین گل در بالا افتمان میکنه تک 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 ای گل برام بریم رقمی 6 رقمی 7 بریم اکای بدلیجو اکجون بخشی زیاد دار اکجون خیلی نیست چخلیش که اکجون ما در اکان صدقا اکای ایش 400 دیگر نمونه اکای حسودی شه باشه 500 دیگر نمونه اکای سیرایس 2300 دیگر نمونه اکای مگامید 1000 او نمونه اکای بخجون 400 دیگر نمونه اکای شو جنگا او میشی آنها بگم اکای ایش اینجا با چی گپ شد رقم 6 چانس رقم 6 توی زا بخشی نه رقم 7 کنید رقم 7 بخشی زود 11 رقم 1 11 رقم 2 10 20 رقم 3 10 رقم 4 11 رقم 5 22 مکانه رقم 6 11 او رقم 5 او شاشه پلنگو بریم رقم 6 او میگن شیرو نه او میگن زنده و سربلند باشین شیرو نه
بگلا دا اوتار کدیم میگه که کافونا سال کنه برید درسی شوفی اوش یکی مورد اوش شدی که رقص کنیم با هم بیا رقص کنیم با هم میگه مشکل میخوان که رقص شه بچه‌ها پنن دارشی رقم 5000 رقم شاف شروع نه رقم 5000 رقم شاش میونه شه فلانگو اکای موزیک همجای موزیک اکای ایشن 200 روبل دیگه نمونا اکای حسودی 400 دیگه نمونا اکای سیراز 2200 دیگه نمونا اکای مگامید 900 دیگه نمونا اکای بخجون 300 دیگه نمونا اکای شوی جنگل 500 روبل دیگه نمونا من دارشی بشید محمد اومد گفتن رفت رقم 6 رقم 6 20 رقم 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 22 شیفانگو برادرو صاحبای رقمو مرحمت برام میدونید که شادروبلی یا رقم خودش رقم که بخدا بتیم دوارا میره شیفانگو انا بالاش رقمی یک رقمی 5 اکه بخدا رقم 3 اکه اصلی رقمی 7 اکه ایش همینجا اکه ایشون میره شیفانگو ولگ بعد اکه بخدا خدا اکه مگامید رقم 4 میره دارشی اکه ایش رقم 2 6 اکه ایشون 400 روبل دیگر اکتا میکنیم اکه ایشون جان 400 روبل دیگر اکتا میکنیم نه افیر کلوچک کده نه افیر کلوچک کده نه افیرش پیش اومد اکه ایشون اکه ایشون جان 400 دیگر نمیده سر اکتا میکنیم شیپالنجو اکتا میکنیم رقم 1 نشون و رقم 2 میره شیپالنجو کس بزن شیپالنجو 1800 روبل اوش شوا زنده باشه شیپالنجو زنده باشه اکه موزیک شیپالنج افیر پیش رو کنتا اکای مگامید ای سهار اترا بخلوق کای کی میپرسه واسه مگامید درو این روز تو فتوی پگا مگامید اومد میگه پرسیده سایت مارداگ بوری زنده باشه شیپالنگو زنده و سربالان باشین من شروع نار رقم یک نشون رقم 2800 رو باش باشه بچو 1800 رو اوش بولسون بریم دارسی بولشی منش میگیم تموم اکای بخر رقم 3 شیپالن او میشیم اکای حسیدی رقمی 7 100 روبل دیگر اونا اکای موج رقمی 4 اکای مگامی 600 دیگر اونا اکای ایشن 26 اکای ایشن 26 رکت میکنیم گام اکای جدت میکنیم میلیم اکای ایشن رکت میکنیم شیپالن اکای ایشن اکای ایشن رکت میکنیم 400 دیگر اکای ایشن یک کیلو کاری قسوم اکای ایشن کی جوش نکجون یک پاپ سام بلوگ همه کیو دل کلیسا شیپالنگو نمیخشم بخشم انسان ما اودال نمیکنم بخدا کجونو همه کیو دل میکنم شیپالنگو تمام میره شیپالنگو اکای ایشون کی جوش اوخ اکای ایشون جو کی جوش دی میشه پالان
Akka internet gan. Namoshome temel avada ako şey palango. همین دو باید بگیم نشه ایس پاس میکنه که دیگه خیلی اجدا که مکیشنا اکه ایشو جون شی پلانجون چوی خدیر کلی چکا جون الو اکا جون من میگم دیگه کسی دوشش دوباره گیت اکا جون پول دم میرسه اکثر کلی چکا جون 400 روبل دیگه چوک اکا جون نه ما فهمیدم میگم میگم اصلا چوک دوشش بگیرم اکا جون دوشش بگیرم دکا tamam اکا جون بک شدم میگم اکا میگی 400 دیگه اکا جون یا اجدا تو بکنم tamam اکا مک شدم میگم 400 اکا جون یگوس اکا جون باستا روی که مقصد بوزی تا دوام میگیرم اکا جون حالا 400 روبل دوباره نمیرسه اکا جون میشه اکا جون 100% میشه خب من میکشم اکا جون دوام خب بریم رقم 2 21 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 6 رقم 1 12 21 برادرو 900 روبلی برام درویم شیر پالانگو 900 روبلی برام درویم می جنگیم که برادرو رخ می جنگیم شیر پالانگو برادرو 900 برام درویم والا شیر رقم 1 رقمی انا رقم 2 رقمی 6 5 بچه همه udaylı tıkan sen sapşınıyor ya. Mereyim. Akay baka o ziyak kadar soy bişna gir akacağım. Nıh sadi. Akay siraz şey parango. Sohibo rakamı. Vara. Akay siraz rakam yak girita. Akay siraz rakam yak girita. Akay baka rakam seta beginun. Akay baka rakam seta beginun. Akay bedil vara nıh sadi ay. Vara nıh sadi şey parango vara nıh sadi. Mereyim. اکادونو شی پلنگو میدونی سیم اکه بخره خمی سر بگیرم 7 پاس خب 7 تا پاس اگم فهمی سر بگیر او سر سوی بیش نگیره اکادون میگیرم تا اکه بدلجون سوی بیش نگیره کو سیراز اکه سیراز تا 7 تا بگی بریم اکه سیراز رقمی 7 تا میگیری ترک 7 من دارشی رقمی 4 6 4 بگی اکه مگامید رقمی 4 من دارشی اکای بخا روزی خوب کجا شد اکای بخا جواب تک جان اکای میشه بگیرم اگه شش خولی اکای بدیل شش بگیرم اکای بدیل رقم شش بگیرم اومد اکای بخا رقم 3 تا بگیرم گام نه اومد اکای بخا رقم 3 بریم اکای سیراز رقم 7 اختار چند سو داری درسته بریم داشی اکای بدیل رکت هم میکنیم اکای بدیل 700 دیگه رکت هم میکنیم رقم 2 نشون دو اسم بریم او شاشه پلنگو
کات بزن 5400 او شوا اکای بدی 700 دیگر اکای تمکین اکای سیرک سای پول دور شوا بنین دالشی رقم دو نشانه رقم سمیر ها تا بود گوری اکای بخا 1500 شواشه 100 روبل دیگر نمونا اکای بدیل رقم 6 او اوشدین اکای مگامید رقم 4 600 اکای مگامید اکای مگامید جون 300 دیگر اکای تمکین شواشه اکای مگامید 300 دیگر اکای تمکین میریم اکای مگامید 300 دیگر اکای تشواشه 300 دیگر اکای تا اکای سیرای زک هاف 2200 شکجون در رقم درو عادی 1800 400 دیگر نمونا میریم دالشی اکای مگامجون مالکت نشده جو اکای فخرجون یگم رقم خونش شده باشه یگم رقم بریم اکای مگامید راکت همه کشه پلان اکای مگامید ayma بگیرش تموم اکای موجی خطا 1700 دیگر نمونا بریم دالشی روی که خیلی ممنون بود اکا اومد روی که ممنون بود بریم شوی پلنگو میکفونون گیریتون اکای موجی گیریتون شوی پلنگو میکفونون بود کدوم هست او شما رقم سه رو بکشون کفون اوستا گابنید اوستا رقم سه دا رقم 4 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 1 11 رقم 2 18 شوی پلنگو بود رقم 4 رقم مگامد اوش میگه میرم رقم 5 او میگه 300 میگه دکه موجی گبران میمونه شوی پلنگو 5100 گوزاد میره دالشی مپا بودیم 6 شوپا گابل 6 شوپا بود 6 شوپا بکنیم تمام بدیم تمام اکای مگامید 300 بیلتون میاسه اکای موجی دادگی بود میگیم دکای موجی 300 رو تا میتون اوشا بله اوشا باشه اوشا بره دالشی خیلی توگری باشه گابل رقم 14 رقم 5 شپلنگو اوشا اکای مگامید با تو افیل خود گپای من نفهمیده سعودی جو نه خود ماشین نمیدونم کارتاش زد نه رحمت نه خود چیگو میریم اکای مگامید 300 نمیرسه اکای موجی دادگی بود کارتاش کن اکای بخون کارتار نوالیش کرده مخاکه جون این دالشی تمام باید همه کوبالش میکنیم پرابلم نیست اکا دو کارتا دیگه دارم ایش حالش میکنیم ایش دیگه حالش اونو میکنیم برای پاکم نمیرسه اکای ایشون دسته دیگه دارم اکا دسته دیگه دارم بخی اکای ایشون مثلا اکای بخا یا رقم دیگه بتون اکای بخا بریم اکای بخا اکای بدیل بر رقم میتون اکای بدیل بر رقم میتون بریم اکای حسودین اوشدین اکای سیرایس 300 دیگه نمونا اکای مگامید انا 5400 تقسیم 2 2700 میمونه تکجون انا 2600 دیگر برین دارشی اکای بخا
اوش نگاب نیست. اکای الهام اکای شوی جنگل 400 دیگر نمونه. اکای بدیل مثلا گاب نیست. تمام این اکجون اکای بدیل اکای عبدالرحمن همینجایی گاب نیست. اکای بدیل همینجا اکای بدیل اکای بدیل زنش اکای بوزیده میکنه. تمام اولی اکجون اوچرا اکای عبدالرحمن اکجون صبر میکنیم. اکای عبدالرحمن رقمی 26 کدامش میگیری؟ اکای عبدالرحمن رقمی 26 کدامش میگیری؟ صبر میکنه که او ادامه برنر بتنشه پلنگو. بعد اکای عبدالرحمن اکای سرور اکای سرور دو اکای سرور رقم 6 اخیر رکت میکنیم. اکای سرور رقم 6 رکتا. اکای عبدالرحمن رقم 2 رکتا برین دارشی. اکای سیرایس رقم 1 300 دیگر اونگیای برین دارشی. اکای مگامی رقم 4 2000 دیگر نمونه 600 دوا کمیتون برین دارشی. اکای بخر رقم 3 اوش مکجون برین دارشی. شوی جانگل رقم 5 400 دیگر نمونه برین دارشی. 1 2 3 4 5 6 رقم دیگر. اکای حسودی رقم 7 رقم 7 میمونه تا کجون اوت برین دارشی. میدونم اکای عبدالرحمن جون 900 دیگر میمونه. اکای سرور او میشه میره شه پلنگو دارشی. اوچیات همه خون شه پلنگو. اکای فخردین اکای موژیک برین. اکای فخردین اکای موژیک اوچیات اکای فخردین اکای مدام خودش شه بچه از میتونم خونه میشه. اکای بدیجون نمبر تاریک شه بچه نمبر تاریک بریم. اکای موژیک جون 1700 2300 دیگر اون اکای 600 دات دو دابرادم بریم دارشی. بریم رقمی 5 رقم 5 21 رقم 6 او 22 رقم 7 20 رقم 1 11 رقم 2 10 رقم 3 خوکی کنه بور رقم 6 اکجان آش شامگه با این رقم شوخی میگم تو بکنید. رقم 4 11 بور رقم 6 آش شامگه به رقم 5 دولت کی وشا میره شه پلنگو دوغلت او میگه میره شروع نار. اکای بدیل جون هوز پول تراوی میکنه. اکای بدیل هفتو اکای حسبی جون اکای تمکنه گام نیست اکا بریم. 5 گولی گام نیست. اکای فخردین جون میره شه پلان او چطور اکای فخردین شه پلان گام نیست گام اکای بخار میره شه پلنگو. اکای فخردین او چطور شه بچه میرسیم. بریم دارشی. اکای سرور هفتور اکای سرور یک سون وجودان گلی یا تو سون وجودان گلی اکی گلی اکای سرور همجا اکا بریم. اکای سرور اکای عبدالملیک عبدالرحمن 800 گرد اونا آنا ای رقم 6 دادم. اکای عبدالرحمن 800 گرد اونا. اکای سرور جون 500 دیگر نمونه. اکای سیرایس 200 دیگر نمونه. اکای مگامید 1900 دیگر نمونه. اکای بخجون او اکای شوی جانگار 300 دیگر نمونه. اکای حسودی جون 500 پارتوفتی انا 400 دیگر نمونه. میرن دار شه پلنگو. اکای پول ترای کدوم شه پلنگ اکای شوی جانگار برم رقمی ای اکای بدیل و رقمی 7 10 رقم 1 10 رقم 2 22 رقم 3 او 12 رقم 4 او شوا 3 تا خالی
بیشتر زنقره رقم 5 21 رقم 6 خاک خنه او رقم 4 اوش چاکم میرم رقم 5 اکای بقجان هزار رقم اکای مگم جون بنویس هزار تا خود رقم میکشه بچا خود رقم میکنن بریم اکای فخری همجای اکای بقجان شیپالان زنده و سلامت باشه کجون مرد بینم بریم دارشی اکای فخری همجایی زنده باشه اکای بقجان خوشم شیرنر زنده و سلامت باشی اکای فخری همجایی گاب نیست گولی تو دادن شد خب بگیش تمام اکای فخری رکت میکنه بچه رکت کدام میگه رقم 3 اخته اکای فخری رقم 3 اخته رکت میکنه داشت خب اکای از جای دو گوش میکنه رکتون دیر نمیشه کجون من بریم اکای سرور چورتا دیگه اونا اکای عبدالرحیم انا شیپ پلنگ 80 دوست کجون ما هفته دیگه اونا اکای سیرایس 100 دیگه اونا اکای مگامید 1900 1000 شروع میکنن 2400 میشه 1400 دیگه اونا اکای بخجون خوشون اکای فخردین رقم 3 اکای رکت اکای شوی جنگال 200 دیگه اونا اکای حسین جون 300 دیگه اونا همه تو نبود وری پیشروی میگه من شروع نه او زنده و سلامت باشه رقم 14 رقم 5 میریم رقم 5 رقم 5 شی پلنگو بسیار رقم 6 اومد کجا رقم 6 22 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 22 رقم 4 رقم 4 10 22 شیر پلنگوی برادرو مرحمت برام دروی جنگیم شیروی ناری برادرو مرحمت برام دروی جنگیم برام دم جنگ شیر پلنگو میریم در شیر پلنگو برام جنگیم او شیر پلنگو بالاش رقمی انا بالاش رقمی 6 رقمی 3 6 نشون داد 4 و 7 میریم اکای صحابه رقمی خیلی چند رقم جون اوز کنا گیرن گاب نیست اکای سرور رقم 5 میریم در شیر پلنگو یه اوشنو اکای عبدالرحیم رقم 2 شیر پلنگو همی سبشونه کیلو دال میکنه اکای حسندین رقم 7 میریم یکی چور شیر پلنگو یکی چور اکای سیراج رقم 1 اکای سیراجون کجوشی 200 دیگه رکت میکنیم اکای مگمه رقم 4 کساش خوجا برادا بزن اکای مگمه رقم 4 میگیری رویل کردم رقم 4 میگیری اکای مگمه ای بچه‌ها بگین که رقم 4 میگیره نمیگیره شی پلنگ ورکون مگمه رقم 4 میرین دالشی او میگه میشه پلنگو او میگیم گلا دا او تا کردن که فوق کرد شی پلنگو میگه کی پول رو که اکای سیراز زکات میکنیم اکای سیراز 2000 تومان شی پلنگو میگه که با کی سون رو که شری نه اکاجونو کی سون رو کرد اینا اون دار شه بچو زنده و سربلند و سلامت و خانواده‌آباد باشین کلاش شی پلنگو رقم 6 نشون دو شیرنا رقم او 6 رقم 7 میریم زنده باشه شیرنا زنده باشه 1800 رو او شکلات میزنه شی پلنگو
1800 Akay Sarvar Akay Panj Akay Sarvar Raket Keşe falan Akay Sarvar ey doğru ey Sad diğer Akay Sarvar John Akay Dı Akay Abdumalik Şebaça Abdurrahim Çor Sad diğer ona Merin Akay Hüsnüddin o meşem Akay Sirais Sad doşti 1800 diğer ona Akay John Merin Akay Magamed 1100 diğer ona Merin Darşi Akay Marjoq شاید او میگه من رقم 7 زنده باشه رقم 7 20 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 11 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 او 31 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 bu رقم 4 o şikava 4 akay muji kana akay magamet benim رقم 5 akay magamet 4 adam muji da muji beni dalşi زنده باشه شیپالنگو زنده و سربالا باشین بره دارشی نه ها نه بره دارشی تنابوزی بکن که معلوم جون بره دارشی شیپالنگو او شان شروع دار زنده باشین یک شوری زحمت زوری بار گاب نیست 7 5 9 13 اکای موزیک همینجا اکای موزیک اول شیپالنگو مثل آدمای بیرون در رقمتون شروع دار آدمای بیرون در رقمتون اکای سیراجو مثل خود اگر در رقم اکای اوچه اکای فخردین اگر بتیم بگیم برین دارسی اکای جونو آدمای بیرون در بتیم اکای فخردین جوز رقم خودشون بود اخذ میتون اکای موزیک همینجا اکای موزیک اکای سایوار او مشیم اکای عبدالملیک انا دسال دیگه سه دیگه اونا اکای سیرایس 1700 دیگه اونا اکای مگامد رقم 4 1100 2500 ای 2400 دیگه ای بلاد 1100 جمعی 1100 جمعی 1800 2900 2700 2800 دیگه اونا اکای فخردین جون 300 دیگه اونا اکای شوی جنگل 100 دیگه اونا اکای موجی دو رقم بودم اکای موجی اکای فخردین جون همه اکای موجی که بتونه رقمت مخلو همه اکای دول بعد پیش حتی بوده خاکم خالصید اکای موجی رقم 7 همه گیری رقم 7 اکای موجی افول نکنیم مجبوری کامل سکه فقط جو بریم اکای موجی افیلا پیش که رقم 7 همه گیری اکای شوی جنگل اخیر صادر دیگه اکای موجی افیش کفو یا همونجا خوب اکای موجی رقم 7 اختار که جون اونجا اون نام شده کو اکای مگامه 2900 میشه کارت در بزرگ 2800 میشه 500 شد مگامه موجی که 2800 موجی 2700 اون اکای مگامه 2300 دیگه اون در واتساپ دست کارت دارید میریم رقم 5 رقم 5 او 20 رقم 6 10 رقم 7 22 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 11 شیپالنگو 20 پول رقم 7 اکای موجی گوش شام بچا بریم رقم 1 ای او میگن دیر اون شیر و میریم هم کسا زنده و سربلند خونه آباد باشه توی در این معرکه اون بلند شما نه ده طبیعی هم کسا شون شیر نه ای نیلار کن بینم تو تمونه دوستان گونه کسا دیگ بودی شاش تمام
6 پاس بود اکه فخری نشوتین شه بچا بعد دیگه 6 پاس بره دالشی بره او مگین اکه بولجون میسه حوز بته حافظه رقم بره اکه فخری در رقمای رقم دیگه میتیم بود داخل بته شه بچا بره اولی بعد ای بودی بعد ای بودی روز کل پاس بعد ای بودی اکه سالویدی خشون اکجون تمام اکه صحابه اکه تمکن شه بچا اوی اکه صحابه اکه عبدالمالک جون رقم 2 دیگه اونا اکه سیریز 1600 دیگه اونا اکه مگامه 2300 1200 دیگه اونا انا کارت از 1000 تا نمیکنه اکه فخری 200 دیگه اونا اکه شو جنگل او اکه موجی 2700 3000 انا 100 دیگه اونا 3200 دیگه توی من داشی ها فاکه تمام اکه مگامه داو کل تا کسا اکه صحابه اکه تمکن شه بچا برین داشی شه پلنگو اکه پول تروی کدوم رقمی 1 11 رقمی 2 12 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 11 هم 12 زد چورو 20 زده 20 20 10 10 11 11 11 12 bu رقمی 3 اکه فرض او ششمه و رقمی 4 او مگین رقم 5 6 میتونم در اکه یانا 5 توی 6 نه اکه مکشوف رقم خیلی رقم 5 چه شش پاس کنم حیرون به بچه‌ها سابچونه کیو داد بکرم حیرون بخدو بره دارش او اکه سیراجون شه بچه در اکه صدقه اکه اونو ملکه کو انا ادمین او بچه ادمین رو خیلی و ادمین دارم ایفی چیکار میکنه او اگه ادمین رو داره تکو او داره از تریکاتیجی میشه ادمین خیلی نمیبراشه بچه او میرین رقم 6 اکه فخری گاب نیست رقم 5 اکه سیراج میتون گاب نیست میرین 3000 رقم 4 میرین اکه فخری جو رقم 6 میتون بود رقم سیراج اکه رقم 5 میرین دار شه فلانگو او میگین دالیت کلچودا دالیت کلیسه کلچتورو ما دراگو خاص کل همه کلچورا گیسگین باز به اقرای کتابا کنم میرین اکه فخری اکه سرواجو خشون شه بچا اکه عبدالرحیم 100 دیگه نمونه اکه سیراج 500 دیگه نمونه ای 5 میتون دکجون 400 دیگه نمونه 400 دیگه میرین اکه مگامی 1100 دیگه نمونه اکه فخردین 600 اختار کجون 206 600 دیگه نمونه اکه ای برومان اکه موجیک 3100 دیگه نمونه میرین دالشی او خالی 1400 اکه سیراج انا کجا شدی 2400 در رقم دادم کجون در رقم 1400 میرین دالشی او میگیم اکه فخردین جون انا رقمی 5 6 3 اختار کجون 600 دیگه مون نه 1400 کجون رقمی 4 ای او سه تا محیط پاک رقم 5 31 ای به فایده رقم 6 20 رقم 7 22 رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 شه پلنگو بو رقم شو رقم مگامه او شامه رقم 5 او هم کسا خشون شهر نه اکه فخری همینجا اکه فخری اوکی نمیشه دیگه ما اکه آموخته شدیم با اکه فخری میگم ملکه که بود بله دالشی ای زنده و شام کسا خشون شهر نه هم کسا خشون دین ای ما بوشمو روحانی اسم میفخری او شامرا ولی اونم کارتا و به کارتا کسا هم کارتا سیو
بله اکای ملیکا اکای 6 اکای فقط 6 اختار 6 اختار که من رقم 14 اکای پام شرونا زنده و سربلند خانه آباد بشین اکای ولجان میسن شباشجان میسن رقم‌ها گیرتگان یکم و شکای باقی تیلوبو رقم خودش داخل میتون بریم اکای عبدالرحیم او اوشلم اکای سیره 1400 و 1200 دیگه نمونا اکای مگامید 1100 و 1600 دیگه نمونا اکای فخری جون 400 دیگه نمونا اکای موژیک 3000 od نمونا بره داش شفالانگو رقم 5 رقم 5 رقم 5 شفالانگو 21 رقم 6 رقم 6 10 رقم 7 رقم 7 10 رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 12 رقم 4 رقم 4 11 21 21 شیپالانگو 10 همه گیریم 20 همه گیریم 11 همه گیریم این همه گیریم شیپالانگو برادرو مرحمت 300 روبلی برا اکرم ملیکا شیپالانگو براش در رقمی انا 5 رقمی 2 بریم اکر سیلک یک پاس 4 برا تمام گاب نیست اکر مگمه رقمی 4 بریم اکر موژیک رقمی 7 بریم اکر موژیک رقمی 7 اکر فخردین رقمی 6 3 اکر فخردین اکر تا کشه باشه جون 200 دیگه هم بریم انا اکر مگمه رقمی 4 یک گرفتای بریم تمام برد کدوم میشه او شوا بریم اکر ولجو هم آدمای درون گیرید اکر جان آدمای درون گیرید اکر ولجو رقم 6 بریم ای او میگه زنده و سربلند خانه آباد باشه توی در این معرکه مبارک شما میگه بریم ای نرخون بینون بره شیپالانگو و او زنده و سربلند باشه ای نرخون بینون شیپالانگو رقم 2 خطرناک 500 روبلی میره شیدا رقم 2 خطرناک 500 روبلی برین شیپالانگو برین خوبای برین داشی شیپالانگو گپ تمام حجبو جان کرد رقم 5 رقم 6 ای 5 شما 6 برین کاس بدون 1800 روبلی شوا داش رفتیم او اکم اگمه 4 1 1000 od میمونا اکای موژیک 2700 دیگه نمونا اکای فخری 200 دیگه که تشش میکنی که شده که فخری بریم 2 3 اوکی 500 3 2 اوکی گابنس بریم رقم 6 12 رقم 7 20 رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 این 20 هم فهمدم 20 20 20 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم میگیریم شیپالانگو 600 روبلی برا شیروی نر 600 روبلی برا میدونه شیپالانگو اکوی برادرو 600 روبلی برا شیروی نر باراش رقم انا 7 رقم 2 رقم 3 اکوی برادرو 600 روبلی برا میدرویم او شیروی نر اکجونو مینویسین شیپالانگو مینویسین 4 برا یک پاس 4 برا 4 گرفتم اکای مگامه رقم 4 گرفت اکای سیراج رقم 5 گرفتم میریم اکای سیراج رقم 5 اکای مگامه رقم 4 رقم 6 کی رقم 6 اکای فخردین نمیدونه رقم فخردین اکای فخردین 6 نمیدونی اکای فخردین رقم 6 نداره اکای پاسش بتیم
Akay Fahridin. Ne? Akay Siraj رقم 1 5 3 رقم بگیر Akay Siraj. 1 5 6 من فهم رو. Akay Siraj با 3 رقم وضو بکنی. بره دالشی. اوه. تمام بگیرش. Akay Siraj رو راه. 7 نشون داد یک بریم. Akay Siraj 1200 دوری اما 600 دیگر روی بکنی. بره دالشی. او میگه شی فلانگو او میگه گلا دا او تا کنه کفون تا کنه بره دالشی. هستی. 600 رو نمیرسه Akay Siraj 600 رو نمیرسه پس تمام رقم دو رقمش رو Akay موجی بتین Akay موجی رقمش رو میگه Akay موجی اینه درس از زنده و شی فلانگو بریم تمام Akay موجی رقمش رو گرفته کس بده 3600 او شاشه بچو زنده و سربلند و خانواده و توی در این خاندان براشه بریم درسی Akay موجی جان رقمش شی فلانگ اختر اما کم دونه Akay مگمد رقم 4 Akay مگمد 400 دیگه 1000 دوشه کجون Akay Siraj در رقم دوادی او میشیم Akay موجی 2700 دوشه بچه 2100 دیگه اونا بره 3600 کلمه او شو یا 3 4 5 Akay بهادر جان اکجون بخشمت ندیدم اکجون Akay بهادر جان شیپران نه رو رقم خولی اکجون ندارم صبر میکنه بعد یک ادام خطی شه بچه Akay بول که بختی بلکه خون شیپرانگو رقمی 1 رقم 1 12 رقم 2 20 رقم 3 20 رقم 4 11 2 تا 3 تا سوال رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 شیپرانگو 20 20 11 همه گیریم 11 همه گیریم 12 همه گیریم 20 همه مونیم 20 همه مونیم 3600 تقسیم 4 900 برا شیپرانگو 900 برا شیپرانگو وراش دان شروع رقمی انا 2 رقمی 3 رقمی 5 رقمی 6 شیپرانگو وراش دان 900 روبلی اکوی برادرو 2 3 باش اکو هیچ کنم داره شیپرانگو رقم 1 4 7 اکو او نباشه میکشون چاگی اخت اکه عبدالملک اکه عبدالرحیم مگمه رقم 4 نمیگیدی اکه مگمه نگه رقم 4 اکه موجود تو اکه مگمه اخ جواب تشه پلنگو او پاس باشه پاس بده اکه مگمه او بریم اگر بگیره کف خورمونا های جواب تشه بوتش تمام رقم 4 اکه موجود اکه موجود رقم 4 یک هفت خولی موشه پلنگو بوتش امرام رقم 1 4 خولی موشه پلنگو رقم 1 4 خول 1 7 خولی موتوی بریم رقمی 3 بریم رقم 1 3 1 7 خولی های رقم 1 7 خولی مو دواره نه سر بلا میرم می جنگیم شه پلنگو می جنگیم او شوا Akay Siraj میگه اکگی Akay Siraj رقم 1 7 خولی موشه پلنگو Akay Siraj رو اکتا میکنه شروع دار رقم 7 خولی مون آشا شو
شپلنگو رقم 7 خونیمون اکه مگامت خود 7 تا بگی اوخی اگه رقم دوباره نیست اکه مگامت 7 تا نمیگیره اکه مگامت من داشت شپلنگو اکه مگامت 7 تا بگی اوخی بگی تمام اکه مگامت جو راکت میکشه بچا راکت میکنه انا 400 دلار کجا 500 دیگه راکت من داشت من سه تقسیم تگه اکه مگامت میکنیم نه بدون سه تقسیم من داشت رقم 2000 رقم 3 میشه نشون داد رقم 3 میشه شپلنگو او شروع نام دارشی اکه موجیک 2100 دوش اکجون منت 1000 انا 2100 مینوسی 100 1200 نمونه 500 دیگه مینوس نو اگر ای بچا 2300 مینوسی 100 مینوسی 500 700 دیگه نمونه اگر اکه موجیک 700 دیگه نمونه اکه سیراش او میشیم اکه مگامت کمی هفت خیر اگر زد اکه میگیم ابراز از جوش میمونه زد از جوش میمونه این خلال مکه بانکرو میشه شپلنگو بانکرو مقصد تمام میشه برید اکه مگامت همینجا اکه مگامت همینجا مش میگه فروش شپلنگو 3800 جمع 1800 دیگه 5400 بگیرش توگریای زد میش میکنی من شپلنگو اکه مگامت همینجا بکفونموش اکه مگامت بچهای کمپی سلام علیکم شما در کجا او بیست این شده مکه جون اکه بچه کمپی جوی خوله شه بچه ها بعد میدونم یک تشتن سول میره کسی رایست دقتی بو که میره حسن دیگه اکه سیراجو ما اول ما خیلی بود میکنه شه بچه ها وراوی که تو همون قمه زدی که همش همون خیلی شه بچه ها اینجا فخری هم اکه میدونه که ما خیلی بود میکنه شه بچه ها همه تو که اکه سیراجو پوله که میزن وای همون ایسو همون خیلی اکه جون یک کسبو درستی فویش هم میگیرین اداره 25 فوش دو کسبو درست 35 فوش هم میگیرین سه کسبو دو رقم میگیرین 4 کسبو دو رقم 5 کسبو دو رقم 6 کسبو دو رقم 7 کسبو دو رقم در تو اگر ای 2700 بولو ای 2500 بولو شد بعد کم میگیریم با کار رقم میگیم کم 40% 50% میگیریم تویش برید بره شپلنگو هیچ دیگه نمیرم رقمی 3 رقمی 3 رقمی 3 20 اکه بچه سراجون اکه ستنی بین ما یک باره اکه چند ساعت قریب یک ساعت باره میکشه اکه جون پروس تا دیگه نمیشه اکه جون یک گلا چی دیگه از خود اکه جون رقمی 4 22 رقم 5 20 رقم 6 20 صد ابوی سلام علیکم شیرا پیش نکنم زنده باش اکه جون رقمی 7 22 رقم 1 20 رقم 2 خاکی خنوی 22 اینی میخوای جمعش میکنم 2700 برا شپلنگو 2700 برا بره شروع دار او وراش رقمی 7 ای 5 4 رقمی 7 هیچ کنه داره باید هر چون پاپ میکنم یا گفتی که بود یورام بگیم خاطر نمیکنید یک اگیل اکای سیرایز رقمی یک اگیل میگه میریم پاپ کن اکای سیرایز رو رقم مگه نمیشه دوم مال کسی پس گاو نیست رقمی 2 3 6 5 دوم میره شپلنگو او میگیم
Акай Сираҷон рома акаҷон партоки шитоби ман байштак удоф акаҷон пас кам партов дише бача мерем дарчи ду ҳазору шашсаду ду ҳазору ҳафтсад гуфтуми ин хат фаҳмам хайсо шуди ау мегем кас меза о шаши паланго мерем мана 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 чор нишон ду ай панҷ мерем панҷ хора ай ҳафт мерем ҳафт як чор ҳафт як чор ҳафт як чор як ду се чор панҷ шаш ҳафт ҳашт нӯҳ даҳ ёздаҳ дувоздаҳ як ду се чор панҷ шаш ҳафт ҳашт нӯҳ даҳ ёздаҳ дувоздаҳ мена шерӯна дарчи 5400 ҷамъи 2000 7400 дигар агар акай сидай зади сади то минус метавонем 2400 о шава шефа 7400 каза меза о шава мена шефаланго мекафонум акай ҳасанҷон салом алейкум хушомад акаҷон рақами 7 рақами 7 шефаланго рақами 7 10 рақами 1 рақами 1 10 рақами 4 уже зад 22 о шавака мондаи карто мана рақами 5 мери о шава акай мужика мегем акай мужик о шишава шевача о шава акай мужик ау мегем оли шефаланго рақами холи нест акай фахриҷон шевача пафто боша акаҷон рақай ташмекешеда о шава бале о шава акай мужик о шавата о шава шуно о шава тамом акай ҳасанҷон оз акай бачаи камтаи шефаланҷон холи шава дахил метавонӣ чивани шерида берем дарчи шефаланго берем дарчи ҳафтум акай фахриҷон айдими рақи тамеши шевашаҷон айдими рақи тамеши тамом акай магамаи ха тақсим ҷӯшид карто 7400 тақсимиш мекунем шефаланго тансбитон барасад о шава акаи ана сираҷ пафтои акаҷон акай абдураҳим пафтои рақами 2 акай абдураҳим акай сираҷ акай магомед ана о буди акаҷони ман 7400 тақсими 2 3700 3600 мена бинем акай сираҷ акаҷон ракета мекунем шефаланҷон ракета мекунем уҷи хеле акай 200 минус қарзои хесоб кунем акаҷони ман акай магомед 5400 тақсими 2 7400 тақсими 2 7400 тақсими 2 3700 3600 мемонад шебача акай магомед 3600 ган мемонад акай фахриддин ана 200 минус 2500 акаҷон мемонад ана 600 рубли дигар қатъи 200 дигар меравад кунем давозӣ акай мужик рақами 7 700 дошти ҷамъи 3700 700 ҷамъи 3700 4400 шебача мемонад 4000 ана 4400 4300 мемонад 500 рубл дар акай магомед дода будӣ 100 рубл давозӣ медорӣ акай магомед 100 рубл дигар давозӣ медорӣ акай магомед акай мужик 500 рубл додагӣ будад минусш мекунем акаҷон дар ин акай мемонуша ва гуфтум мемонуша 3600 минусш кунем акай магомед 500 рубл шава 500 рубл дар вара додагӣ будад як тӯфанаи бозда давасем ау акай магомед рақами 4 барои кӯ дода будад акаҷон
اوکو اکای موژیک چی میگه بو نه مونوش تمام مونوش که باشه اکای مگه 1600 خمیسه شه بچا بریم دالشی اکای فخردین رقم میشه 3500 دیگه نمونه بریم دالشی اکای موژیک رقمی 7 اکای موژیک 4300 دیگه نمونه بریم دالشی کارتون da boziyay اکای ابوبکر نسای بچای کمپیر اول بی اکای ولگ همینجا اکای ولگ رقم خودم نموشم من رفت میکنم اول میشه شفاگو اکای ولگ همینجا اکای ولگ نباشه بچای کمپیر رقم دارم بگیری ولگ رقم دارم بگیری اکای تکن چند اکای تکن شه بچا اکای ولگ رقم دارم بگیری ولگ اول بس ولگ رقم 2 اکای جو راکت میکنیم اکای ولگ راکت میکنیم اکای سیراز همینجا اکای سیراز اکای موجوجو da بازی پلاتو تو رقم 7 اخذ اکای موجوجو ما یا رقم تا تو خودتان شه بچا یا رقم 7 اخذ ما چدیم اول اکای حسن جو میدون دا شدیم میره شه پلانگو اکای موجوجو یا رقم دو شه پلان زاچ اکای سیراز پاس اگر جو ما دو اکای سیراجون شه پلان بخشیزو دو بر دستگیر کرد مکجون خای خفاش جان دا کنیست خودم رقم فهمه سیراز اکای 5 اکای پاس کرد اما اکای گل سه گیرونه برن داشی بچه پارتون اکای سیراجون پارت اکجون میکفون اکای اوج خیلی سرون مانی بریم اکا اگر نه پارتویا بچه کمپی در اکای بچه کمپی یا رقم داخل میتونه رقم داخل حسام بریم کد اما اکای سیراج اگر نه پارتویا اکای سیراجون راکت میکنه بچه اکای مگامه چند سوش پارتومود اکجون چند سوش پارتون شه پلان 3600 چند سوش پارتون اکای حسن جون میس اکای مگامه بونه چند سوش پارتون دو اکجون اکای کریم جون سلام علیکم شیرپلان خوش آمد اکجون ما ای داری دا اکای سیراجون راکت میکنه شیرپلان هم اختش داد اکجون ما همه اکای سیراج 30 سکند دیگه جدال میکنه نه پارتا کارتوش پاس میکنه برای کی دو بر دستگیر شد نشه اکجون مقصد کارتای کازینو مونو شو اکجون نو خفاگیش داد در اکونت شیرپلانگو خفاش داد در اکونت میریم اکای سیراجون شیرپلان اومدی باید دو بیت تا با میجنگ شیرپلان ما دا ممکنه اکجون همین روز همین 2 سال بود چیست پابراس که صدرون لا پارتی چیست پابراس باید خدم دستگیر کرد اکای خیلی نمیشه شیرپلان جون میریم بخش اکای سیراجون رقم تا میتونه میره اکجون ما اکای حسن همینجا اکای ای بچه کمپی رقم من میتونم اکای سیراجون اوخلا اکای کمبرام 2 سال مینوس میشه اکجون قطعا 400 میشه اکجون خیلی فکر کایسا اکجون ما بخشیش اکای حسن رقم 5 میگه رقم یکا اکای موجوجون بپارتو تمام اکای سیراجون اکای تکاشون مثل شیپالانگوز مثل اکای میگم پلان میپارتون اکای حسن یک منطقه هم اکای پارتو میتونم اکای سیراجون بخدو هم مانی میخاله میکنه شیپالان گزارون تشوان گزارون بعد تشوان گزارون بعد تشوان گزارون همو خیلی کلام خیلی اکو میشه شیپالانگو گزارون با وایش میکنه شیپالان شتوبی بازیمون چه نیست اکجونو اکای بچه کمپیل میسین بچه کمپیل میسین اکای حسنیو بکنم پلان پارتو داخل میتون 5 اخیر جنگ اکای انا بچه کمپیل اگر نه پارتویا اول اکجونو خیلی خیلی میشه شیپالانگو مقصد کازینو ما نیست اکجونو اکای سیراجون اما اومد اکای با می رقمات هم بگیریم میتونم اکجون شیپالان بخشیش اکای بچه کمپیل یا رقم بگی مینوس کنیم من گذارنده ما دارم گاب نیست دو رقم دورا اکل مینوس میکنه اکای موژیک 4000 ساعت دیگه دونه همین 12000 نظر پاس میکنه شیپالانگو اکی خیلی نمیشه شیپالانگو رقم 5 بازی باید چست نشه شیپالانگو رقم 5 21 اکای موژیک رقم 6 21 رقم 7 10 اکای بچه کمپیول بیام پاس رقم بگیریم تو خیلی رقم 1 پیش اکای حسن یا رقم بود میتونی رقم در اکای حسن نشه رقم 1 21 رقم 2 21
رقم 3 20 همون 20 رقم 4 20 21 21 اینم بگیریم 21 200 روبلی برای شیف پلنگو 200 روبلی برای پنجاک برای 200 پنجاک توش برای شیف پلنگو 200 روبلی برای شکجونو بریم شیف پلنگو برای شیف رقم 7 3 4 خلاه 4 برای اکه مگمی رقم 4 2000 تومان روی اکه مگمی جون بریم دارشی رقم 4 رقم 7 اکه موجیک رقم 7 موجیک رقم 7 رقم 4 اکه فخرین بگیرش اکه فخرین بچه کمپی جون یک میبیم اکه که نداره میتونشه بچه جون گاب نیست اکه فخرین شیر پلان رقم 7 سر بدور اکه فخرین نداره اکه بچه کمپی میده اکاجونو شیر پلنگو همین دیدست که همین رقم ها در اکاجونو صفحه در بوزی های اوخی چی خیلی باید 5 داشته در برای بتون 5 خیلیش در برای اکاجونو اکه فخرین رقم 3 شیر پلنگو سویبوش نگیرم با میتون موخی ها در رقم سویبوش در دست کنم چی خیلی ما بگیم در شما بتون شیروی نه بریم دارشی 5 نشان در 6 میریم او میگه شیر پلنگو در اکاجونو صفحه التیموت افیرا پیش 18 صبر میکنیم شیر پلنگو صبر میکنیم ای صبر میگن ای اوتالا حوالا میشه چه خیلی بشه کنم تاریخ کارچیگا دروغ گفتی اکه حسن جو همه رقمو دروغ باشه باشه جو صبر میکنیم وقتی نیست در چی بمون اکه انا حسن جو شیر پلنگ او میگم اکه حسن جو ما اکه حسن جو او میگیم تمام گپ تمام میگیم زنده باشه شروع نه 6 کنه شیر پلنگو 1200 رو خدمت بزن او شروع نه اکه مگمی 1400 دیگه اون 2000 تلوی کردم اکه موجی رقمی 7 4100 و 3900 دیگه میمونه اکه فخردین رقمی انا 3 اکه فخردین رقمی 3 600 و 400 دیگه انا 400 دیگه میمونه ولی داش همه دا بول بولا رقمی 6 1200 رو او شیر پلنگو گلا دا او تا کفون کفون اسک او رقمی 6 دا ای نار تو مینم رقمی 7 20 رقم 1 او 21 رقم 2 شیر پلنگو او 11 رقم 3 او 32 رقم 4 20 رقم 5 شیر پلنگو رقم 5 کیای 31 نکی رقم 3 زد و 32 اوش تمامی و رقم 4 اکه فخرینجو رقم 6 رقم 4 اکه فخرینجو اوش شاشه بچه میریم دارشی شروع نه میریم دارشی زنده باشه شیر پلنگو زنده و سربالا باشه اکه سیراجون خلیج کنیم شیر پلنگ اکه سیراجون در اکه سرکش خلیج کنیم شیر پلنگ خیلی درس خلیج کنیم میریم شیر پلنگو اکه مگمی 1300 دیگه نمونه اکه فخردین انا 1600 میشه 1400 دیگه نمونه که جون 1200 اکه موجیک 3800 دیگه نمونه اکه ولگ 200 رو دیگه نمونه بره دارشی اکه سیرایس همجا اکه سیرایس نستای اکه سیرایس نیست اکه حسن رقم 5 جمعی تمود اکه حسن رقم 5 اخیر دکه جون اکه حسن جون راکت هم میکنیم اکه حسن همجا اکه حسن یا پول پارتو پیستی مو پولش پارتو اکه سیرایس اکه سیرایس پول پارتو اوخی اکه جون جوش اکه سیرایس اومد یک 5 اخیر دکه جون میمونه تا 800 رو دیگه اونو دوباره روی نخرگی تو آب دوشه اکه اطلاف نیم کنال اوش چوا میرم رقمی 4 رقمی 4 22 رقم 5 10
رقمی 6 20 او رقمی 7 20 رقمی 1 شی پلنگو 10 رقمی 2 20 رقمی 3 22 اکوی ورادرو مرحمت سیسادرولی ورم جنگیم شی پلنگو شیروی نر ورم جنگیم اکجانو انا ورشت رقمی 4 رقمی 3 اکوی ورادرو اکای سیراز رقمی 1 5 اکای سیراز رقمی 1 5 میری شی پلنگو اکوی ورادرو شی پلنگو 2 7 6 اکای فخردین رقمی 6 بریم رقم دیکی اکای ولگ اکای موژیک 7 شمه دورین اکای موژیک رقمی 7 شمه دورون اکای موژیک رقمی 7 برای پاس رقمی 2 برای پاس شی پلنگو رقمی 2 برای پاس شیرو نه اکای موژیک همینجا اکای موژیک رقمی 2 برای بچه کمپی رقمی 2 بچه کمپی رقمی 2 اخیدت بریم دارشی دواره تو خاکرون دواره انا چند نشون دو 4 نشانه از پای میریم شی پلنگو او میگن شیروی نر هم اختصاق شون شی بچه ها زنده و سربلند باشین توی ببورک شما انا ها میگن شیروی نر زنده و سربلند باشین خانه آباد باشین اکای موژیک پانسا میرین تو ها اکای موژیک جواب تا اکای موژیک همینجا یه بچه ها رقم تگیر تیر خدیست میرین دارشی چون نشانه اکای پای میره شیروی نر اکای مگامید همینجا اکای مگامید اکای موژیک شی پلنگو همینجا نکجانو میرین دارشی اکای مگامید همینجا شی بچه اکای سیراز 800 800 200 دیگر نمونه کجون اکای فخرینجون انا 1400 200 دیگر نمونه اکای موژیک رقمی 7 داور داره 3500 دیگر نمونه اکای بچه کمپی چند سوی کلابدی 600 دیگر کلابدی رفتیدن بچه کمپی 600 بچه کمپی چند سوی کلابدی بچه اکای موژیک وارش رقمی 7 داور درو واردگیم 600 داور 300 روبلا 300 دیگر نمونه اکای بچه کمپی 300 دیگر نمونه اکای موژیک رقم داور درو واردگیم رقمی 300 برای 300 روبلا رقم 5 کس 1800 روبلا شو رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 او 31 رقم 4 او 20 شی پلنگو بور رقم 3 اکای فخرینجون اوش شام میمونه رقم 4 میگن کی پول پارتا شی بچه ها میگن کی پول پارتو پسر ای تینکوف کی پول پارتا میگن شی پلنگو او میگن شیروی نه اکای مگامید ورش نبود رقم 4 رقم چند وقت بود 4 و 3 ورش نگه بود داواره درو مدار رقم 3 زالت رقم 3 ورش زال شی پلنگو در کجای نخجون ای فیلم برای من حیران میشم خود شما میرسیم بوده تماشا کنید دام میگه کیف میگه شی پلنگو کیف میره رقم 3 رقم 4 میشه بچو اکای فقط اوش شاشه نه اوش شما شاید تینجی باشه بخیر نکنه تینجی باشه بخیره گلام تینجی باشه برید اکای مگامید جون 1300 شکر جون انا 1200 دیگر نمونه اکای فقدی 1100 شد 2900 میشه 1800 جمع 1100 2900 شه باشه مثلا 2700 دیگر اکای موژیک 3500 شد 3300 3400 دیگر نمونه اکای ولگ 100 دیگر نمونه اکای سیرای او میشی
بریم. او میگم رقمی 4. رقمی 4 10 موندم. رقم 5 اکه حسن جان اومد 11. رقم 6 12. رقم 7 20. رقم 1 10. رقم 2 او من بلاگ 22. رقم 3 10. 10 کی volkan. اکه vol şey بچه oş çağa tuğri. O şagı mem رقمی انا 3 او şey falango zinda باشین. شعرهای نر زنده و سربلند باشه خانواده باشه ای مرد امیدم تا توانین دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید هم مکسق شما شعرهای نرو هم مکسق شما دین زنده باشه شفرنگو زنده و سربلند باشه میرم جنگیم کوچیگم بشه جنگیم شعرهای نر جنگیم ای مرد گل در بالای افخامه شیطلنگو افخامه تک او ما با شما فخر نرنده زنده باشین اکل سیراج حرکت میکنه بچه ها اکل سیراج حرکت میکنه با فیلم اوش دیگه او اکل سیراج حرکت میکنه بچه ها دوامت موزیرا نره داشتی اکل مگمید 1100 دیگر نمونه ای او اکل فخردین 2700 2500 دیگر نمونه اکل موژیک 3300 دیگر نمونه اکل ولک 1600 دیگر نمونه اکل سیراج اکل شونجا خوش اومدی اکل سیراج حرکت میکنه اکل سیراج حرکت میکنه موزه دوامت شه فلان او میگن شنونا اکل سیراجون کجا شد کجون اکل سیراج کجا شه فلان نه شما در اکل 5 المت خاموش المت شه فلانگو اکل سیراجون شه فلان کجا شد کجون همین خمه که اوز اکل اخوانجو رقم میتون اکل بچه کمبی رقم کنیتون من اسم یک گنود نیستای اکل سیراجون بخشن تاشکن سکزه که پس میکنه کجون بریم بچه کمپیر همجایی او بچه کمپیر رقم یک اخیر 300 200 دیگر نمونه میریم دارشی اکای حسن همجا اکای حسن همجایی او رقم 5 اخیر 200 دیگر نمونه میریم شه پلنگو همتون برد باری میریم رقم 3 سی رقم 4 10 رقم 5 11 رقم 6 او 22 رقم 7 11 رقم 1 22 رقم 2 20 شه پلنگو بو رقم 3 که فخنا و شانگه میرم رقم 4 ای او میگن شه پلنگو او میگن گلا دا او تا کردن میکروفون ها سر کردن میره دال شیرو نه میره دال شی زنده و سربلند خانواده باشه زنده باشه او میگن شیرو نه او میگن هم اکسق شما دین تا توانین دوستان رو گم نکنید اکه فقط اوش چاشه بچه رقم 13 رقم 4 بریم این نر کامینو اکه مگمی 1000 او میمونه اکه فقط جون 2900 میمونه
Акаи мужик 3200 дигар нумуна. Акаи волк 500 дигар нумуна. Акаи бачаи компьютер 100 дигар нумуна. Акаи ҳасан 100 рубли дигар нумуна. Мерем дарчи. Акаи ҳасан рақами 5 яхта ҳо рақами 5 яхта дидим худ рафта сар. Рақами 4. Рақами 4 11. Рақами 5 10. Рақами 6 21. Рақами 7 11. Рақами 1 бачаи компьютер рақами 1 12. Рақами 2 10. Рақами 3 11. Шей паланго бур рақами 6 чи 21 хати. 21 11 11 10 тоғри. О шавин ака баш 21 зад мема рақами ана 7 правильно. Бери о шава. Ау мегем шеруи на ҳама киса хушон шей паланго. Ҳама киса хушомаде гула да о та кане ка фонкафона сар кане шеруи на. Гула да о та кане ка фонкафона сар кане. Ака фахри шей бача оши чава. Ака фахри шей на оши чава. Гула да о мота кане бо ка фонкафона сар кане. Берин дарши. На комин шей паланго на комин бара. Берин шеруи на зинда у сар паланго шей рақами 7 берин шей бачо. Шах зада рақами 7 мерин. Акай Магомедҷон 900 дигар нумуна, акай Фахринҷон 2900 3400 дигар нумуна, 3300 дигар нумуна, акай Мужик ана 3100 дигар нумуна, акай Волк ана рақами 2. Акай Волк рақами 2 400 дигар нумуна. Бачаи компьютер ол мешин, Ҳасан акай Ҳасанҷон ол мешин. Берин шей паланго ай рақами 7. Рақами 7 22. Рақами 1 21. Рақами 2 21. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 20. Рақами 6 21. Ҳеона шована. Бур рақами 7. Акаба 22 зад. Берем рақами 1 7 кияй. Акай Мужик. Ош шас акай Мужикҷон. Шепара ош болсун. Мерен шерунар дарси болши меши. Бачаи компьютер акай Ҳасан пафторин. Бачаи компьютер акай Ҳасан пафторин. Мерен дарси. Ау шей паланго. Бачаи компьютер акай Ҳасан пафторин шерунар. Зинда бошед шей паланго. Зинда ва саломат бошед. Мерен шерунар. Акой пафтор. Бачаи компьютер акай 7 рақами 1 мерен. Акай фақат ош шава. Акай Ҳасан бачаи компьютер пафторин. Акай Ҳасан бачаи компьютер. Шей паланго пафторин. Ау мерен дарши. Акай Магомед 800 дигар нумуна. Акай Фахриддин 3100 дигар нумуна. Акай Мужик 3500 дигар нумуна. 3600 дигар нумуна. Акай Волк 300 дигар нумуна. Бачаи компьютер акай Ҳасан ҳо. Акай Ҳасанҷон ракета мекунем. Акай бачаи компьютер ракета мекунем шей паланго. Акаҷон ракета мекунем шеруи на ракетача мекунем шей паланго. Ау мерен шеруи на зинда ва сарболанд бошед шей паланго. Ракета мекунем шеруи на. Акаҷон ракета мекунем шей паланго. Дутама бачаи компьютер пул дама бачаи компьютер омад. Тонтака. Ё чира тонтим акаҷон. Бачаи компьютер 100 рубли дигар нумуна. Акай Ҳасан ош дегем акай Ҳасан. Мерен шей паланго ҷавоб метен шеруи на даракон сатха. Акай Ҳасан пафтор бошед ракета мекунем. Акай Ҳасан мақсад ракета сум намепартем шей паланг сум хом мекунем. Мерен дарши. Акай Ҳасан я худ бурем дашва
اکای رقمگیر اگه کسی سرشه پرانگو رقم یک 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 21 رقم 5 21 رقم 6 21 رقم 7 21 اونا شو بود 21 21 21 21 şey palango du sadrubli vara şey palango du sadrubli vara ve durayım mere davşi mere vara du sadrubli şey palango vara şey rakami ana 4 5 6 7 4 21 21 21 4 5 6 7 اکه فخری رقم 3 درو واردای اکه وگ رقم 2 درو واردای بچه کمپی رقم 1 درو واردای بریم اکاجونو رقم تا میکنیم بچه کمپی 100 درو دیگه رقم تا میکنیم بریم رقم 5 اکه شونجو هم درو اکه شونجو هول میسه رقم خولش رقم تو بجان یا رقم تو بجان اکه حسن تو تا او چه تو جا نداری ساشه بچو اکه حسن همجا اکه حسن بریم دالشی ای زنده ورش شیرنا بریم او مگین شی پلانگو او مگین اکه از انجام کنم دو پرا میپرم سکجون دو پرا میپرم سکجون اکه دو میپاس نمیشه شی باشه اگر پری دکجون زازا پاس میکنم بریم دالشی اگه اون کس زیاد داره بجانگه او اکه مگه او مگین چون نشون داره اصلا پرا میشه نه اکه فخردین جون 2900 دیگر نمونه اکای رقم ده اکای وولگ 100 روبل دیگر نمونه بچه های کمپیر 100 دیگر اکای تا بچه های کمپیر بخدا چون هنوز شی پالانگو با برم رفتم نشده سشیره نه اکای بچه های کمپیر جوشی شه بچه اکادون همون شما hem puliniçka şurada çişler kadın bu karşı pardon bu parti mikrofonu şu kadın o parti mikrofonu şey palango hem yer duruşu hem yapıp kabineki bu karşı parti bu kafon mi pardon akadın ne meşe şey palango vara akadın mi parti mikrofonu ne bu şey başka kami pas mi şey palango ben yani kazıda meteme girmeye gireşa akı bozi prazda bana bozi mana şarkıdan bir de onu akuya kume girmeyi Что кайф, алон нашин шей палангу дар акадон утақа. Эй нартон мишери нартон бинун. Бачаи кампир ба 100 дурда акадон ракетаки музей давом тин шей палан. Мерим. Мерим ай рақами 5. Рақами 5. 10. Рақами 6. 22. Рақами 7. 20. اومدم رقم 1 12 رقم 2 10 رقم 3 21 رقم 4 21 şey parango bu رقم 6 o şarkı var sizler akaya farklı yok o şu pas ne kadar mı başlar mere şey parango pulu doma bak şunu şu au megin Da bozi praso akay bachai kampir pas mekiyo pafse bachai kampir. Au mege merim. Akay hasanjo raket ha mekeshe parango. O şavaka fahmidin. Akay hasanjo raket ha mekeshe acha bachai kampir raket ha mekeshe. Zinda o şöyle nar zinda o şey. Mene darşi. Şarjda rakami hafmen şöyle nar. Hazır بود. اکه فقط hazır بود. اکه مگمید. 700 دیگر نمونه اکه فخردین 2900 2000 انا 3700 دیگر نمونه انا
Akay mujik 3600 3500 دیگر نمونه. Akay vog او بچه کمپیر پافتوری بچه کمپیر akay حسن پافتورین شیر پلنگو رقم 5 مخوله شیر نه رقم 5 مخوله akay pomo rakata kun akay pomo بچه کمپیر پافتوری akay pomo rakata میکنیم akay mujik de همینجا آواز کنه برو ما akay mujik گویا بخاطر گیمرایش نه بچه kanka آواز برو kakadion dodum normal akay Roma rakata میکنیم tamam بچه کمپیر نمیگیره بچه کمپیر همینجا ای akay شونجون رقم kakadion akay شونجون نستان بچه akay شونجون رقم یک میگیری akay شونجون رقم یک میگیری akay baxa boymat خوشون kakadion هول kakadion akay شونجون رقم یک میگیری şey falan فیروت ما پیش کنین نه ne boşa gani akay baxa raketa kakadion akay baxa boymat o raketa mikir raqam یک اخده akay baxa boymat o raqam یک giri tu akay baxa da akay baxa do şey palango akay baxa raketa mikrin akay baxa akay Roma raketa mikir şey palango iltimoz bo vrema tesis raketa gani boziyo ondan ma maşa da rakadion satsa bu da vrema bozi bu da baxtı şey palango raketa mikrin şey palango akay baxa akay Roma raketa mikrin şey ne akay şonjo 5 numara akay baxa akay Roma raketa mikrin rakbi mana oxi do numara akay magamejon دو رفت هازی دو خالیش هم تو şey palango دو رفت o şey palango دو رفت akadyono بنویسه دو رفت آمد دو صداقه akay baxa دو سال دیگر اونها ben dalşi bu ki part akay Roma akadyono iltimoz bu tesis که şey palango در akadyono sat خشیرو نه چویز بخاطرش سیس چیدیم şey palango 400 ama ses az geldi onu. Akadyon tesis bunu hepsem konuda yam komentarya o bara. Böyle rakam haf. Da. Rakam yak. 20. Rakam 2. Da. Eyüz da. Rakam 3. 21. Rakam 4. 12. Rakam 5. 20. Ona şu bara. Rakam 6. Rakam 6. 21. Sen اونتا 10 20 11 21 şey palango سه روبلی varا akoy varadro marhama şey palango varا میدونید 300 روبلی akoy varadro marhama 300 روبلی akay magamet میدونید که انا varا şey رقمی 4 رقمی 6 سه رقمی 6 akay magamet رقمی 4 akay mujik 7 میدونید بریم akay mujik رقمی 7 دو دوباره پاس şey palango magaramay maminusku وای جام نیست میره şey palango رقم 1 2 5 دوباره خولیا şey palango tak pas şoyun dura bigi دو کیای دو akay şoyun رقم 2 akay şoyuncu raketa mekin دوباره رقم 2 اخده میره dalşi tak pas orada 5 کیای 5
Akay Roma pas yak jon. Şepalango yak panç xoli monde say şepalango çandır bul. Akay şoyunjon 300 rubl akajon 300 rubli vara 300 rubli. Merim yak ne karochi dün sen şoda rakam ço merim. Au şepalango raket amekenim raket amekenim. Ey me davon şepalango bozra me davone. Hamid akay volka don bud volk bira pas kardı. Au şepalango zinda و سربلند باشه. او حمزه جورابی زوده خشای شیپلند. سازو خوب راجون سلامتی و سوس تینجا مانا. کار برو تینجا مچوچا. Mene dalşi şeröner mene dalşi. Arasam çol mene çol pray. Yak panç kolayım şaş kaf düz sey. Çok hadi brajon salamati o soza xonagi o padar moda va tinja brad yak düz sey çol panç şaş. زنده باشه پلنگ زنده باشی چوکا دیگه کارو چی مچوچا اکی مگمی دخخه می اکی ما هفت چورا یو دامینوس میکنم گاب نیست اکی موجیک 7000 شد 2900 دیگه میمونه اکی شوین اکی دو اوشدیم شیگری خدا براجون کارو سوس اینجا میشه مایده جیمده سین برم اکی چو الشه من گروزاش من گذاشت اکل شدود چند میتونه جمله شپلنگو رقم 4 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 اکل شو رقم دکل شوین او 31 رقم 2 خب کنه او رقم 2200 رو بلوشم رقم 3 مونده کارتو من ها شیک براجو حافظه جدا بگذار شیک باشه نون تلا گیرم در نون یافتیتا انا شیک برات کورو سو استینی مایدا جنبیده سنشری نه خدا سوزی کورو خیلی سوزا سلامتی و سوزا اخی نافریدم اکای علیشه چانس فریدی tamam zindar şaka çocuğum akay alışe şansı fırdı şey açan ama kısa şun şeyler var merin akay çocuğum o mesela rakam koyuşa rakam şey açan rakam şahsi ya kadar demek ki kana girişi falan çok ne merin darşı akay bol pul doma yatta şey akay alışe çocuğum yatta şey fırdı yakacağım ben fahmı yapta مخالف شو بنفس كلام ما شيء فلان بخشيدا كجون اكاي مگامي انا 600 دیگه اونا اکای فخردین 3500 دیگه اونا اکای موژیک 2900 2800 دیگه اونا اکای ولک 300 دیگه اونا اکای بخیر بویماتو او اومشین اکای پوما 200 دیگه اونا میرن دال شیشه پلنگو اکای شوین 1200 دست رقمی 3 22 رقمی 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 10 قابلت باجون رقم 1 زنده باش بخدا 20 رقم 2 22 شپلنگو با والاش 300 روبلی اکوی مردم بوم جنگی در بالای 300 روبلا زنده باش حمزه جان جورابک زاده شیر نر بخدو گنده حرمت بکن بچه‌ها شپلنگو والاش رقمی انا 3 و رقمی 2 سه نشون رقمی 4 بریم اکای مگامی رقمی 4 اکای موژیک رقمی 7 میرن دالشی اکای فخردین رقمی 6 میرن دالشی اکای شوهین رقمی 5 دوام دور اکای پروما رقم دوام دور اکای روما رقمی 1 5 پلنگو 1 5 خالی مونسای یک با دیوارا باشه اکای بخجو راکت هم بکنه اوش اکای بخجو راکت کلام بکنه بچه‌ها قاب نیست میرن دالشی شپلنگو 1 5 خالی مون اکای شوهین رقم 5 میگیر اکای شوهین
акай магаме рақами 1. акай магаме рақами 1 5 холӣ монд. Шоҳин 5. акай шоҳин рақами 5. ау мегем шепалангон рақами 4 мерем. ҳамада бурдборӣ шепалангон, ҳамада бурдборӣ. зиндаву сарбаланд бошен. Мерем далши. ҳама каса хуш омадем. то тавонед дӯстонро гум накунед. дӯстони ҳамчун Ҳамза Ҷурабекзодаро гум накунед. шери нара ҳамза Ҷурабекзода мидонед ки бача. берем далши. се тақсимаш мекунед. гутакаи ана магамед мон. мерем рақами 4. ау зинда бош акай магамед. зинда бош сарбаланд бошӣ. мерем далши. акай магамед омешакаҷон ана акаи мужик 2500 дигар намуна. акаи Фахриддин 3200 дигар намуна. ана акаи Шоҳин 1200 дошт шебача. акаи Шоҳин 900 дигар намуна. ҳаматона бурдборӣ барор 1800 рубл оша коме мезанам шебачаҳо. мерем рақами 4. рақами 4. ау 31. рақами 5 20. рақами 6 10. рақами 7 22. рақами 1 20. рақами 2 22. рақами 3 хоки хунук 10 20. бу рақами 4 акай магагамед ошишон шебаша. мерем рақами 5. ау мегем шепаланго. ау мегем бачаҳои сабшуния ки удалид мекуна. ҳамза Ҷурабекзода сабшуния ти хеле удалид кардӣ. ҳамза Ҷурабекзода сабшуния ти удалид кардӣ. оша бале. акай баха пулма. гап нест. гап тамом. акай магамед гап тамом. ана як гапи дигар. ман гуфтум ягон касига удалид мекунад ба мардум бисёр мехоҳад шесайда. значит худошон удалид мекунад. мерем далши. то тавонед дӯстонро гум накунед. акаи магамед 800 рақид кимону 700 дигар мемуна. акаи Фахриддин 3000 од мемуна. акаи мужик 3400 дигар мемуна. акаи Волк 200 дигар мемуна. акаи баха омешем. акаи Рома ана 100 дигар мемуна. мерем далши. мерем шефаланго дод гирифтан накунед. рақами 5. рақами 5 21. ирӯз 4 хушрӯ баромадкардагиҳои ҷавон дорад. рақами 6. рақами 6 10. рақами 7 11. рақами 1 11. рақами 2 11. рақами 3 10. рақами 4 хоки хунук 5 21 21 10 11 11 11. ошам рақами 50. мерем рақами 6. акаи Рома ошишон шебача. акаи Саадмурод 3 карор. 3 карор. ҳана акаи Саадмурод механа ба худо мефаҳмам ки 3 карор буд. значит 3 карор рақами 4 мерем шебачаҳо. ошава. блин ба худо чӯ хашед. ма 10 гуфтесам. берем далши. мақсади барои хирсандии шумо буда ман гуфтум шумо хирсанд шед. акаи чиста барои хирсанд. акаи Суадмурод шепаланд хуш омадӣ ака. ҳамин хандон акаи Суадмурод набудам инҷоё не. акаи Суадмуродҷон хуш омадӣ шебача. ба худо ми акаи Суадмурод ба хандид ман гуфтум ки ҷои хато кардагем гуфтум. ӯ акаи халӣ механда барои халӣ коро. чиста барои хушҳолии шумо. акаи магамед 600 дигар мемуна.
Akay Fahri 3400 دیگه اونا. Akay Mujik 3200 دیگه اونا. Akay Volk 100 دیگه اونا. Akay Bakham Boymat همینجا Akay Bakham Boymat. Akay Berujan سلام علیکم خوش اومدی. Akay Roma انا 100 بدی 600 دیگه اونا. Bakham Boymat همینجا نباشه Akay شاهین دمتون. ها اگر Akay Bakham Boymat تو اومداش درگام کسبت نشه بچا گپ نیست. ما اومد با میگیم تا. Akay شاهین رقم کم گیری. Akay Berujan خوشون شه بچا. Akay شاهین رقم کم گیری Akay جان. Akay شاهین نگیری درگام کسبت نمیتون. Akay رو مجاز ادامه بیرون دمتیم. مجموعات تش. بگی. Akay شاهین رقم 1 900 دیگه اونا. Akay Mujigjon و گیری تان مثلا هم آدم میگه رقم تن فرو پرش دام میگه خیلی کاش کدام میگه رقم 4 22. Akay سوالموجان دا اوج شب نمیشه تشه بچا رقم 5. Akay Berujan بنویسیم 20 رقم 6 22. رقم 7 Akay Berujan دا اوج شب نمیشه 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 گاب مثلا کجا 20 بعد یعنی Akay سوالمو بدونه Akay سوالمو داده درخت شه بچا شپانو 22 جدا به 22 شروع نه نمیخندیم وارا میدونم که هیو او مگه شپانگو زنده باشه شروع در زنده باشه میرم اکوی وارادرو شپانگو اکاجونو وارا شهر رقمی انا شش رقمی چور نشون در پا میریم اگر نه گاب نیست Akay روما رقم 5 میریم دالشی Akay Mujik رقم 7 میریم دالشی سپاس دادا Akay Berusia بگیریم بود Akay Berusia بگیریم بود 3 2 1 شپانگو شاهین 2 3 Akay Beruz Akay شاهین رقم 2 Akay Berujan رقم میکنه بچو رقم 1 خولیمون Akay مگامی رقم 1 Akay مگامی رقم 1 میریم دالشی Akay مگامی رقم 1 اختشه بچا پا میریم Akay Mujigjon رقم 1 Akay مگامی گیریم تشه بچا جون همراه گیریم همراه دوست ای دوست بیا که همدار شب میگه میریم Akay Berujan میشه شه بچا ولی میستی میریم دالشی Akay Berujan بالا میگو بچا یک کم گذاشتک انا با کم بالا گذاشت نه پول بالاش نکنیم نه پول باشه بچا جون میریم دالشی من نمیدونم اکنون در اکانت این پریچه در شما اگه شده که پار بکشو من پارتون او این خیلی نمیشه شه بچا شیروی نه در اکنون سفتا اکنون با خجا که میسیم شه بچا با اوشی در شیری نه Akay Beruz کدوم Akay Pogroma 300 دیگه نمونا Akay Mujik Akay Mujik 3200 دیگه نمونا انا رقم میده Akay شاهین 500 دیگه نمونا Akay Bakham Akay Beruz اوش دیم Akay مگامی 300 دیگه نمونا و Akay بخجو خویا کما گفتو که مقصد تو پول طرف پارتا که من مقصد برای دل نشکنم گفتا بریم Akay Marjan خوشون شه بچا و 1800 او شارقای 5 دا اوخا کجا من نمیشه که همه شما جات کبیشم کای شما بانک من پول میپارته شه پلانگو اکو بوزی میکنم و رقم 6 21 رقم 7 بخشش دا کجا نمیشه پلانگو 20 دار تومینو رقم 1 کی گیت به مخه 23 رقم 2 21 رقم 3 21 رقم 4 او میون شکاست میرم رقم 5 3 تا دا زنده باشه که مگامد اوش چارچور احساس بودم چون خیلی دوارم بود چون ایروز برامداش سوز داشته بچه بریم دارچه اکای معروجان خوشحال شه بچه یک پاس بشه اکایی باید بچه اکای بهروز همینجا اکای بهروز اکای مگامد چند سوشه نکته که بچه جون بخون بسان دارم که چند سوشه اکای بهروز اکای گیری
بریم داشت رقم 5 من گره دستای بوش خیلی زبران هم بتون یا اکای سوالمو تمام اکای سوالمو اگر خیلی یکم odam خیلی دوده اکای سوالمو جون اکای اگر خیلی اکای تبکرین بریم داشتی اکای مگامی چند سوشا هزار شا گاب نیست بریم داشتی اکای بخجو اکای میسه شه باشه جون یک منود اکای مگامی رقم 4 300 داشتی 800 1800 ده 1100 ده 1000 میمونه 1000 شرکت میکنه جون bu نه شرکت میکنه جون اکای فخری رقم 6 رقم 2 اکای 3100 دانه 3200 دیگه نمونه میره دالشی اکای موژیک رقم 7 یا رقم درا اکای موژیک 2900 میخوام 2900 نمونه اکای مگامی 900 دیگه نمونه میره دالشی اکای فوق رقم 2 او ماشین میریم بعد یک کنوز کارتون بو خولی میشه زیگان شین اکای انا iki رقم 1 اکای شوی پاس اکای سوال مرود رقم 1 شانس پاس شد اکای سوال مرود 400 دیگه نمونه میریم دالشی اکای روما رقم 5 200 دیگه نمونه میریم دالشی 1 2 3 4 5 6 7 همه تو بود ولی شپالانگو میریم دالشی boş biraz نوی میریم همین روز هم پولوی مردم این اکای مگامه دیگه باشه آروم باش تو در جال کنیز اوه میریم رقم ها 5 رقم 5 31 o شوا اپلمک اپارتمان میریم دالشی رقم 6 10 رقم 7 21 رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 bu رقم 5 o شاشه پلان میریم رقم 6 او میگن رقم مگامه در پولش اپارتمان هزار دیگه شا رقم مگامه هزار رفت بگی او شیشا میریم رقم 6 نه او درکی پاس کن دو پافتو دو پافتو شه پلانگو دو پافتو چه ما پاس میکنم دو پافتو وش راکت میکنه انا وجون راکت میکنه باشا میره دالشی زنده باشین این بهو زمان زالکو این اکا پول گذاشت نه پول گذاشت اوش شوا کوبین گذاشت نگذاشت اکا ما بگذارم نمیگذاره او بیاگو کم بودی میریم ببین بیل اکا گذاشت 5006 میره شوا چو زنده باشه شروع نه زنده و سربلند خانوما بشین توی در این خانه مبارک کنیم میریم اکای انامگامی 900 800 دیگه اونا اکای فخردین 3000 عقد میمونا اکای مگامی اکای موژیک 2800 دیگه میمونا اکای ولگ شانس پارتی اکای ولگ 300 پارتی 200 دیگه میمونا اکای سوادمو 300 دیگه میمونا اکای روپوما 200 کارت زد اکای 800 رو دیگه میمونا تو 700 رو دیگه بره دال شرپلانگو همتون دا بود او من بلاگ بایا بچو لنگ مونه رقم 6 22 اکای شو خود 500 رو بخجون رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 12 اکا ای موژیک هزار دو باید کردی بریم رقم 4 21 رقم 5 20 هزار چی هست
ol bego давай что не شه بچا حضوری با یعنی ol bego akay mujik فهمیدم فهمید بی دادون 100 دادون 800 دادون 500 ها 2500 داشت دوامش کردون 3400 3500 دیگه شاید حساب بخجو اینا دوامش کردگی شه falan میره دارشی دواره زده بودیم میریم 22 800 داخل دایسمı هزار شو داخلی bak mujik 22 neyse دیگه şey falan go vur rakami şaş o şamage me rakami haf o 20 o şaş şey falan me rakami haf daba şayı bakacağım hiç ben daha bu ana hazır dost tu hamura mege hazır kilo tu da konuşma bak çünkü ne bütün da konu ama pura gutami rakami çok da gel o şey rakami şaş o şamage me rakami haf hamura mege نه تموشه پلنگو زنده و سربالا موشه شده نه تا اون دوستا رو گونه کنید هر کی ما رو یاد از اون برخوردار بود انا هست چور شنگ زد کمی حرف بریم اکایی فخردین شی پلنگ آش بولسون شده نه بریم اکایی مگمی 700 دیگه اونا شه بچه اکایی فخردین 3400 دیگه اونا اکای موجیک 2800 2700 دیگه اونا اکای ولک انا 100 دیگه اونا اکای سوادمرو 200 دیگه اونا اکای پوما 600 دیگه اونا بره دالشی رقمش انا ها بلا جد بیو رقمی هاف 11 رقمی 1 22 رقمی 2 او 12 رقمی 3 11 20 رقمی 4 بلا داو تا کنیم 20 برو واردیم رقمی 5 شی پلنگو رقمی 5 20 رقمی 6 20 شی پلنگو bu رقمی 1 akaba 20 o şa akay suad murajon şey falan zoyon demiş akay suad murajon zoyon demiş şey falan zoyon demiş au megen şerona au megen هم اکسخ شده بچه هم اکسخ شده زنده و سربلند خانوابا بشین توی در این خانواده مبارک شود گلت رزا کس کارتمون رو خوش میجاش برزا اکای سوال مراجعه آش شود شفران کارتر از زوی اوندیم همین رقم ده نزوید رقم ده چیکی نزویده سر رقم ده داشت نمیزوید اکای مگمی 600 دیگه اونا اکای فخردین 3200 دیگه اونا اکای موجیک 2600 دیگه اونا اکای ولک او اکای سوادمرو 6 انا 700 رو دیگه اونا که 200 داشتی اکای پوما 500 رو دیگه اونا روما تویش میام رقم ده اکای موجیک انا اکای مگمی رقم 4 ورز داد که 1800 که 1000 شد اکای موجیک دبال تو نه دا کنه که گفتم دا گفتم یه هم رقم هم دیگه گفتم که همون رو میگه رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 10 رقم 1 خاکی خنه شه پلنگو گپ تمام حاجبو جان کدوسا کی زده کی جا 22 زده کو گفتمش داد رقم 2 با 22 زده اوش چاکای ولک برم رقمی انا 3 او مگن شیرو اینا او مگن گلا دا او تا کنه کفونا سر کدیم بریم دار شه پلنگو اکای موجودون بگو هم مسئله تمام فقط اکای موجود میگن هم مسئله او میگن بریم گلا دا او تا کنه کفونا تا کنیم اکای موجودون خوزن خورده چی دل جامتی و انا بوزی را شد جامعه احوال دست شه بچه میره دار شه رقمی 2 زن رقمی 3 بریم اکای بولک نکنه است او شوا
بره دارشی اکه مگمی 500 دیگر نمونه اکه فخردین 3000 od میمونه اکه مجیجون 2500 دیگر نمونه اکه ولک 500 دیگر نمونه اکه سوادمروجون 600 دیگر نمونه اکه روما 400 دیگر نمونه اکه پوماتویس بریم رقمی 3 رقمی 3 او 10 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 21 رقمی 7 او 31 آک رقمی 1 20 رقمی 2 خب خنخه اکه آدمای وجنی ده و 31 زد او شمگه میرم رقمی انا یا اکه مجیجون کار بوره خیلی سریوز این داشته باشه برین دارشه زنده و سربالا و شیشه پرانگو زنده و سربالا باشین در تومیده و توتا اونین دوستان رو گونه کنید 3 و 6 پاس 3 و 6 پاس بوده گابه اکه فخرینجا می نوشید اکه تازه باشه اکه شوی رقمی 3 اخیدد اکه بهروز همینجا اکه بهروز اکه ول رقمی 10 اخیدد که داودامه برنا بتیم برین دارشی حوز بشه اکه بخیر رقمی 6 اخیدد شباچه اکه بخیر رقمی 6 اخیدد میرین دارشی اکه فخرینجا می نوشید 3000 تا اکه میشه باچه 3000 اکه میرین دارشی اکه مگمی انا 400 دیگر نمونه کارتک زد 400 دیگر نمونه اکه فخرین 3000 دو رکتن میکنن اکه موجیک 2500 شجون 3000 od میمونه بو اکه ول 400 دیگر نمونه اکه سوادمرود انا 500 دیگر نمونه اکه روما 300 دیگر نمونه اکه بخا رقم 6 اخیر اکجون اکه بخا جو رقمی واسه اکجون بله اکه بخا رقم 6 اخیر اکجون اون به ما کم 6 اخیر اکجون 300 پاند 200 دیگر نمونه اکه بخا انا اکه شوهین شیپالان اکه شوهین رقم 3 اخیر اکجون انا رقم 3 اخیر میمونه تا 400 روبل دیگر اما نبود بوری او اکه تیوپستان همه دونه مخی بزرگ تیوپستان میره شیپالان گو دا تیوپستان چه که اکه موجید رقم 1 رقم 1 31 او رقم 2 22 رقم 3 21 تیوپلیتس بگو رقم 4 10 رقم من تیوپلیستان خوندم تیوپلیتس بگو رقم 5 10 رقم 6 22 رقم 7 خاکی خنک 22 این خجان اوه اکی بدون چی تیوپلیتانش تیوپلیتس یادم میگو داست هاف کردم میشه هیچ چیزی نفهمیدم خجان میریم ما خاندا یا کوشمون خانده ما می تیوپلیش خوند تست ما زود از تیوپلیستان کار میکنه ما یک کارت میکشم کامنتر بعدو نخونم می اکادمی ما شما نفهم میرین دالشی اکو اکه بارام دروی یک زا ای اونا شو ورا یا کای موزیکش منو بگم گرفتی ای بلین یک سی درست میگه یا که فخ بریم بولت رقم میده بریم همونجا ما تو که اکای سوال موجود اوشو چا بودی اکای موزیک کیش بگم اگی بریم داشی دست میره کارو بود خیلی سوز تیوپلیتس همه تیوپلیتسش شکر موزیک نفهمیده شه بچه مردک بوری تیوپلیتسش نفهمیده رقم 1 رقم 2 میره اخیر سوال موجود شیفران اوش چاکا جون من دالشی زنده و شروع نه من هم بخلص خونه گرمش داشتی تلویزیون هم روی کاری خودی نمیکنم اکه مگمه 300 دیگر نمونه اکه شو
رقم 3 اکای شوهین تویست 300 دیگر اونا اکای موژیک 2900 اکای ولک 300 دیگر اکای سواد مرود 1500 اکای روما 200 دیگر اونا اکای بخا 100 دیگر اونا یعنی دارچی بالیکات باش اکای فرقی دروغ هم دیگو رقم 2 هوا بسیار یا بگو خورد چه خاکجا تموم تیوپلی تیست تو بگو در جای گرمخونه کار میکنه همه خلقه رقم 3 11 رقم 4 خیلی دام کرد اوشا 3 تا 10 رقم 5 32 اونا شو برام تو 33 رقم 6 20 رقم 7 20 رقم 1 شی پلنگو 11 بردی رقم 4 اوشا میگیم میریم رقم 5 شی پلنگو رقم 5 می جنگیم شیروی نار می جنگیم شی پلنگو می جنگیم فهم رقم وجود فهم میشه باشه فهمیده باشه وجود فهمیده باشه برین دارشه زنده باشه شیروی نار زنده باشه تا اونه دوستان رو گم نکنید اکر وجود بچه خونی ما هنگار نمیشه دستمیستون زیاد میشه معرود نه ها به شیروی نار رقم 5 میری وای مترو کیش لکنشون مترو کیش میدونم مترو کیش من بسو میرفتیم چند خشه در یک مودن در یک نیم مشکل در جونی که نرفتیم اکه مگمه 200 اناتوی 800 دیگر اونا اکه شو 200 دیگر اکه شوهین 200 دیگر اونا اکه موژیک 2800 دیگر اونا اکه ول 200 دیگر اونا اکه سوادمرود 900 دیگر اونا اکه روما 100 دیگر اونا رقم 6 اکه بخم اوش بچا من دارشی رقم 2 ای بلاد یا در کمون نوشیگی رقم 5 22 رقم 6 10 رقم 7 10 رقم 1 10 رقم 2 10 رقم 3 23 انا ها رقم 4 21 شی پلنگو بو رقم 3 او شاگه پراوینا برم رقم 4 او میگه شی پلنگو گلا دا او تا کردیم کپون سا کردیم شیرو نار کپون سا کردیم تو تاون 6 پفتون اکه بخجو رکت بکشه و چه رکت بکنیم برین دارشی زنده و سربلند باشین اکه معروف خشوند ما با تو میفهمیم اکه معروف شی پلنگو با تو میفهمیم گپ تموم گپ تموم واجبه جان که دوست میره شیرو نه رقم 2 رقم شو میریم شی پلنگو گپ تمام واجبه جان که از گپ کنه ویدیو حقنا پارتگی واجبه جان که دوست میره دارشی اکه مگمید 700 دیگر اونا اکه شو 206 تا 700 روبل دیگر اونا اکه موژیک 2700 دیگر اونا اکه ولک 100 دیگر اونا اکه سوادمرود 800 روبل دیگر اونا اکه روما او مشین اکه بچه اکه بخا حرکت میکنیم اکه بخا 200 100 دیگر اونا میره دارشی او میگم رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 22 رقم 2 23 رقم 4 30 رقم 30 او ایسا خواهد گفتیم کو میرم رقم 4 او میگیم اوش میگه رقم 3 اکای روما رقم 5 پفتوری اکای روما رقم 5 پفتوری شه بچه گپ تمام 5 پاس اکای معروف رقم 5 بگیری اکای معروف رقم 5 بگیری شه بچه اکای تخوری ساش
Tamam. Akşam var akşam panca kız akşam keşke olsun. Acil bir raket almışım. Şöyle acil bir raket al. Böyle daha şey. Akşam agamit. Ana şahslar diğer ona. Akşam şohin. Ana hazır diğer ona kaçon. Akşam müzik de hazır şahslar diğer ona. Akşam volt. O meşin. Akşam sualmur hafsalı diğer ona. Akşam Roma Broma fışma kaçon ona. Akşam bakacak oluyor meşe başa. Böyle daha şey. Ana akşam maruf. Akşam panj. Akşam panj ödün. Akşam maruf akşam çana pas kılam. Panj. Akşam. Böyle şöyle nar. Akaya marucu raketa akaya maruf ma. Böyle daha şey. Avrupa ma pulu durma tam. Akay maruf raketa mekir akay maruf. Vereyim. Akay maruf ama akay maruf. Yani. Akami çor. Akami çor. 20. Akami panj. Akami panj 20. Akami şaş. 20. Akami haf. 20. Akami yak. 11. Akami dı. 11. Akami ise 20. 20. İneme gireyim. Şey parangoz hesabı var ha. Akoy var adro marhamat hesabı var ha şey paço. Gap tamam var ha şey parango. Var şey rakam ana hafta rakam ana say the pass. Tamam. Şey parango var şey şerunlar var ha akaconu. Akoy var adro marhamat var ha şey parango au. Dur bigi. Dur pas akam magamı rakam dur. دو چهار بگیرم دو چهار بگیرم کم اگر دو چهار سوزن اینده اکه معروف جون تگرد bir چیزی خونگی که اونو ادمیسر خونه سر بره şey palango şey palango rakam 1 6 5 da برای خالی مونده شروع نه رقم 1 6 5 خالی مونده şey palango رقم 1 6 5 خالی مونده سای یک پاس ای های پاس باشه یه اکه مگمه دنم دونه مگنی اکه مگمه هیچ کنم دوره چایی کنم بدونه مجونه نداره متون هیچ کنم دوره یا یه بچه بارا درو که جوش دیم با خودش پلنگو او مردم بریم دارشی گپ تموم اکه مگمه
Akarım soğuk. Bakalım. Askıya bir yol bakalım. Aha. Gap tamam. Hoybo can kalırsan. Şey parango. Ana. Hayseme kaşının vaydi ha demek. Koyuş ka hadi bakalım. Yagdı se çopan şay şafaş ne da yüza doza seyda çoda ponza. Rakami se. Bistı. Rakami haf. He bistı. Bu arada hadi harseme kaşın. Au. Hakem vagame با اولیکو شانس میام پریمیر شانس میگیری بچه ها پریمیر نه میگه 56 تا 1 2 3 4 5 6 7 8 9 21 11 هفت زد به من رقم یک پلنگو او افشی هم اقصد شما دید سلام حکم بخه با من کی اومد دوستان اومد حکم بخه دوستان اومد یک شده بچه ها من دار شده نه حکم موجود اوشو شان شده بچه ها رقم یک من شده نه او حکم وگمه 500 دیگر نمونه حکم شوهین انا азори сади дигар номрака ҷон мере давши акай мужик 2663 азори сади дигар номуна акай волк 70 рақами 2 акай суадмурод 600 дигар номуна акай маъруф омешмака ҷон акай баха рақами 600 дигар номуна баъда ҳеҷ канада 600 рубл буд акай мужик هیچ کاری نداره بود درا بگی درا داکه بخا بتونیم اومشی اکه بخا اومشی نه برن دارشی رقم یک دا رقم ده اکه بخا های 12 رقم 3 20 رقم 4 او 20 رقم 5 21 رقم 6 22 آنها رقم 7 20 22 bu رقمی این اکا شاش او شامی وکا میرم رقمی 7 6 کن اکا بخا میرم رقمی 7 او میگه شی پرانگو پافتور همون هر رقم پافتور میکنیم گاب تمام شی پرانگو گاب تمام حجبو جان کرد میره داو شیره نه ها اکساق شما شی پرانگو زنده و سوارم شیره نه زنده و سوارم شیره شارتا رقم 7 من شی پرانگو اونا تو استوجوزا اکل مگمه 400 دیگر نونکا جون اکل شو hazır o olmuyor ona akay müzik se hazır o olmuyor ona ne darşi akay volk bromat akay suadmurod ana 500 دیگر نمونه akay معروف دکتم کاجون ما اکاجون خوندم صافشه اکاجون پیش ما ادمنستراتور خون بگیم دما نمیشه کاجون گفت چه باشه خفا نشه بگو نمیشه بریم akay بخا 400 دیگر نمونه شی پالانگو رقم 5 مخولیای 5 مخولیای 5 شروع نه رقم 5 خلا اکای مگامت 5 بگیرم بود اکای مگامت 5 بگیرم بود اکا بگی 5 اکای مگامت انا 300 روبل دیگه نمونه من دارش رقمی انا 7 رقمی 7 20 رقمی 1 22 اکای انا
معروجان بسته میره که دو خود بردم تکریم دو خود رقم 2 22 رقم 3 خاکی خنوز رقم 4 خاکی خنوز 10 رقم 5 21 رقم 6 20 خاکی خنوز خاکی خنوز خاکی خنوز 22 22 شیر پلنگا که می جنگیم اکو می جنگیم 300 روبلی موژیک وارا گاب نیست میدونین دوار موژیک بدونه شیر پلنگو رقمی یک رقمی 2 والا کدای اکل موژیک رقمی 7 شو دروردای اکل مگامه رقم شو دروردای اکل شوین چند رقم مخدود 3 اکل شوین رقم شو دروردای پنجم بیرسن اکل مگامه پنجم گیرسای شش خونیمون شش اکل شیر پلنگو رقم 6 دواره خونیمون شیره نه جوی جنگ جوی ننگ بگیریم شیر پلنگو یک نشون در رقم 2 میریم آب شیک کدام میزن 1800 رو اوشا شیره نه 1800 رو اوشا اکل موژیک شش اکل گپ تموم اکل موژیک جون شش اکل شو بچا بده دالشی شما ده شیره نه زنده و سربالا موشین گلابه ها تا کدیم کفون ها سر کدیم میریم درش شیره نه میریم درش توتا ونیم دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل آسان کنه دوست کسان رو گم نکنید انا میتریاش خطی میگه میریم شیر پلنگو اینی میتریاش خطی زنده و سربلند باشین شیر پلنگو خانه آباد باشین میریم اکل موژیک 7-6 شیر پلنگ گپ تمام خود 3000 دلار کدون 2400 دیگه نونا اکل مگامید اکل مگامه جون 5 پاس 5 پاس تمام 5 پاس بشه در خدمت تیمش او میشه 5 پاس کار باشی 5 پاس او میشه رقم میشه اکل شوهین اکل شوهین 1000 دلار شه بچا 700 رو دیگه نونا به درسی 5 اکل پاس فر ولی اکل انگلیسی تو آجوزا سری پاورتا شیر پلنگو رقم 5 پاس کرد اگر شیر پلنگو رقم 5 پاس بود شیر پلنگو نه خونو وقتی که 5 بگیره سیگله 5 پاس کرد اونجا تمام سکی 2000 دو دمرا فکر 2000 گپ تمام میگه رقم 5 دواره 300 روبلا اکی گپ تمام دواره 300 روبلا میگه رقم 50 والا نه گپ نیست بریم رقم 2 اکی موجی 5 اختش باشه رقم 2 21 رقم 3 11 رقم 4 انا رقم 4 10 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 22 بو رقم 1 او شاکی ساعت مرو دا میگیم میره دال شیر پلنگو او میگه شیره نه او میگیم اکی مگامه شیر پلنگ پافتوری اکی مگامه پافتوری شیر پلنگ میره دال شیره نه زنده و سربلند باشه شیر پلنگو چکل 5 پاس اکی مگامه جو شیر پلنگ خدا نگوان اگر 1000 اول جنگ دی آباد باشی نار میره شیره نه انا رقمی پافتور در اوشو او ریشا گاب نیل اکی مگامه جون دستو خیلی اکی یک کمی دوده تا
акаи Шоҳин 600 дигар намуна. Акаи Мужӣ, акаи Мага, ҳаминҷа акаи Мага. Оз кӯя рақам тамиз кун 2000 ку акаи Мага чӣ мега? Акаи Мага, ҳаминҷа акаи Мага. Акаи Волк нест. Акаи Суадмурод 500 дошт 2300 2200 дигар намуна. Бозӣ мекунӣ акаи Магомед бигирим то? Мерем. Акаи Маъруф нест, акаи Бос, акаи Бахат 200 дигар намуна. Мерем дарши. ҳай бо як кон дигар мегирем баъд ди кон гай вай чай вай охи. 1800 дигар намуна акаи Мужик. Хоҳам як вақт сухани акаи дар замин намонем. Мерем дарши баъд ди кон акаи тамом дем шухай акаи мекунем охи. Рақами 2. Рақами 2 11. Рақами 3. Рақами 3 11. Рақами 4. Рақами 4. Не акаи Мужик бигем оз бой надода. Акаи Мужик ба фикрам 1300 рӯй кардаги буд ё 2000 рӯй карда буд. Рақами 5. Уже минус зарафтеса ё 22. Рақами 6 20. Рақами 7 11. Рақами 7 1. Рақами 1. Рақами 7 10. Рақами 1 20. Бур рақами 5. Акаи Магомеҷон оши шак бесто биҷангу анакмева рақами 6 7. Чӣ рафт ака? Она шо як тоҷик ятак дом ҳамин ваъз кунад. Гӯш майнам тоҷик ҳамин ро мехӯрам. ҳамин як тоҷик ятак дом як рӯз ваъз кунад. Гӯш майнам мехӯрам. Даим таҷидам мерем шепаланго рақами 5000 рақами 6 мерем. Ау мегем шепаланго. Гап тамом ҳоҷиво гапа мегӯяд ки гап тамом. 5000 рақами 6 мерем. Зинда бошед шерои нағар зинда бошем. То тавонед дӯстонро гума кунед, дӯстони меҳрубонро гума кунед. Тамом. хош шавад. Акаи Магомед аки 400 дигар намуна. Хай году ки рақам падарака дод охи. Акаи Шоҳин 500 дигар намуна. Акаи Мужиҷон 1700 дигар намуна. Акаи Суадмурод 2100 дигар намуна. Акаи Баха омеши 1 2 3 4 5 7. Ау рақами 6 ҳама сах хуш омадем. 21 шепаланго. Рақами 7 21. Рақами 1 10. Рақами 2 21. Рақами 3 10. Рақами 4 31. Ау рақами 5 12. Бу рақами 4 ош шавакаи Магомеда мегем рақами 5. зиндаву сарбаланду хонобод бошем шепаланго зиндаву сарбаланду хонобод бошем. Мерем дар шери дар. Гап агу мекунад акаи Магомед. ҳай офаринем даҳани мо хона шувора. ҳамин хеба акаи Мужик. акаи Баха ракета мекунем шевача. айдими ракетача мешем. бале ош шава. Акаи Магомед 800 дигар намуна. Акаи Фахриддин 400. Акаи Шоҳин 400 дигар намуна. Акаи Мужиҷон 1600 дигар намуна. Акаи Суадмурод 2000 од мемуна. Акаи Бобо 62. Акаи Баха ракета мекунем. Акаи Бахаҷон айдими ракета. Неохака. Бё хай акаи Магомед бозӣ кардан мегӯхӣ. Бозӣ рафтаниса кафша калиса бозӣ рафтан мегира.
اکای بخا آقاد میمونا برم دارشی اکای 5 اومد اکای بخا جون اکای 5 20 اکای 6 20 اکای 7 10 اکای 1 22 اکای 2 11 اکای 3 20 اکای 4 12 شاید پرنگو بو اکای اوش شما اکای بخا اکای ام انا اکای ساعت مرودا شاید پرنگو اوش شاکا جون ما ماذا ديش تسا ما بيمور دس كون دس كون دس يكون باس كون ها اگر اکای موجون پاس اکای موجون پاس موجود در واتساپ میاد اکای تلفن کون پداکا یک کون پداکا در رقم اکای موجود ای مرا پاپکا پاس ای مرا پاس اختا اگر اکای مگامی دروید کنو داک سگی تمام اول داریم بسیم اکای مگامی پول خیر برز اکای تا بکنم اکای موجون بنویس اکای تا بکنم شه بچا اکای گاب تمام اگر خم سگی سای کسا اکای شوینا بوسته بودی دیگه اول بسه شه پرانگو اکای انا مگامی جون خیر به سه بودی قسم اکای مایکوکی با پاسش کنیم چی گفت اکا اکای مگامی یادو بودی دیگه برام تا اکای شوهین 300 دیگه نمونا اکای موجیک 1600 1500 دیگه نمونا اکای سواد مرود انا 2500 دیگه نمونا اکای بخجون 62 اکجون پاس اکجون تمام اکای مگامیش جانختم 600 دیگه نمونا میره دارشی رقم 62 رقم دوم خوله شه پلنگو گپ تمام رقم 62 خوله شه پلنگو گپ تمام اکای تمکن رقم 62 اخید اکای بخجون اکای در یک حسبتی مگم ده هم بتی مقصد خفاگنه شد داخل مثل میگم کسی بوی میتونه میگه دوام پداکتی برای اکجون ماری خفانه شوته دوش شگید اکای گپ تمام اکای تمکن گپ تمام اکای تمکن دوش شخینا نه گپ تمام رقم 2 رقم 6 اکای بخجون زیاد تداخل تو مگم ده هم بتو شه بچا این روزی پداکنه شه پلنگو این مینوس دهیم در والا سوختگی اکای مینوس دهیم دایا باید 7000 رو میکردم دا 2 رو میکردم یکی گپ تمام جون تو پارت میکفون تو پرابلم تو پارت اکجون کفوندن اشتری ما اکی گپ تمام جون می پارت شه پلنجون گیری کنی اکجون ما گیری کنی باشیم پارت شه نه باید اکی گپ تمام مالو اکجون شه من گپ تمام گفتی خیلی گپ تمام پارتیم بره اکجون می پارتیم دو شه پلان پارت بعد پارت با همون میکنه اکجون پارت بعد میکنه اکجون خیلی نمیشه شه پلنگو همین پریویچکا همین دو شه همین خشیته من دو با کدوم خودی هم я гап хабиям парто кафо моим парто охир бади ки ма кафо дига чот ме парто я саул қизиқиш дар он вақте ки ту парто ҷо пул додагӣ индири дил интерес там мезану намезанам уш акай гап тамом ракета мекунем соат як ба барвақт чӣ ки рақамо хониш исай ҷоша шепаланго акай гап тамом ҷо ракета мекунем шепалан парто акоя дер шеста шепаланго акоя дер шестай яка бафкинам чӣ хеле кинами парто хиёл мекунам яка гавзаниш дӯстӣ да як одам адам мунан шуд карта ба номи ҷовидон ака ба номи ҷовидон
карта ба номи ҷойда акаҷон мепартем бозиро давом кунем шепола. ҳама табуга омоди ки нашиқати овозатон ғайбат кадем хатаимон бозушам эрисо. Бере шепаланго. Акай гап тамонҷо майло пату шепаланҷо мекафон акаҷон. Номер ҳаст. Акай англисидо номер ҳаст рақами 26 холи акаҷон. Акай англисидои ман рақами 26 холи аст. Акай ба хаҷон пулана парта чӣ мекафон акаҷон? Берем. Акай магамаи 600 дора акаҷон тотанависта буданисипону. Берем. Акай шоҳин рақами 3 300 дига дора акаҷон мадати. Акай англисидон ахир ракета акаҷон. Акай англисидон ракета мекашем баша 26 ай ана 62 ахир мере дарши. Акай мужик рақами 7. Акай мужик 1500 дига дондага акаҷон карта да бузия мере дарши. Акай Суадмурод рақами 1. Акай 1500 дига дора акаҷон карта да бузия мере дарши. Акай англисидои ман рақами ана 26. Акаҷон ракета мекунем. Додум акаҷон. Акай англисидон бозингар мона бозингарми ҳозир мепартам медавонем бозира. Ҳамин акаҳое ки илтимос ҳамин гап тамом акай одами хина меша шерпалан дар акаҷону садқа шери нар. Иним як гити қавақтаги ҳозир мегӯсем ягон тасият ташриф мегирад ташриф мегирад бозӣ мерафт. роз 4 рақам шаб хел бахел буд. Акай як аз 1000 парт ки парт аҷа. Акай 1000 дом акаҷон 800 дига дом акай англисидон. Мене шепаланго рақами 2. Рақами 2 22. Акай мужик хид я рақам дори я рақами 7 халос рақами 3 20. Рақами 4 10. Рақами 5 11. Рақами 6 30. Рақами 7 22. Рақами 1 20. Шепаланго бурбур рақами 6 ошо акай гап англисидон мегӯяд рақами 7 ау мегӯяд шерина акме бо дарс чанд кони дига мерем дарси шепаланго мерем дарси то тавонем дӯстон гума кунед. Акай англисидон ау мегӯяд шерина ау мегӯем зиндаву сарбаланд бошед шерина зиндаву сарбаланд бошед то тавонем дӯстон гума кунед дӯстони меҳрубон гума кунед. Дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунед касони гум накунед. Мерем дарси шерина мерем дарси рақами 7. мо бо шумо шерина роҳан мешавем пагами зиндаги ман мерем зинда бошем соатҳои 10 даифиа сабаби темирӯз баб ирӯз барои чӣ акаҷон саҳар ман баъди соатҳои 8 сарду 7 чанд сарду тоиш ба ҳамин хотир акай магамаи 400 дига дона акай илҳом 200 дига дона акай мужик 1400 дига дона акай суадмо 1400 дига дона акай англисидони ман 1200 дигаш мемона. Мерем дарши рақами 7 20. рақами 1 20. рақами 2 11. рақами 3 22. рақами 4 12. рақами 5 20. рақами 6 ау 31. акай англисидон ош шешепаланд ош волсун берем ай рақами 7. ҳар ки моро аз ту ҷудо мекунад ау картаҷон мегем карта ҳама каса хушоми шерина ҳама каса хуш омадем то тавонем дӯстон гума кунед дӯстони меҳрубон гума кунед. дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунеду касонро гума кунед. зиндаву сарбаланду хонобод бошед шерина зиндаву сарбаланду хонобод бошед. 6 даба рақами 7 мерем
یک بار شربی تو نآمد، هفت چی گناه داشت که تو یک بار نزدی. اوه انا ها به دو فای. Akşam akşamı sevim dokunuyor akşam. Sana dışarı diğer ona sevim dokay. Akşam ilham sal diğer ona. Akşam müzik hazır ses diğer ona. Akşam sualmur hazır ses diğer ona. Akşam gelse hazır o ona. Benim akşam yak. Da ebis. Akşam de. Dozda. Akşam se au da. Akşam çor. 22. Akşam 5. 11. Akşam 6. Akşam 6. 21. O da akşam 7. 20. Benim. Akşam gelse hazır 6 saat. Oştu 5 günlük bunda. Oştu 5 günlük bunda. Her 5 başlar ama ona şoba saat 3 میخزم. من شه پرنگار akşam 4 4 akşam akşam o şaşı başlar ben dağışı. Avkaş şurba çi günah داشت که تو یک بار نچشیدی. بریم پس برم. Akşam müjijom من نشیم. Akşam akşam haftayı pas akşam. من tamam. من pas برم. گرم نیست بچه‌ها. هم اکثر شما شیرپلنگو هزار اول اومده بازی کرده زیزه و سربلند باشه. رقم 5 4 7 خولیمون. رقم 5 4 7 خوله شیرپلنگو. کار بریم. Akşam akşamı 5 4 اختار کجون کارتا زدگی کجون 800 او دست ما دور کجون بده در 200 داشتی. اکای 5 4 7 خوله. اکای رقم 3 او کجون. رقم 7 1300 اکای موجی 1300 دیگه دور کجون رکت میکنه بنویسه کجون. اکای سوال مرود 1200 دیگه اونم گاب نیست. اگر اکای موجی ده 2000 روی میکنه کلی خوب کار کمار در گوری. 2100 روش میکنم بهترین کار کردی. اکای انا انگلیسی ما. اکای انگلیسی ما 1500 دیگه 1400 دیگه اونا. من شیرپلنگو اکای بچه کمپی 4 5 اخید بچه کمپی رقمی انا 4 5 اخید او میشین رقمی 3 رقمی 7 خولیه خیلی موقع میگیم بریم رفتن شیرپلنگو رقمی 1 او تمام 3 تا بوچ خلیف 20 10 تا رقم 3 22 دو توز بون زدوشی رقم 4 11 نمبر تا بوتا های رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 bu رقم o şey بچه کمی 4 5 دادگیم تا ve رقم 2 شیرپلنگو افک بچه کمی پفتوری بچه کمپی میره دارشی برای اگه 8 سال ایش میگه من بیام در موبایل سال تقسیمش کنم کدام دارو گیرش های دادم بگیرید انا حال نیم طریق اب چپر یا اگر رقم 2 من شیرپلنگو اکاجون رقم 2 رقم اکای بچه کمی پفتوری کدام رقم ما اکا ای بچه اکای بچه کمی 4 5 دو تا شی بچه ای در جنان اسم ما روید میکنم بچه کمپی ما دامن اسم ما روید میکنم باکای مگمید ما روید میکنم اخی تمام میریم اکای الهام او رقم 3 اکای کنم ماکا رقم 3 شیرپلنگ
Акай суалмурод ҳаминҷо акай суалмурод. Акай бачаи кампирҷо ҳанӯз ҳаҷон намешавад шепаланҷо ҳама рақамҳо хӯрда ҳанӯз мемонад. Тамом хиякат накунед. Мерем. Акай 4 و 5 бачаи кампир. Акай 3 хӯриши 7 хӯриши. Акай суалмурод 1200 дорад акаҷон мемонад 1700 рубли дигар акаҷони ман. Акай англисиёи ман 1200 дигар мемонад. Саи гуфтай 1100 дигар мемонад. 4 5 7 хӯрияи шепаланго 4 5 7. Ҳава акай суалмуродҷон. چه هزار کجا کردی؟ هیچ وقت هم یه 10700 دیگه داره کن جون. بریم. نه نمیتاد نفرست خفن. نمی پارتیانه شوخی داره تا. شیپارانگو منه. شیپارانگو رقمی 4 5 7 خوریا. اوه کس فهم وجود داره اصلا. شیپارانگو رقمی 4 5 7 خوریا شروع دار. Akam agamet böyle intin agar nakhmin mujkim. Ne işe bak buna ise rakit tabii ki şey palango buna ise rakit tabii ki nun. Benim daha şey. Bachey kampira bachey ay bay vaqt lakajun nakintre. Ben parto plike da parto aka. Ne yakim uji khiz buna ise dakhil me parto akhir dakhil me parto aka magamet. Har kısa da yo khiz me parto şey palango har kısa da yo khidish. Gabrez. Şepalango rakami 4 5 7 mokhura şeri nad. Akoy rakam gi 4 5 7 mokhura şepalango. Akay magamet pul takzarondum bachchay akay vay. Nura akam ujikay. Partotum. شیپلنگو رقمی 4 5 7 خوری داره شروع نه رقمی 4 5 7. دسته‌های بوزیش وقتا در دونه است. یا 2500 بود چون 2500 بود.
پلنگو رقم 4-5 خوله اکه محمد جان 4-5 خوله پلنگو 4-5 خوله شروع نه اکه محمد جان 4-5 اخیر اکجون 4-5 اخیر اکجون اکه محمد رقم 4-5 اخیر اکجون رکت میکنی شیر پلنگ اکه رقمی رکت می شروع نه او شیر پلنگو اکجون رکت میکنی شیر پلنگو رکت میکنی اکجون محمد جان ما او akşa pavsun. Öyle ama desek şansı pavsa gibi. Şey parango. Muhammed Yusuf. Akay magame 2000 itabe. Akay magame 2000. Akay Muhammed Can raketa mekan bozda davam tun şey parango. Saat şansı bir var. Akay uzun. Benen şerö nar şey parango. Şey parango şuma değil. Akay Muhammed Saidov. O oşte bakacağım pulu doma. Sesal doma bakacağım o oşte şey falan. O oşte mer darşi. Au. Zinda başı şey parango. Mekafının zibelbak tur mere dalşi. Ne kemi ırısı ama kalazarı bu darbadan ama özür. Padan alat mardım ilk kavaskım ya. Ben dıktas. Mega bu da yakın cumhuri. Merim. Akşamı dı. 20. Akşamı şey. 20. Akşamı çok. 20 yak. Akşamı panç. 22. Akşamı şaş. Au. Sivyak. Akşamı haf. 20. Akşamı yak. Da. Şey parango bu akşamı şaş. O şamı akşamı haf. Aum again. Beni dalşin. هفتم جال زکه محمد جان اکتا میکشه بچه اکه پردبای خشان شیرپلان او بگیم هم اکتا خشان شیردار ای نه توم شیرپلان گو بریم شهر زن اکتا میام بشیم اکه پردبای خشان شیرپلان ای نه توم شیرپلان گو
мерем дарши шерӯна мерем дарши акӣ бозӣ мекунем бо акаи ана соатмурод рақами 1 акаҷон 2600 дига намуна мерем дарши ака англисидони ма рақами 1 рақами 3 рақами 6 ака 1100 1400 дига намуна картода бозӣ бо дарши акаи муҳаммадҷон рақами 4 5 7 рахта акаҷон пулу домад оғо бешум акаҷон мерем дарши рақами 1 11 рақами 7 11 шепаранго рақами 1 ау 10 ин мартомино рақами 2 20 анаҳа рақами 3 20 рақами 4 10 рақами 5 23 рақами 6 ау 11 шепаранго ҳоҷиво ҷанг карус гап тамом ҳоҷиво ҷанг карус агар рақами 5 ва 23 зад ошошеда акаи муҳаммадҷон ошо меба рақами 6 ау меген шерӯна ау меген гула дао такен кафофа сакани берем дарши ау акаи муҳаммад саид ау мега зинда бош акаи чорати чор акаи муҳаммад рақами 4 та пас мекини акаи муҳаммад 4 та пас мекини бачаҳо бозӣ якадамте бозӣ кунад берем дарши мей ака мега ягон рақама пас мекунӣ акаи парлабоҷо ака месем ошо ака мерем дарши акаи соатмурод 2500 дига намуна акаи англисидои 1100 дига намуна акаи муҳаммад 300 рубл дига намуна картода бузем бо мерем дарши рақами 6 сияташа бегани акаи пардабой рақами 3 бутумуд акаи пардабой рақами 3 бутумуд акаҷон як паспорти яка пас канку акаи соатмурод яка пас мекунӣ акаҷон баъди гап нест акаи пардабой рақами 3 хизд акаи пардабойҷон акаи пардабой рақами 3 хизд акаҷон ракета мекунӣ ҳабиа комбремон рақами 6 22 рақами 7 10 рақами 1 20 рақами 2 22 рақами 3 20 рақами 4 20 рақами 5 хок хунук 22 بریم شیپلنگو وارش در 200 روبلی 300 روبلی شیپلنگو اکوی بردارو مرحمت 300 روبلی برام بداریم هیچ کم نداره هر جای گدام بتونمش چانسمو اکای سوال موجود 2500 اکوی بردارو برام بداره شیپلنگو نه دوره خیلی تو برم و خیلی هفت بکشم بو اومدم تمام اکای پردبای جان ورش اکای پردبای بدون 300 روبلی هیچ کنه درماده سکه پردبای هیچ کنه درماده دبازی پراسه رقم یک درا بتون و رقم یک سرا اکای پردبای در بازی پراسه رقم یک سرا بتون سرا گاب نیست
فلاکه رکھتے میکنیم میری دارشی رقم 7 من شهر شد که انگلیس دوم میری دارشی فلاکه پارت هم تاک اکه سوالمو پول تنوی کنم که بچه میری زنده و سربالان باشه خانه آبان باشه در این معرکه توی مبارک شد میری دارشی رقم 7 من شیفالانگو زنده و سربالان باشه شیرین این هر کامینم همه کسا شما دین میریم اکه سوالمو شما شیفالانجون اکه پردابو رقم 3 و رقم اختر 200 دیگه دیمونم اکه انگلیس دوم انا او دو فقط سر داخل داد باکجون نه که یک سر دادم انا میگفت 1500 روپیه دیگه بریم دارشی اکه محمد 4 5 7 او مشین میشه پالانگو گفت تموم رقم 7 رقم 7 11 رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 خاک نکشی چی شدی؟ همین 20 زد شالو 20 11 همه گیریم 11 همه گیریم 10 همه گیریم 11 همه گیریم 11 شیر پلنگو وارش ده شیرو نه وارش ده یک اقلان درو یک بیاق که پرده یک بلوک گره هیچ کلا داره باین هر شو بکشون دوشش وارا اکه انگلیسی دوم هیچ کلا اگر نداره بگیری نخواه هیچ کلا نداره که انگلیسی دوم شیر پلنگو والا درو خواهی که بیا ببرسمون یک 5 اکه انگلیسی دوم 2 6 اگه درو واردای شیر پلنگو اگه خطا که کشته میشه 1 3 4 شیرو نه بریم اکه انگلیسی دوم هیچ کلا نداره بدون بود بریم دارشی کاشته اگه پنو بگیره برای تموم گاب نیست بریم دارشی میکشیم شیر پلنگو گاب تموم چه خیلی فرق شیر پلنگو بدرورم نه بدرورم نه کاشته لحظه کافه نمیگیره بدرورم نه بچه اکه پردار بچه تو با بگیری نه تو خی بریم دارشی تافت بکنه بلاگر تو بلاگر که پرداور شی فلان تو بلاگری بلاگر 2 5 6 1 2 5 6 1 2 5 6 1 2 3 4 5 6 7 8 9 اکه انگلیسی دانی و 1500 و 900 دیگه اونا بره دالشی رقم 2 11 رقم 5 21 رقم 6 12 رقم 1 11 bu رقم 5 o شامگه من دالشی مونه کارت مانا اکه محمد صفا او شو او o شو بله زنده و سرپلان سفلانگو چندن 1000 اکا نار تومی سفلانگو
تا توانه دوستان رو گم نکن شیپالنگو. همه کسا خوشان شیرنا، همه کسا خوش آمدید. تا توانه دوستان رو گم نکنید. اکای پردابوی او اکای انگلیسیدون 700 روبل دیگر نمونه. اکای محمد 1700 روبل دیگر نمونه. من دارشی رقمی 6 10 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 10 20 رقمی 5 20 شیپالنگو گپ تمام بود. رقمی 3 21 20 20 اوش توکل بریم رقمی 4 او بگیم شیپالنگو او بگیم ای نکنم شیپالنگو زنده و سربلند خانواد بشین. ای زنده و سربلند و شوی زنده و سربلند بشین. همه کسا خوشان شد بچه ها، همه کسا خوش آمدین. بریم درشی تا توانیم دوستان رو گم نکنیم. ما با شما میفهمیم گپ تمام. 13 رقم 4 بریم. اکای پردابوی آشا بلاگر آشا بلاگر بچه بلاگر کارتوش بزنم. اکای یانا 400 دیگر اکای پردابوی. اکای انگلیسیدون 500 دیگر نونا. اکای محمد 400 دیگر نونا. میره دارش اکای محمد سفر میره دارشی رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 خاکی خنک 22 شیپالنگو اکاجونو وارم بده که با 300 روبلی وارش 300 روبلی شیپالنگو. بریم 7 4 7 شده پن بریم. اکا انگلیسون بود دو شش درو وارده بریم. اکای پردابوی اگر رقم تمام دو اکای پردابوی اکای پردابوی اگر رقم تمام دو اکا اکای پردابوی گپ کارو اکا واو زنده باشه شیرنا. تا تمام دوستان رو گم نکن شیرنا. بعد زدی آخه بود ای همون 3 بگید 5 خله 6 7 2 3 4 1 2 3 4 5 6 اکای پردابوی رقمی 3 اکای انگلیسیدون 100 دیگر اکتا بکشه باشه. اکای پردابوی 100 روبل دیگر اونا بریم دالشی کش رده آشا 1200 روبل بریم این دار کنید که اوکی بریم. رقمی 6 20 7 21 رقمی 2 11 پاری دیگر رقم رقمی 3 22 رقمی 4 30 اوشا من دارشی رقمی 5 اکای انگلیسیدون پاسوری اکای پردابو های رقم پاسورای زنده با شیرنا.
акай Муҳаммад Сафар ошава зиндаву шери нард برین دارشی акай Англистон 76 акай Пардабой ҳамҷаи акай Муҳаммад Сафар 400 карта зад акаҷон 5 тараф мебинем ӯзи бебанд рӯханӣ оли мебинем акай мо 400 1200 зад акаҷон меша 1600 1300 дигар намуна шевача акай Англистон шепалан ана -300 500 омад акаҷон меша шевача 400 меон 200 рубли дигар мерен дарши акай Пардабой меон 200 рубли дигар 300 парта мерен дарши шепаланго хай ош шакал мезана бо рақами 5 22 рақами 6 10 рақами 7 20 рақами 1 11 рақами 2 11 рақами 3 хоки хунук рақами 4 20 шепаланго бу рақами 5 акар ош шамаги бема рақами 6 акай Муҳаммад Сафар ош шеваша мерен дар шеруи нар мерен дар ки гол сахти ау мегем шеруи нар ау мегем کاس بده اوشا حالا می‌تاجوش کنی صاف چیکارش کنی تو زن دیگه میدونم خیلی گام میدونم چی میگوی بعد بلوگرم پازن بعد بلوگر داتای کامera گام میدونم من اخو بلوگرم اصلا داتای کامera دارم خود بلوگ کامera بعد بلوگر چی میگوی که پرده می لبوی خیلی گام میدونم داتای کامera دیگه پلیش میاد تمام گپ داد پوشیگا تمام اکه پرده گپ تمام اوشی اکه انگلیسی اوشی اکه محمد 1600 گام است سه کارت ابوزیابی رقم 6 6 21 رقم 7 21 رقم 1 11 بای بای رقم 2 بای بای 20 رقم 3 بای بای 20 رقم 4 خاکی خنک رقم 5 12 21 21 این خیلی والا 300 روبلی شکیمه دوره یا والا 300 روبلی رفته و این دو فیش کنم دوره یا خیلی باید هر تون بکشم اکتر بریم هیچ کنه سر کاش بامیش بزنم او 600 روبلی ای او 600 روبلی 600 بریم دارشی اکه پردابی میگه پلیش گاو میگه کامی گاو چی میگوی میگه باید گاو میزنم تای کامیرا من بلوگرم پس کنه برا اکه پردابی جون گاو شوچه خوشه نار زنده و سربلند باشی سلامتی باشه کجون بیام لبوله تریزا تموم هفت شش یک دو سه چهار پنج شش هفت هشت نه ده یازده دوازده سیزده چهارده پانزده هفت یازده شش ده شپلنگو بو رقمی هفت اوش شوکه میگه رقمی اکای انگلیسی‌ها پافتوری سه و یک مخوله شپلنگو سه و یک خولشی لبوی خیگاه میزنم من لبوی خیگاه پردابوی خیگاه من بلوگرم بلوگ با بلوگ لبوی خیگاه میزنم اوشکش اکای پردابوی یک کانال بکشم نموش لبوی خیگ اکای انگلیسی‌ها پافتوری اکای اگر اوزی رقمات دبازی ندارم 2000 انا 2200 میشه کجون اگر ندارم
که وای پلا پارتو نمیشه که انگلیسیون شه پلنگو رقم یک سه یک مخولی های شیروی نه رقم یک سه مخولی های اکه انگلیسیون رقم سه و یک مخولی های شه پلنگو میریم شاید هفته رقم یک میریم ای بچه ها هیچ کنه سه و یک دو دام بوز کسر اکه انگلیسیون حتی اکه محمد سفر بیو 300 روبلی بازیتون سابتو یا رقمه بگیرین انا ما مشچای بیگیش 500 روبل نمیشوا رقم سه و یک خولی های اکه انگلیسیون 500 روبل که خیلی 300 نمونا به دادان سوزی اکه محمد جو 1900 گرم دو سه کارتا دا بازی های شه پلنگو رقم سه و یک خولی های نفهمیده بگم اکه محمد سفر هم یا دو دام بوز کسر خیلی و اکه نمو بچه که دواره در واقع انگلیسیون میگو دام بوری اختار بگم هر توی رقم بگیرین امیختم اکه محمد جو سه رقم داد با 300 رو میشه او دو رقم داد 200 مو 300 یا رقم تو بگیر رقم بگیرم 300 در 300 بازی کنیم بکشیم تو ویگش 500 رو بود انا 300 بازی 300 یک برگ بازی کنیم مقصد نه رقم 3 و 1 مخوله شه پلنگو رقم 3 و 1 مخولی یای بعد دو آدم بازی بردن نمیشه شه پلنگو و آرام میشه بازی بردن نمیشه شه پلنگو ولی کنسرت که میگه شه پلنگو رقم 3 و 1 خوله شه نه رقم 3 و 1 خولی یای اکه انگلیسیون 100 رو میگه اونو میریم رقمی هاف او 32 رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 او رقم 7 و 32 زد او شامگه میمه رقمی دودمو واکه انگلیسیون دسته دادگی شه بچه میریم اکجانو اکه انگلیسیون 100 بود مو اکجان دو کسیم اکه محمد سفر پافتور اکجان اکه محمد سفر پافتور اکجان پس خب اکه محمد سفر 2500 دوری اکه انگلیسیون 100 روز دیگه دوری اکه محمد سفر بنویس اکه تبریک شه پلنگو رقمی 3 1 4 5 7 بگیم خوله خیلی دو شش بوزیده بوده سر اکه انگلیسیون پافتوری پاس اکه جون اکه یک هست اکه چیخه میشه دو پاس اکه انگلیسیون خیلی 100 روز دارست و داره اکه جون پگم دو اکه شه بچه اکه جون رقم شما تا بازی میکنی
اکرم برجام خوشان شه بچه ها. اکرم برجام هیچ کنمون شه بچه ها. اوه اکای گل جون. خیلیش کد اکای گل. نه اکای هیچ کنید. اوه اکای گل جون همه karton خونیمون شه پلان. همه karton خونیمون ساعت هم بگیم دشید. اما اکای گل اکای بیروز. اکای انگار. شیر پلانگو پگه ساعتای نمره زنده باشه با دهنی من و دهنی من فیل سر بشه. میدونیم پگه چند کمی فرق کمی پوست میزنیم با وقتا خوب میکنیم پگه میخزیم. این روز اکای ایگور جون انا کام تراک بوزیمون سوس بوده کجا میدونم. اکای ایگور اکای اسپاکیش بوزی نکردیم. روز دفعه بعد ساعت 8 ساعت دادیم بگیم برای همین کام تاسیس بود خیر بخیر ان شاء الله. انا پگم جنگیم شه پلنگو پگم جنگیم در پناه خدا خدای نگهبان همه تو او میگه سلامت باشین زنده و تنسیت باشین. بدون او وارم لوکسه پگم دو اکای بیروجون اکای اسپاکی می جنگیم اکای اسپاکی جون می جنگیم ماکسیم جون پگم می جنگیم ماکسیم جون گپ تمام ماکسیم جون پگم تو میدونی می جنگی. در خدا نگهبان تو باشه پلنگو در پناه الله باشه پگم در همین جیم او زنده باشین.